ئەسسالامۇ ئەلەيكۇم، مۆھتەرەم قېرىنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى بولسۇن. پىدائىيلار ئېكرانىغا خۇش كەلدىڭلار. بۈگۈن دىققىتىڭلارغا قۇرئاندىن نەزەر پروگراممىسىنىڭ 94-سانى قۇرئان ۋە ئۇيغۇرلار تەقدىم قىلىنىدۇ. خەۋىرىڭلار بولغىنىدەك، قۇرئان ئۆزىنىڭكى ئەرەبچە تىلىدا، روشەن ئەرەب تىلىدا نازىل بولغانلىقى، ئەرەب قەۋمىگە چۈشكەنلىكى قۇرئاندىكى ئايەتلەردىن مەلۇم بولۇپ تۇرۇپتۇ. شۇنداق ئىكەن، نېمە ئۈچۈن قۇرئانغا چاقىرىمىز دېگەن سوئال ئەقىللەردىن كەچمەي قالمايدۇ. قۇرئان ئەرەبلەرگە نازىل بولغان روشەن ئەرەبچە ۋەھىي ئىكەن، نېمە ئۈچۈن ئۇنىڭغا ئۇ بىزنىڭمۇ كىتابىمىز دېيىلىدۇ؟ قۇرئاننىڭ نېمىسى ئەرەبنىڭ، نېمىسى پۈتۈن ئىنسانىيەتنىڭ؟ ئۇيغۇرلار قۇرئاندىن قانداق قىلغاندا ئۈنۈملۈك پايدىلىنالايدۇ؟ قۇرئاننىڭ تەرجىمە تەپسىرلىرىگە قانداق مۇئامىلە قىلىش كېرەك؟ قانداق قىلغان چاغدا ئاللا تەرىپىدىن نازىل قىلىنغان ۋەھىينىڭ ئەسلى مەقسەت مۇددىئاسىنى توغرا، ياخشى چۈشەنگىلى بولىدۇ؟ قاتارلىق مەزمۇنلارنىڭ بۈگۈن مۇشۇ دەرس ئارقىلىق جاۋابلىنىشىنى ئۈمىد قىلىپ، ئېكرانىمىزدا بىز ھەر ھەپتىدە كۆرۈپ كېلىۋاتقان كېرىم زاھىر ئەپەندىم بار. ئىنشائاللا، بىرلىكتە ئۆگىنىمىز. دوستىمىز ئابدۇلئەزىز بۇرادەرنىڭكى كومپيۇتېردا مەسىلە چىقتىمۇ، مەن باشلىغاچتۇردۇم، دوستلارنىڭكى ساقلاپ قالماسلىق ئۈچۈن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئۇستاز، خوش كەلدىڭ. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. قانداق ئەھۋاللىرى؟ ياخشى، ياخشى، ئاللا شۈكۈر. ئوبدان تۇرۇپلا. بىراز ئىلگىرى دەپ ئۆتۈپ كەتكەندەك، بۈگۈنكى تېما قۇرئان ۋە ئۇيغۇرلار بولدى. قۇرئاننىڭ ئەرەبچە ئىكەنلىكى ھەممەيلەنگە مەلۇم. ئاشۇنداق ئىكەن، نېمە ئۈچۈن بىز ئۇنى، بىز قۇرئاننىڭ نەرىدىن بىز قانداق پايدىلىنىمىز قاتارلىق مەزمۇنلارنى بۇ يەردىن دەپ ئۆتۈپ كەتتۇق. قالغىنى سىلىنىڭ تەقدىم قىلىشلىرىگە باغلىق. مەن ئابدۇلئەزىز كەلدى، مەن كەينىگە چېكىنىشكە تىرىشىمەن، ئىنشائاللا. مەرھەمەت، گەپ سىزدە. بولدى. ئالدىدا تۇرۇۋاتىمىز. مەقسەت مۇددىئا ھازىر دېيىلگەندەك، نېمە ئۈچۈن قۇرئانغا چاقىرىمىز؟ بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. ناھايىتى مۇھىم بىر سوئال. ئەسلىدە بىز بۇرۇن تارتىپ بىر دىنغا ئېتىقاد قىلىپ كېلىۋاتقان بىر مىللەت. ئەمدى ئۇ دىننىكى، ئۇ بىز ئېتىقاد قىلىۋاتقان، ئېتىقاد قىلىپ كېلىۋاتقان مۇشۇ ئۆزى ئەنئەنىۋى دىننىڭ ئىچىدىكى بەزەنلىرى بىزگە توغرا كەلمەيدىغان، بەزەن يەرلىرى توغرا كېلىدىغان مۇشۇنداق بىر نەرسىلەر بولغانلىقى ئۈچۈن بىز ئالاھىدە قۇرئاندىن نەزەر پروگراممىسى ئاستىدا مۇشۇ قۇرئانغا چاقىرىپ كەلدۇق. ھەم بۇنىڭدىكى بىرىنچى سوئال، نېمە ئۈچۈن قۇرئانغا چاقىرىمىز؟ مىللەتنى نېمە ئۈچۈن قۇرئانغا چاقىرىمىز؟ دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمنىكىنى بىز نۇرغۇن يەرلىدە چۈشەندۈرۈپ ئۆتتۇق. قۇرئاننىكى تۈركچە تارىخسەل دەيمىز، تارىخىي يەرلىرى بار. يەنى 1400 يىل بۇرۇنقى تارىخقا مەنسۇپ يەرلىرى بار نۇرغۇنلىغان. ھەتتاكى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىكى قىلغان سۆز ھەرىكەتلىرى تەسۋىرلەنگەن ئايەتلەرنىڭ ئۆزى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدىكى ۋەقەلىككە مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن شۇ تارىخقا مەنسۇپ دەپ قارىلىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام، ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ تاكى بۇرۇنقى پەيغەمبەرلەر ۋە ئۇ پەيغەمبەرلەرنىڭ قارشىسىدا تۇرغان ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭكى قىلغان سۆز ھەرىكەتلىرى ھەممىسى شۇ ئۆز زامانى ۋە ئۆز ماكانىغا مەنسۇپ ۋەقەلىك ھېسابلىنىدۇ. ئۇنى ھېچقانداق ئۆزگەرتىپ، ئۇنى ھازىرقى زامانغا سۆرەشكە بولمايدۇ. ئەمدى قۇرئاننىكى ئۇنىۋېرسال نېمىلىرى بار ئەمدى. مەخسۇس بىر تارىخقا، بىر ماكانغا، بىر مىللەتكە خاس يەرلىرى بايا دېگەنگە ئوخشاش. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەرەب ئوغلى بولۇش سۈپىتى بىلەن، ئەرەب يېرىم ئارىلىدا چوڭ بولغان بىر ئادەم بولۇش سۈپىتى بىلەن ۋە ئەرەب مەدەنىيىتىنىڭ ئىچىدە چوڭ بولغان بىر ئادەم ۋە ئەرەب جامائەتنىڭ ئىچىدە چوڭ بولغان بىر ئادەم بولۇش سۈپىتى بىلەن، شۇ ئەرەبنىڭ ئىچىدە ئەرەبلەر يېگەن ناننى يەپ، ئەرەبلەر كىيگەن كىيىمنى كىيىپ، شۇ يەردىكى جەمئىيەتتە بىرگە ياشىغان ئادەم بولۇش سۈپىتى بىلەن، قۇرئان نازىل قىلىنغاندىن باشلاپ شۇ جامائەتنىكى، شۇ ئەرەب جەمئىيىتىدىكى ۋە شۇ 1400 يىل بۇرۇنقى شۇ جەمئىيەتتە بولغان ۋەقەلىكنى قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپلارغا سېلىش ئارقىلىق ھۆكۈم چىقىرىپ، مىللەتنى توغرا يېتەكلەپ ماڭغانلىقى قۇرئانى كەرىمدە بايان قىلىنىدۇ. نۇرغۇن يەرلىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ماختاپ، «ۋە ئىننەكە لەئەلا خۇلۇقىن ئەزىم» دېگەن ئوخشاش ماختاش كەلىمىلىرىمۇ بار قۇرئاندا. ناھايىتى گۈزەل ئەخلاقلىق بىر كىشى ئىكەنلىكى توغرۇلۇق. ۋە بەزى يەرلىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تەنقىدلىگەن يەرلەرمۇ بار. «ۋەستەغفىرھۇ ئىننەھۇ كانە تەۋۋابا» دېگەنگە ئوخشاش مۇنداق ئايەتلەر مەۋجۇت. مۇشۇلارنىڭ ھەممىسىنى بىرلەشتۈرگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نۇرغۇن يەرلىرىنىڭ ئۆزىنى توغرا ئېلىپ ماڭغانلىقى ۋە بەزى يەرلىرىدە كەمچىلىك ۋە خاتالىقمۇ بولغانلىقى ئىنسان بولۇش سۈپىتى بىلەن. ئۇ كەمچىلىك ياكى خاتالىق بولغان يەردە ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاگاھلاندۇرۇش بەرگەنلىكى ھەققىدە نۇرغۇنلىغان قۇرئاندىن بۇنداق يەردىن تاپالايمىز. ئەمدى بىزنىڭكى قۇرئانغا چاقىرىشىمىز، بۇ يەردىكى مەقسەت نېمىتى دېگەن ۋاقتىدا، مىللىتىمىز ئىسلام دىنىنى قوبۇل قىلغان كۈنىدىن باشلاپ، ئەرەب مەدەنىيىتىنى، ئەرەب ئۆرپ-ئادىتىنى، ئەرەب، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ساھابىلار شۇ ئۆز زامانىسىدا ئىجرا قىلغان ئىسلامنىڭكى، يەنى قۇرئانى كەرىمنىڭكى پىرىنسىپلىرىنى ياكى ئۆزى بۇيرۇقلىرىنى ئىجرا قىلغان شۇ ئىجرائاتقا، پىرىنسىپقا ئەمەس، پىرىنسىپقا ئاساسەن ئىجرا قىلغان شۇ 1400 يىل بۇرۇنقى ئىجرائاتنى دىن دەپ چۈشىنىپ كەلگەنلىكى ئۈچۈن، بۇ دىن بولمايدىغانلىقى ۋە دىننىڭكى شۇ زامانغىدىكى بىر ئىجرائات قىسمى ئىكەنلىكى ۋە دىننىڭ ئۆزى نېمە ئىكەنلىكى، نېمە دېگەن ۋاقىتتا قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى پىرىنسىپ ئىكەنلىكى ۋە ئۇ پىرىنسىپنى ھەر زامان ۋە ھەر ماكاندىكى ئۇ قۇرئاندىكى پىرىنسىپنى قوبۇل قىلغان توپلۇم ياكى ئىنسانلار ئاشۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى جەمئىيىتىدىكى مەسىلىلەرنى تەتبىقلاش ئارقىلىق مەسىلىنى ھەل قىلىش لازىملىقىنى سۆزلەپ ئۆتتۇق. يەنى بۇ يەردىكى قۇرئانغا چاقىرىشتىكى مەقسەت دېگەن ۋاقتىدا، نېمە ئۈچۈن قۇرئانغا چاقىرىمىز دېگەن ۋاقتىدا، مانا مۇشۇنىڭ ئۈچۈن. يەنى مۇنداق ئېيتقان ۋاقتىدا، بىر مىللەت ياكى بىر توپلۇم بىر دۆلەتنى قۇرۇش ئۈچۈن يا دۆلەتكە بىر نېمە، نىزام كەلتۈرۈش ئۈچۈن قانداق قىلىش كېرەك دېگەن ۋاقىتتا، يا ئۆزى تۈزۈپ چىقىش كېرەك ئۇ نىزامنىڭ ئۆزىنى، ياكى توغرا نىزام بولسا، باشقىلارنىڭكى توغرا نىزام بولسا، ئۇنى قوبۇل قىلىپ، ئۇ دۆلەتكە ئۇنى قويۇش كېرەك. شۇ ئارقىلىق ئۇ يەردىكى ئۇ دۆلەتنىڭ ئۆزىنى بىر نىزامنىڭ ئۈستىگە، بىر سىستېمىنىڭ ئۈستىگە ئولتۇرغۇزۇپ، ئۇنىڭدىكى شۇ سىستېمىغا ئاساسلىنىپ، ئۇ يەردە قانۇن، پىرىنسىپلارنى چىقىرىش ئارقىلىق دۆلەتنى توغرا باشقۇرۇپ ماڭىدىغان گەپ ئەمدى. مىسال، ھازىرقى ۋاقىتتىمۇ دۇنيادا سوتسىيالىست تۈزۈم دەيمىز، كاپىتالىست تۈزۈم دەيمىز، دېموكراتىك تۈزۈم دەيمىز، لائىكلىق تۈزۈم دەيمىز، مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغان تۈزۈملەر بار. ھەر دۆلەت ئۆزىنىڭكى جەمئىيىتى ۋە ئەتراپىدىكى دۆلەتلەرنىڭ ئەمەلىي ئەھۋالىغا قارىتا ئۆزىگە ئەڭ توغرا كېلىدىغان، شۇ جەمئىيەتكە تازا ماس كېلىدىغان بىر تۈزۈمنىڭ ئۆزىنى قوبۇل قىلىش ئارقىلىق، ئۇ قوبۇل قىلغان نەرسىگە ئاساسلىنىپ قانۇن پىرىنسىپلارنى تۈزۈپ، شۇ دۆلەتنىڭ ئۆزىنى قانداق قىلساق توغرا باشقۇرىمىز، مىللەتنى، دۆلەتنى قانداق قىلغاندا مۇشۇ تېخىمۇ بەك ياخشى تەرەققىي قىلغۇزىمىز دېگەن مەقسەتتە ئاشۇنداق تۈزۈملەرنى قوبۇل قىلىدۇ. ئەمدى بىزنىڭكى ئەجدادلىرىمىز ئىسلامنى قوبۇل قىلىشتىن بۇرۇن تۈزۈمنى ئۆزى يېزىپ، ئۆزى تۈزەپ ماڭغانكى. مەسىلەن، ئۇيغۇر ئورخۇن خانلىقى دەيمىز، مۇشۇ نېمىلەر، كۆكتۈرك خانلىقى دەيمىز، ھونلارنىڭكى دەۋرىدىن تارتىپ، ئاساسەن ھەممە زامانلىرىدا ئۆزىنىڭ ئەمەلىي ئەھۋالىغا قارىتا ئاشۇنداق ئۆزى نېمىنى، سىستېمىنى ئۆزى تۈزۈپ، ئاشۇنىڭغا قارىتا ئۆزى دۆلەتنى باشقۇرۇپ، ئاشۇنداق كەلگەنكەن. ئەمما قاچانكى ئۇيغۇر ئورخۇن خانلىقى يىقىلىپ، قاراخانلار دۆلىتى قۇرۇلغاندىن كېيىن، ئۇ قاراخانلار دۆلىتىمۇ يەنە شۇ ئۇيغۇر ئورخۇن خانلىقىنىڭكى، خانلىقىدىن ئالغان شۇ دۆلەت باشقۇرۇش تۈزۈمىنىڭ ئۆزىنى قوبۇل قىلىپ، شۇ بويىچە باشقۇرۇپ ماڭغان ئىكەن. ۋە لېكىن سۇتۇق بۇغراخاننىڭ زامانىسىغا كەلگەن چاغدا، ئۇ يەردە ئۇ ئەرەبنىڭكى ئۆزى دىنىنى قوبۇل قىلدۇق دەپ ئولتۇرۇپ، ئۇ يەردە ئۆزى دىننى ئەسلىنى تېگىدىكى، يەنى دىننىڭكى ئۆزىنى قوبۇل قىلماستىن، دىننىڭ ئىجرائاتىنى قوبۇل قىلىپ قالغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانى قىلغان، ئانى دېگەن، ياكى ساھابىلار ئانى قىلغان دېگەن شۇلارنىڭ ئىش ھەرىكىتىنىڭ ئۆزىنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن بۇ يەردە سىستېمىنى قوبۇل قىلماي، سىستېمىنى سىستېما قىلىنغان ئىجرائات، ئەمدى ئىجرائات دېيىلسە، ئەگەر شۇ رىۋايەتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلار ئۆزى ئىجرا قىلغان نەرسە دېيىلگەن تەقدىردە، شۇ نەرسىنى قوبۇل قىلغان، بولمىسا ئۇ پەيغەمبەرگە ۋە ساھابىلارغا نىسبەت بېرىلگەن ھېكايىلەرنى دىن نامىدا قوبۇل قىلغان. ئۇ سەۋەبتىن نېمە بولغان دېگەن ۋاقتىدا، مىللەت تامامەن ئەرەب مەدەنىيىتىنى، ئەرەب ئۆرپ-ئادىتىنى قوبۇل قىلىشقا باشلىغان. مەسىلەن، مۇشۇ 1000-يىللار، يەنى 11-ئەسىرلەردە مۇشۇ مەھمۇد قەشقىرىنىڭكى يازغان مۇشۇ تۈركىي تىللار دىۋانى دېگەن كىتابنىڭ ئۆزىمۇ مىللەتنىڭ ئىچىدە ناھايىتى ئۆزى مۇشۇ ئەرەب، پارس تىللىرىغا ناھايىتى بەك ئۆزى بېرىلىپ كېتىش ئەۋج ئېلىپ كەتكەنلىكى ئۈچۈن، بۇ يەردە بىزنىڭ تىلىمىزمۇ باشقا مىللەتنىڭ تىلىدىن قېلىپ قالمايدىغانلىقىنى مىللەتكە تونۇشتۇرۇش ۋە باشقىلارغىمۇ تونۇشتۇرۇش مەقسىتىدە تۈركىي تىللار دىۋانى يېزىلغان مىسال. ئۇنىڭ سىرتىدا دۆلەتنى باشقا يەردىن بىر تۈزۈمنى ئەكېلىپ باشقۇرمىسا بولمايدىغان بىر ئاشۇنداق بىر چۈشەنچە بولۇپ قالغانلىقى ئۈچۈن، ئۇ دۆلەت باشقۇرۇش تۈزۈمىنىڭ ئۆزىنىمۇ، مەسىلەن، يۈسۈپ خاس ھاجىپ ئاشۇ نېمە، قۇتادغۇ بىلىك دېگەن ئۆزى نېمىنىڭ ئۆزىنى، كىتابنى يېزىش ئارقىلىق دۆلەتنى قانداق باشقۇرىدۇ، پادىشاھ قانداق بولۇش كېرەك، ئادالەت قانداق بولىدۇ، پۇقرالار قانداق بويسۇنۇش كېرەك دېگەندەك نۇرغۇنلىغان نەرسىلەرنىڭ ئۆزىنى يېزىپ، دۆلەت باشقۇرۇش بىر نىزامىنىڭ ئۆزىنى يېزىپ چىققان ئاشۇ نېمە، يۈسۈپ خاس ھاجىپنىڭ ئۆزىمۇ. قۇتادغۇ بىلىكنى ئوقۇسا، ئەمدى شۇنچىلىك ئۆزى ھېلىقى، مەسىلەن، مۇشۇ ھازىر 1400 يىلدىن بېرى ئەرەبنىڭكى مۇشۇ ھېكايىسىنى ئوقۇيمىزغۇ، مۇشۇ سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىم دېگەن مۇشۇ رىۋايەت ھېكايىلىرىنى ئوقۇيمىز. ئاشۇ ھېكايىلىرىنى ئوقۇغاندىنمۇ ئۆزى نۇرغۇنلىغان ياخشى مەزمۇنلارنى ئادەم ئۆزى ھېس قىلالايدۇ، ئاشۇ نېمىنىڭ ئۆزىنى ئوقۇسا. قۇتادغۇ بىلىكنى ئوقۇسا. ئۆزىمىزگە ناھايىتى پايدىلىق ئاشۇنداق نەرسىلەر دەرھال قولىمىزغا چىقىدۇ. بۇ رىۋايەتنى ئوقۇسىچۇ دېسە، ئەمتاخۇن ئانى قىلغان، سېمىتاخۇن مانى قىلغان، ئايا كۆرۈپ سۇ ئىچكەن، مايا كۆرۈپ نان يېگەن دېگەندەك مۇشۇنداق ھېكايىلەرنى ئېيتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن مەزمۇن چىقىرىمىز دەپ، ئاندىن كېيىن ئۇ يەردە ھېلىقى خاتا نەرسىلەرنى ئىنسانلارغا تەشۋىق قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئۆزى مىللەتنى ھېلىقى ھەقىقىي دىنغا ئەمەس، دىننىكى شۇ زاماندىكى، يەنى كونا بىر ئىجرائات، يەنى 1400 يىل بۇرۇنقى ئىجرائات دېگەن ناھايىتى كونا بىر ئىجرائات ئەمدى. ئاشۇ ئىجرائاتنىڭ ئۆزىنى يەرلەشتۈرىمىز دەپ ئۆزى مىللەتكە ئاشۇنداق قىلىپ كەلگەن. بۇ ئەسلى دىننىكى ئاساسىي پىرىنسىپى، يەنى ئاساسى ئەمەسلىكىنى قۇرئانى كەرىم بايان قىلىدۇ. دىننىڭ ئاساسى نېمە دېگەن ۋاقتىدا، دىننىڭ ئىچىدىكى ئىجرائاتنىڭ، يەنى قۇرئاننىڭ ئىچىدىكى بولسۇن، مەيلى قۇرئان تېشىدىكى ئىجرائاتلار دەپ ھېسابلانغان نەرسىلەر بولسۇن، ئۇنىڭ ھېچ بىرسى دىن بولمايدىغانلىقى. دىن پەقەت قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى پىرىنسىپ، يەنى پىرىنسىپلار ئىكەنلىكى. مەسىلەن، ئوغرىلىق ھەققىدە قويغان پىرىنسىپلار، زىنا ھەققىدە قويغان پىرىنسىپلار، مىسال، زۇلۇم ھەققىدە قىلىنغان پىرىنسىپلار، قويغان پىرىنسىپلار، جىھاد ھەققىدە قويغان پىرىنسىپلار، ئىمان، ئېتىقاد ھەققىدە، ئىبادەت ھەققىدە قويغان پىرىنسىپلارنىڭ ھەممىسى نېمە دېسە، شۇ پىرىنسىپ، شۇ پىرىنسىپقا ئاساسلىنىپ تۇرۇپ، ئۇ يەردە بولۇۋاتقان ئىبادەتلەرنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئىبادەت قويغان پىرىنسىپلارنىڭ ئۆزىنى مىسالغا ئالغان ۋاقتىدا، جەمئىيەتتە ئىبادەت دەپ قىلىنىۋاتقان نەرسىلەرنىڭ ئۆزىنى ئۇ قۇرئانى كەرىمدىكى ئۇ پىرىنسىپقا سالغاندىن كېيىن، ئۇنىڭ قانچىلىكى ئىبادەت، قانچىلىكى ئىبادەت ئەمەس. ئاشۇنداق ئۆزى تاسقىلىپ چىقىدىغان گەپ ئەمدى. ئەمدى شۇ سەۋەبتىن، شۇ مەقسەتتە بىز ئۆزى بۇ قۇرئان نېمىدىكى ھازىر جەمئىيىتىمىزدە بولۇۋاتقان، ئۇيغۇر جەمئىيىتىدە بولۇۋاتقان ئىبادەت بولسۇن، ئېتىقاد بولسۇن، نۇرغۇنلىغان ئەمەللەر بولسۇن ۋە ياكى تەشۋىقاتلار بولسۇن، تەبلىغلار بولسۇن، ئاشۇلارنىڭكى قايسى دىنغا مەنسۇپ نەرسىلەر ۋە قايسى دىنغا مەنسۇپ ئەمەس نەرسىلەر، بۇنى ئايرىش پەقەت قۇرئانى كەرىم ئارقىلىق مۇمكىن بولىدۇ. شۇ سەۋەبتىن بىز مىللەتنى نېمە قىلدۇق دېگەن ۋاقتىدا، قۇرئانغا شۇ سەۋەبتىن چاقىرىۋاتىمىز. يەنى مىللەت ئۆزىنىڭكى نېمە قىلىۋاتقانلىقىنى بىلىش لازىم. دىنغا ئېتىقاد قىلىۋاتامدۇ، قىلىۋاتمامدۇ؟ دىنغا توغرا ئۆزى ئەمەل قىلىۋاتامدۇ، قىلمايۋاتامدۇ؟ ئۇ دىن ئۇ ئىنسانلارغا پايدا يەتكۈزۈۋاتامدۇ، يەتكۈزمەيۋاتامدۇ؟ قۇرئانى كەرىمدە بۇنىڭغا ئەگەشسەڭلار، پايدا يېتىدۇ سىلىگە، سىلەر دۇنيا ۋە ئاخىرەتتە نىجات تاپىسىلەر دەيدۇ. ۋەلىكىن بۇ مىللەت بىزچۇ دېگەن ۋاقتىدا بۇ نىجاتلىقنى تاپاي دەۋاتامدۇ ياكى يەنە تېخىمۇ بەك پاتقاققا كىرىپ كېتىۋاتامدۇ؟ بۇنىڭ ئۆزىنى مىللەتكە تونۇشتۇرۇش مەقسىتىدە بۇ قۇرئانى كەرىمگە بىز ئۆزى مىللەتنى چاقىرىپ كېلىۋاتىمىز يەنى. مۇشۇ بىرىنچى سوئالنىڭكى نېمىسى مانا مۇشۇنداق. ئاللا رازى بولسۇن. ئىككىنچى سوئالنى ئوقامدىمۇ يا ئوقۇلۇپ بولدىمۇ؟ ئوقۇلدى، ئوقۇسا بولىدۇ ئەمدىچۇ. سوئال قاتارىدا. تامام. قۇرئان ئەرەبلەرگە نازىل بولغان، روشەن ئەرەبچە ۋەھىي ئىكەن. نېمە ئۈچۈن ئۇ بىزنىڭمۇ كىتابىمىز دېيىلىدۇ؟ تامام، سەن ئەرەبلەر، ئۇ نەرسىنى چۈشەندۈرۈپ قوياسىلەر. ئەمدى ناھايىتى توغرا بىر سوئال. بۇنىڭ ئۆزىنى ئۆتكەنكى دەرسلەردىن بىرەر قۇر بىر ئىزاھلاپ ئۆتكەن بولدۇق. بىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ نۇرغۇنلىرى ئۇ ئۆزى پەقەتلا ئەرەبلەرگە چۈشمىگەن، پۈتۈن دۇنياغا چۈشكەن دەپ قارايدۇ. ئەمما پۈتۈن دۇنياغا رەھمەت ئىكەنلىكى توغرۇلۇق قۇرئانى كەرىمدە ئايەت بار. قۇرئانى كەرىم پۈتۈن ئىنسانىيەتكە رەھمەت بىر كىتاب ئىكەنلىكى توغرۇلۇق، بۇ توغرۇلۇق توختالدۇق ئەلۋەتتە. ئەمدى بۇ ئەرەبكە چۈشۈرۈلگەنلىكى ھەققىدىمۇ ناھايىتى ئوچۇق ئايەتلەر بار. مەسىلەن، قۇرئانى كەرىم سۈرە ياسىندىكى ئاشۇ بېشىدىكى ئايەتلەردە، والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىمۇ ئاشۇ ئاتا-بوۋىلىرى ھېچقانداق ئۆزى ئىلاھىي كىتابتىن غاپىل قېلىپ قالغان شۇنداق بىر مىللەتنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن چۈشۈرۈلگەنلىكى توغرۇلۇق مانا مۇشۇ سۈرە ياسىننىڭ بېشىدا ئاشۇ ئايەتلەر بۇنى بايان قىلىدۇ. ۋە باشقا ئايەتلەرچۇ دېگەن ۋاقتىدا بىز سېنى مەككە ۋە مەككىنىڭ ئەتراپىدىكى ئىنسانلارنى ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن ئەۋەتتۇق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پەيغەمبەر قىلىپ سايلىشى، يەنى بېكىتىشى، مەككە ۋە مەككىنىڭ ئەتراپىدىكى ئىنسانلارنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىم ئارقىلىق ئاگاھلاندۇرۇش ئۈچۈن پەيغەمبەر قىلغانلىقى بۇ يەردە بايان قىلىنىدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پۈتۈن ئىنسانىيەتكە پەيغەمبەرلىك قىلغان ئىنسان قىلىپ كۆرسىتىش ئۈچۈن نۇرغۇن ئىنسانلار ئۇنىڭغا ناھايىتى بەك كۈچ چىقىرىپ، مۇشۇ رىۋايەت ھەدىسلىرىنىڭ ئۆزىنى پۈتۈن دۇنياغا ئۆزى تارقىتىش ۋە شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پۈتۈن دۇنياغا پەيغەمبەر قىلىۋېلىش مەقسىتىدە مۇنداق ئۆزى ئىش ئېلىپ بېرىۋاتقانلىقى ناھايىتى ئۆزى ئېنىق. ھەم نۇرغۇنلىغان ئۆزى بىزنىڭكى دىنىي ئالىملىرىمىز دەپ ھېسابلانغان ئىنسانلار مۇشۇ رىۋايەتنى ھازىرقى ۋاقىتتا ئىنسانلارغا يەتكۈزسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئىنسانلارنىڭ ئۆزىنى مۇشۇ دىنغا چاقىرغانلىقى بولۇپ ھېسابلىنىدىغانلىقىنىڭ ئۆزىنى دېگەن ئادەملەر بار، مەسىلەن، دەيدىغان ئادەملەر بار. جىق ھەم بۇنداق ئادەملەر. ئەمما ئۇ ئەمەلىيەتتە ناھايىتى خاتا بىر نەرسە. پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىل بۇرۇن دۇنياغا كەلگەن، ئەرەب يېرىم ئارىلىدا دۇنياغا كەلگەن ۋە شۇ ئەرەبلەرگە، ئەرەبلەرنىڭمۇ ھەممىسى ئەمەس، يەنى ئاشۇ بىر قىسىم مەككە، مەدىنە ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى ئىنسانلارغا قۇرئانى كەرىمنى يەتكۈزگەن بىر كىشى، خالاس. ئەمدى قۇرئانى كەرىمنى بىزنىكى، بۇنىڭكى نېمىسى ئەرەبچە بولۇشنىڭ سەۋەبىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئۇ يەردىكى قەۋمنىڭ ئۆزى، ئۇ مىللەت ئەرەب بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا ئاللا تائالا ئەرەبچە چۈشۈرگەن. چۈنكى ئەرەبچە چۈشۈرمىسە ئۇنىڭ ئۆزىنى ئىنسانلار بىلەلمەيدۇ، مىسال. ئەمما بۇ بىزنىڭكى كىتابىمىز بولۇپ قېلىشنىڭ سەۋەبى نېمە؟ نېمىشقا بىزنىڭ كىتابىمىز بولۇپ قالدى دېگەن ۋاقتىدا، بىز تۈزۈم توغرۇلۇق توختالغان ۋاقتىدىمۇ مۇشۇنى بىر قۇر بايان قىلىپ ئۆتتۇق. تۈزۈم بىر يەردە مەيدانغا كېلىدۇ. بىر يەردە دۇنياغا كېلىدۇ. دۇنيانىڭ بىر يەرلىرىدە ئىشقىلىپ بىر قەبىلىنىڭ ئارىسىدا بولسۇن ياكى بىر مىللەتنىڭ ئارىسىدا بولسۇن، بىر رايوندا ئۆزى دۇنياغا كېلىدۇ. ۋە ئۇ خالىغان، ئۆزى ئۇنى ياقتۇرغان ئىنسانلاردىن خالىغان ئىنسانلار ئۇنى قوبۇل قىلىپ، ئۆزىنىڭكى رايونلىرىغا كۆچۈرۈپ ئەكېلىپ ئىشلىتىشكە بولىدۇ. خۇددى مەسىلەن، سوتسىيالىزم تۈزۈمى ماۋۇ نېمىدە، لوندوندا يېزىلغان بولسا، ئۇنىڭ ئۆزىنى جۇڭگو كومپارتىيىسىنىڭ ئۆزى جۇڭگوغا ئاپىرىپ ئىشلەتكەنگە ئوخشاش، ۋيېتناملىقلار ۋيېتنامغا ئاپىرىپ ئىشلەتكەنگە ئوخشاش، مەسىلەن، مىسىرلىقلار مىسىرغا ئاپىرىپ ئىشلەتكەنگە ئوخشاش، ئاشۇنداق نەگە ئاپىرىپ ئىشلەتسە، ئۇ ئىشلەتكىلى بولىدىغان بىر نەرسە. يەنى ئۆزىنىڭكى شۇ دۆلەتنى باشقۇرۇشقا، شۇ مىللەتكە پايدىلىق دەپ ئاشۇنداق ئۆزى قارىسا، ئاشۇنداق ئىشلەتسە بولىدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش بۇ ئىسلاممۇچۇ دېگەن ۋاقىتتا ئەرەب يېرىم ئارىلىدا دۇنياغا، نېمە، مەيدانغا كەلگەن بىر دىن. ھەم ئۇنىڭ ئۆزىنى بىزنىڭ ئاتا-بوۋىمىز بىر قىسىم زالىملارنىڭكى قىلىچنىڭكى زورى بىلەن بولسىمۇ، ئاشۇ يەرگە ئۆزى ئۇنى قوبۇل قىلىپ قىلغان بىر زامانلار بولغان. نۇرغۇن بىر قىسىملىرىنىڭ ئۆزى ئىختىيارىي ھالەتتە قوبۇل قىلغان يەرلىرىمۇ بولغان. ئەمما بۇنى قوبۇل قىلغان ۋاقتىدا ئۇنىڭكى نەق ئۆزىنى قوبۇل قىلماستىن، ئۇنىڭ شاكاللىرى بىلەن قوشۇپ، ھەممىنى قوبۇل قىلىۋېلىپ، ھەممىنىڭ ئۆزىنى دىن قىلىۋالغان مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، سوئالنىڭ ئۆزىگە كەلگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىم ئەرەبچە چۈشۈرۈلۈپ، ئەرەب يېرىم ئارىلىققا قارىتا چۈشۈرۈلگەن بولسىمۇ، ئۇنى قوبۇل قىلىش ھەر بىر ئىنساننىڭكى ياكى ھەر بىر مىللەتنىڭكى ئۆز ئىختىيارلىقىدىكى ئىش بولغانلىقى ئۈچۈن، ئۇ ئىختىيارىي ھالەتتە، كېيىنكى ۋاقىتتا ئىختىيارىي ھالەتتە، مىسال، بىزنىڭكى ئۇيغۇر خەلقى ياكى تۈركىستان خەلقلىرى بۇنى قوبۇل قىلغان ۋە ئۇنىڭ ئۆزىنى دىن قىلىپ، ھەتتا دۆلەت دىنى قىلىپ بېكىتكەن، مىسال، شۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە قۇرئانى كەرىم ئەرەبچە بولغانلىقى ئۈچۈن پەقەت ئەرەبلەرگىلا خاس، باشقا ئادەمنىڭ ئىشلىتىشىگە ھاجەت يوق دەپ قاراشنىڭ ئۆزىمۇ خاتا بىر قاراش. چۈنكى نېمىشقا دېگەن ۋاقتىدا، ئىنسانلار ئۇنى پايدىلىق دەپ قارىغىنىكەن، ئۇنى ئۆزىنىڭ تىلىدا تەرجىمە قىلىپ، ئانداق ئىشلەتسە، پايدىلانسا بولىدىغان نەرسە. شۇ ۋاقىتتا نېمە بولىدۇ دېسە، ئاللا تائالانىڭ رەھمىتىدىن ھۇزۇرلانغان، ئۇنىڭدىن پايدىلانغان بولىدۇ، مىسال. شۇ ۋاقتىدا ئۇ بىزنىڭكىمۇ كىتابىمىز بولۇپ ھېسابلىنىدۇ. چۈنكى بىز ئۇنى قوبۇل قىلغاندىن كېيىن ئۇ كىتابمۇ بىزنىڭكى بولىدۇ دېگەن گەپ ئەمدى. بىزنىڭمۇ بولىدۇ، مەسىلەن، ئەرەبنىڭ بولغانغا ئوخشاش بىزنىڭمۇ قۇرئانى كەرىم بىزنىڭمۇ بولىدۇ. يەنى شۇ ھازىرقى ۋاقىتتىمۇ ئەرەبلەر قۇرئانى كەرىم پەقەت بىزنىڭ كىتابىمىز دېمەيدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا ئۇنى قوبۇل قىلغان ھەر قانداق ئادەمنىڭ كىتابى ئۇ. ئەمدى ھېلىقى تامام، ئۇنى چۈشەندۇق. قۇرئاننىڭ نېمىسى ئەرەبنىڭ، نېمىسى پۈتۈن ئىنسانىيەتنىڭ دېگەن سوئال تۇغۇلدى. بۇ ئۈچىنچى سوئال ئاشۇكەن، ئەمما ئىككىنچىسىگە ھازىرقى جاۋاب بولدى. ئۈچىنچىسى، قۇرئاننىڭ نېمىسى ئەرەبنىڭ، نېمىسى پۈتۈن ئىنساننىڭ، ئىنسانىيەتنىڭ؟ ئۇيغۇرلار قۇرئاندىن قانداق قىلغاندا ئۈنۈملۈك پايدىلىنالايدۇ دېگەن بۇ سوئالنىڭ ئۆزى ناھايىتى ياخشى بىر سوئال بوپتۇ. نېمىسى ئەرەبنىڭ دېگەن ۋاقتىدا قۇرئانى كەرىمنىكى تىلى ئەرەبنىكى. تىلى، يېزىقى ئەرەبنىكى. ئەرەب يېزىقى بويىچە يېزىلغان، ئەرەب تىلىدا يېزىلغان بىر كىتاب. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئەرەب تىلى ۋە يېزىقى ئەرەبنىكى. ئەمدى پۈتۈن ئىنسانىيەتنىكى، يەنى نېمىسى پۈتۈن ئىنسانىيەتنىكى ئۇ ۋاقتىدا دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى پىرىنسىپلار پۈتۈن ئىنسانىيەتكە ئاممەتەن بولغان بىر نەرسە. يەنى سىستېما، ئۇنداق ئېيتقان ۋاقتىدا تۈزۈم ياكى بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى تۈزۈمنىڭ شۇ سىستېمىسى پۈتۈن ئىنسانىيەتكە قارىتىلغان بىر سىستېما. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئىككى نەرسە بار. يەنى ئەرەبنىڭ تىلى ۋە يېزىقى ئەرەبنىكى بولسا، ئىككىنچىسى ئۇنىڭ ئىچىدە، مىسال، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلارنىڭكى شۇ ۋاقىتتا قىلغان ئىش ھەرىكەتلىرى، سۆز ھەرىكەتلىرىمۇ، نىڭكى بىر قىسمىمۇ ھەم قۇرئانى كەرىمگە يېزىلغان يەرلىرى بار. مەسىلەن، ئىزا جائە سۈرىسى، ئىننا پەتەھنانىڭكى نېمىسى ياكى بولمايدۇ، تەببەت سۈرىلىرى دەيمىز. ئاشۇنىڭغا ئوخشاش ئۆزى نۇرغۇنلىغان سۈرىلەر بار. ئاشۇ سۈرىلەرنىكى نېمىسى، ئاشۇ ۋەقە، نېمە، بۇ سۈرىلەر شۇ زاماندىكى بىر قىسىم ۋەقەلىكنىڭ ئۆزىنى بايان قىلىدۇ. يەنى بۇ ھەممىسى ئەرەبلەرگە خاس نەرسىلەر. ئۇ بىزگە ھېچقانداق ئۇنىڭكى ئەھمىيىتى يوق. بىزگە ئەھمىيىتى نېمە دېگەن ۋاقتىدا، ئۇنىڭكى ئىچىدىكى سىستېما. يەنى شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى شۇ سىستېمىغا قاراپ تۇرۇپ، ئۇ ئەرەبلەرنىڭكى قىلىۋاتقان سۆز ھەرىكەتلىرىنى شۇ سىستېمىغا سېلىپ تۇرۇپ، ھۆكۈم چىقىرىپ، شۇ يەردە مىللەتنىڭ ئۆزىنى توغرا يېتەكلەپ، ئادالەتنى تۇرغۇزۇپ، شۇ يەردە بىر ئادىل بىر جەمئىيەت بەرپا قىلغان. ئۇنىڭ ئۆزى، ئۇ بىزگە نېمىسى، ھېچقانداق بىر ئالاقىسى يوق. ئۇ ئەرەبلەرگە شۇ زامانغا خاس نەرسە. ئەمدى بىزگىچۇ دېگەن ۋاقىتتا، بىزگە كېرەك نەرسە قۇرئاننىڭ ئىچىدىكى شۇ سىستېما، يەنى پىرىنسىپلىرى كېرەك. ئۇ پىرىنسىپلار بىلەن بىز ئۆزىمىزنىڭ مەسىلىسىنى ھەل قىلىش، ئۆزىمىزنىڭكى مەدەنىيىتىنىڭكى ئىچىدىكى نەرسىلەرنى ھەل قىلىش، ئۆرپ-ئادەت، ھەر خىل نەرسىلىرىمىزنىڭ ئۆزىنى شۇ ئۆزى سىستېمىغا يا شۇ پىرىنسىپلارغا سېلىپ تۇرۇپ ھەل قىلىشىمىز بۇ لازىم. ئۇنىڭ ئۈچۈن پىرىنسىپ پۈتۈن ئىنسانىيەتنىڭكى. ئانا ئېيتقان ۋاقتىدا. يەنى بۇ يەردە ئاسىيا نېمىسىدە، ئاسىيا قىتئەسىدە ئاساسەن مېنىڭكى كۆرگىنىم، ھەم ئافرىقىدىمۇ شۇنداق بولۇشى مۇمكىن. بۇرۇنقى زامانلاردا مۇشۇ ياۋروپادا ماشتاقكەن. بىر قانۇننىڭ ئۆزى تۈزەلسە، ئۇ قانۇننىڭ ئۆزىنى ئىنسانلار قانۇنغا ھۆرمەت قىلماستىن، قانۇننى ئىجرا قىلغان ئادەملەرگە ھۆرمەت قىلىدىغان ئىشلار بۇرۇن تارتىپ بولۇپ كەلگەنكەن. قانۇن قېلىپ قېلىپ، قانۇننى ئىجرا قىلغان ئىنسانلارغا ئېسىلىۋالىدىغان مۇنداق ئىشلار تارىختىن بۇيان بولغان. خۇددى شۇنىڭغا ئوخشاش، مىسال، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلار ئۆز زامانىسىدا قانۇننى ئىجرا قىلغان بولسا، قۇرئاننىڭ ئۆزىدە ئۇ پەيغەمبەرلەرگە ئېسىلىڭلار دېگەن بىر نەرسە يوق. پەيغەمبەر ئىجرا قىلغان شۇ قانۇن، شۇ پىرىنسىپقا ئېسىلىڭلار سىلەر دېيىلىك ئەمدى. دېسە، بىزنىڭكى ئىنسانلىرىمىز قانداق قىلغان دېگەن ۋاقتىدا، شۇ پىرىنسىپلارنى، شۇ قۇرئاننىڭكى نىزاملىرىنى ئىجرا قىلغان شۇ ئىنسانلارنىڭكى ئىش ھەرىكىتىگە ئېسىلىۋېلىقلىق. بۇنىڭدىن ئەمدى ماۋۇ نېمىلەر، ئەمدى ما ئاسىيادىكى نۇرغۇن مەملىكەتلەر ئاشۇنداق نەرسىدىن پايدىلانغانلىقى ئۈچۈن، مىسال، بىز كىچىك ۋاقتىدا لېپىڭ دېگەن بىر خىتاينىڭ ئۆزىنى بايراقدار قىلىپ، مىللەتنىڭ ھەممىسىنى شۇ لېپىڭدىن ئۆگىنىش دولقۇنىنى قوزغاپ، ماشۇ سوۋېتتىمۇ ئاشتاق، ئانداق بىر شەخسنى ئويدۇرۇپ چىقىدىغان گەپ. ئاشۇنى ئويدۇرۇپ چىقىرىپ، شۇنىڭ بىلەن ئۆز مىللەتنى قانۇنغا نېمە قىلىدىغان، ھېلىقى ئەمەل قىلىدىغان، قانۇننى ئىجرا قىلىدىغاننىڭ ئورنىغا ئاشۇ بىر تازىنىڭ ئارقىسىغا ئەگىشىپ، شۇنىڭغا ئۆزى ئەگىشىڭلار، ئاشۇنىڭ ئۆزىگە، يەنى ئاشۇنىڭدەك ئادەم بولۇڭلار دەپ، ئانىڭغا ئۆزى ھايداقچىلىق قىلىدىغان گەپ. بۇ نەرسە، مەسىلەن، ئاسىيادىكى پۈتۈن دۆلەتلەردە بار دېسەك بولىدۇ. ھازىرقى ۋاقىتتا، مەسىلەن، شى جىنپىڭدىن ئۆگىنىش دېگەندەك مۇنداق بىر نەرسە بار خىتايدا. ئەمدى بۇ قۇرئانچۇ دېسە، پەيغەمبەردىن ئۆگىنىش دېگەن بىر نەرسە يوق. پەيغەمبەر ئۆگەنگەن نەرسىدىن ئۆگىنىش بار. پەيغەمبەر نېمىدىن ئۆگەنگەن دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىمدىن ئۆگەنگەن. سىلەرچۇ دېگەن ۋاقتىدا، سىلەرمۇ قۇرئانى كەرىمدىن ئۆگىنىڭلار دەيدۇ. پەيغەمبەر سۇ ئىچكەن بۇلاقتىن سىلەرمۇ شۇ بۇلاقنىڭ ئۆزىدىن سۇ ئىچىڭلار دەيدۇ. پەيغەمبەرنى بۇلاققا ئايلاندۇرۇۋالماڭلار دەيدۇ قۇرئان. مىسالدا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى بىزدە ناھايىتى مۇھىم بىر مەسىلە نېمە دېگەن ۋاقتىدا، ھازىرقى مۇشۇ ئۈچىنچى سوئالنىڭ ئۆزىدە، پەيغەمبەرنىڭ بولسۇن، ساھابىلارنىڭ بولسۇن، قىلغان ئىشلارنىڭ ھەممىسى ئۇلارنىڭ ئىشى. لەھۇم ما كەسەبۇ، قۇرئانى كەرىمدىكى ئايەت. لەھۇم ما كەسەبۇ، ئۇلارنىڭ قىلغان ئىشى ئۆزىگە، ئۇلارنىڭ قىلغان ئىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ۋە لەكۇم ما كەسەبتۇم، يەنى بىزنىڭ قىلغان ئىشىمىز شۇ، بىزگە ھېسابلىنىدۇ. بىز ئۇ ۋاقىتتا قانداق قىلىشىمىز كېرەك دېگەن ۋاقىتتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوڭ قولىدا تاماق يەپتىكەن، بىز ئوڭ قولىمىزدا يېيىشىمىز كېرەك. ئۆيگە سول قول، سول پۇت، نېمە، ئوڭ پۇتى بىلەن كىرىپتىكەن، تالاغا سول پۇتى بىلەن چىقىپتىكەن دەپ ئۇنىڭدىن ئۆگەنمەستىن، قۇرئانى كەرىمدىن ئۆگىنىشىمىز. يەنى قۇرئانى كەرىمدە بىزگە نېمىنى بۇيرۇۋاتىدۇ؟ بۇنى قىلىشىمىز ناھايىتى مۇھىم. چۈنكى بۇنىڭكى ناھايىتى مۇھىم بىر نۇقتىسى بار. ئۇ نۇقتا نېمە دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر قۇرئاننىڭ ئۆزىنى ئۇ قەدەر شۇنداق مۇكەممەل ھالەتتە ئىجرا قىلدى دېگەن تەقدىردىمۇ، ھېچبىر زامان 100% ئىجرا قىلالماقلىق. ھېچبىر ئىنسان، يەنى قۇرئانى كەرىم ئەمەس، ھەر قانداق بىر پەيغەمبەر بولۇشتىن قەتئىينەزەر، ئۇ پەيغەمبەر ئۇ ئىلاھىي كىتابنىڭ ئۆزىنى 100% ئىجرا قىلالىغان بىر پەيغەمبەر تارىختا يوق. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدە نۇرغۇن پەيغەمبەرلەر زىكىر قىلىنغان بولسىمۇ، ئۇ پەيغەمبەرلەرنى نۇرغۇن يەردە تەنقىدلىگەن يەر بار. ئۇ تەنقىدلەشنىڭ سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، شۇ ئۆزى بۇيرۇقنى يا قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى شۇ پىرىنسىپ، نىزامنىڭ ئۆزىنى 100% ئىجرا قىلالمىغانلىقىنى ئىسپاتلايدىغان بىر نەرسە دېگەن گەپ. 100% ئىجرا قىلالمىغان بىر ئىشنىڭ ئۆزىگە، بىز بىر ئىشنىڭ، بىر ئىش ھەرىكەتنىڭ ئۆزىنى بىز ئۆزىمىزگە دىن قىلىۋېلىشنىڭ ئۆزى، بۇ ئەمدى ناھايىتى ھەددى ھېسابسىز بىر خاتالىق دېگەن گەپ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن قۇرئان نېمە دەيدۇ دېگەن ۋاقىتتا، پەيغەمبەر ئاشۇ قۇرئانى كەرىمگە ئەگىشىش ئارقىلىق، قۇرئانى كەرىمدە قىل دېگەننى قىلىش ئارقىلىق، قىلما دېگەننى قىلماسلىق ئارقىلىق، ئۇ ناھايىتى گۈزەل ئەخلاقلىق بولغان، نۇرغۇن ئىشلارنىڭ ئۆزىنى غەلىبىلىك ئاخىرلاشتۇرغان، نۇرغۇن مۇۋەپپەقىيەتلەرنى قازانغان مىسالدا، نۇرغۇن نىجاتلىقلارنىڭ ئۆزىنى نىجاتلىقلارغا يەتكەن مىسال. يەنى مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا، قۇرئانى كەرىم ۋەدە قىلغان نەرسىلەرنىڭ نۇرغۇنلىرىغا يەتكەن. ئۇ نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىمگە توغرا ئېسىلغانلىقى ئۈچۈن. ئەمدى بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئانى كەرىمنى يەنە بىر تەرەپتىن ئېيتقان ۋاقتىدا، ئۆزىنىڭكى شۇ شارائىتى، شۇ جامائەتنىڭ ئىچىدە بولۇۋاتقان ئىش ھەرىكەت ۋە ئىچكى تاشقى دۈشمەننىكى، مىسال، ئەھۋالىغا قاراپ تۇرۇپ، ئۇ قۇرئاننىڭ ئۆزىنى شۇ يەردە شۇ ھالەتتە ئىجرا قىلغان. ئەمدى بىزگىچۇ دېگەن ۋاقىتتا، بىز شۇ پەيغەمبەر ئىجرا قىلغان شەكىل بويىچە ئىجرا قىلىشىمىز كېرەكمۇ دېگەن ۋاقىتتا، ئەسلا ئۇنداق ئىجرا قىلالمايمىز. ئىجرا قىلىش ئەسلا مۇمكىن ئەمەس ھەم ئىجرا قىلىش خاتا. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، پەيغەمبەر بولغان ھەر بىر پەيغەمبەرنىڭ ئۆزى ئىلاھىي كىتابلارنى ئۆزىنىڭكى زامان ۋە ماكاندا ئۆزىنىڭكى ئەمەلىي ئەھۋالى، يەنى شۇ جەمئىيەتنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قارىتا، ئىچكى تاشقى ئەھۋالغا قارىتا ئۇنى ئىجرا قىلغان بولسا، بىزمۇ قۇرئانى كەرىمنىڭكى شۇ پىرىنسىپلىرىنى ھازىرقى ۋاقىتتا ئىجرا قىلىشتا قانداق قىلىشىمىز كېرەككەن دېگەن ۋاقتىدا، بىز ئەگەر ئاشۇنى تەتبىقلاشقا توغرا كەلسە، بىزمۇ ئەينەن ئاشۇنىڭغا ئوخشاش، يەنى ئانداق ئىجرا قىلىشىمىز كېرەك. يەنى ئاشۇ ئىشنىكى، يەنى ئىچكى تاشقى ئەھۋالغا قارىتا ئېنىق ئانداق ئۆزى شۇنىڭغا مۇۋاپىق ھالەتتە ئىجرا قىلىش ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنىڭ ئۆزىنى كۆرسىتىدۇ دېگەن گەپ. ئەسلا ئۇ پەيغەمبەرنى دورىدىم دەپ ئولتۇرۇپ، بۇ يەردە بىز ئۇنىڭغا ھېلىقى زامانى ئۆتۈپ كەتكەن. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زاماندا مەككىلىكلەر بىلەن ۋە ئەتراپىدىكى نۇرغۇن قەبىلىلەر بىلەن سىياسىي جەھەتتە نۇرغۇنلىغان ئۆزى سىياسەت ئېلىپ بارغان ئىشلىرى بار. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان سىياسىتى شۇ زاماندىكى ئەھۋالغا لايىق ھالەتتە ئېلىپ مېڭىلغان. ئەمما بىز ئاشۇ سىياسەتنى ئەينەن كۆچۈرۈپ ئەكېلىپ، ھازىرقى ۋاقىتتىكى جەمئىيەتكە ماسلاشتۇرۇپ، ھازىرقى جەمئىيەتتە شۇ سىياسەتنى ئېلىپ ماڭىمىز دېگەن ۋاقىتتا، ھازىرقى جەمئىيەتتە ئۇ سىياسەت بىلەن بىر شورىنى باشقۇرغىلى بولمايدۇ. مىسال، ئۇ زاماندىكى ئىلىملەر بىلەن ھازىرقى ۋاقىتتا بىر شودىجاڭ بولغىلى بولمايدۇ. ئايقان ۋاقتىدا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئان پۈتۈن 25 پەيغەمبەرنى زىكىر قىلىش بىلەن بىرگە، ھەر بىر پەيغەمبەر ئۆز زامانىسىدىكى ئەھۋالغا ناھايىتى توغرا مۇئامىلە قىلغانلىقى، نۇرغۇن ساھەدە، نۇرغۇن ئۆزى 80-90% ئاشۇنداق ئۆزى ناھايىتى توغرا مۇئامىلە قىلغانلىقى ۋە مەسىلىنى توغرا ھەل قىلغانلىقىنى ئۆزىنى بىزگە بايان قىلدى. بۇ بايان قىلىشى نېمىنى كۆرسىتىدۇ دېگەن ۋاقتىدا، بىزمۇ قۇرئانى كەرىمدىكى شۇ پىرىنسىپلارغا زامانىمىزدىكى مەسىلىلەرنى توغرا سالالىغان ۋاقتىدا، مەسىلىلەرنى توغرا ھەل قىلالايدىغانلىقىمىزنى كۆرسىتىدۇ. يەنى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدا بىر ئۆزى قويۇپ قويغان بىر ئەندىزىنىڭ ئۆزىنى بىز ھازىرقى ۋاقىتتا ئەكېلىپ، ئۇ زاماندىكى چاپاندىكى ئەندىزىنى ئەكېلىپ، ھازىرقى ۋاقىتتا ماشۇ ئەندىزە بىلەن بىز كاستيۇم بۇرۇلكا تىكىمىز دېسەك، ئۇ كاستيۇم بۇرۇلكا بولمايدۇ ئۇ نەرسە. ئۇ باشقا بىر نەرسە بولۇپ چىقىدۇ ئۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى پىرىنسىپ ئەسلا ئۆزگەرمەيدۇ ھېچبىر زامان. ئەمما ئۇنى ئىجرا قىلىش، ئۇنىڭغا تەتبىقلانغان مەسىلىلەر داۋاملىق ئۆزگىرىپ تۇرىدۇ. يەنى بىر زاماندا ياشاۋاتقان بولساقمۇ، يەنى ھازىرقى زاماندا، مەسىلەن، 2025تە ياشاۋاتىمىز. 2025-يىلنىڭ ئۆزىدىمۇ ھەم لوندوندىكى ۋەزىيەت بىلەن، مەسىلەن، ئافرىقىدىكى يا سومالىدىكى بىر ۋەزىيەت ئىككىسى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. شۇ ۋاقىتتا مەسىلىنى ھەل قىلغان ۋاقىتتا قانداق قىلىمىز دېگەن ۋاقىتتا، لوندوندىكى مەسىلىنى لوندون، قۇرئانى كەرىمدىكى شۇ پىرىنسىپقا ئاساسەن، لوندوندىكى شارائىتقا قارىتا ھەل قىلىش لازىم. سومالىدىكى مەسىلىنىچۇ دېگەن ۋاقىت، سومالىدىكى مەسىلىنىڭ ئۆزىنى قۇرئاندىكى شۇ پىرىنسىپقا ئاساسەن، سومالىدىكى شارائىتقا قارىتا ھەل قىلىش لازىم. شۇ ۋاقىتتا ئۇ مەسىلە ناھايىتى توغرا ھەل قىلىنغان بولىدۇ. يەنى، شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا ھازىر ھەر بىر قىلىنغان ئىش شۇ زامانىغا مەنسۇپ بولىدۇ. يەنى قۇرئاننىڭ نېمىسى ئەرەبنىڭ دېگەن ۋاقىتتا، بايا دېگەنگە ئوخشاش، سۆزى، يېزىقى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساھابىلارنىڭكى شۇ زاماندا قىلغان ئىش ھەرىكەتلىرىنىڭ ھەممىسى شۇ ئەرەبنىڭ شۇ زاماندا قىلغان ئىش ھەرىكىتىگە مەنسۇپ بولىدۇ. ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قوللانغان شۇ پىرىنسىپلار پۈتۈن ئىنسانىيەتكە ئورتاق بىر نەرسە بولۇپ ھېسابلىنىدۇ. يەنى ئىنسانىيەتكە ئورتاق بولغان نەرسە نېمە دېگەن ۋاقىتتا پىرىنسىپ. ھەرگىز ئۇنىڭدىكى ئىش ھەرىكەت ئۇ ئىنسانىيەتكە ئورتاق بولمايدۇ. ھەم بۇنىڭ ئاخىرىدىكى سوئالنىڭ ئۆزى ئۇيغۇرلار قۇرئاندىن قانداق قىلغاندا ئۈنۈملۈك پايدىلىنالايدۇ دېگەن سوئالكەن ئەمدى. بۇ سوئالنىڭ ئۆزىمۇ ئاشۇ بايا دېگەنگە ئوخشاش، قۇرئاننىڭ ئۆزىنى بىز 1400 يىل بۇرۇنقى بىر چۈشەنچىگە خاسلاشتۇرۇپ، 1400 يىل بۇرۇنقى ئىجرائاتقا خاسلاشتۇرۇپ، ئاش ئىجرائات توغرا دەپ ئولتۇرۇپ ئىجرا قىلغان ۋاقتىدا ياكى مەسىلىنى ئاشۇنىڭغا تەتبىقلاش ئارقىلىق ھەل قىلىمىز دېگەن ۋاقتىدا، ئۇ ئەسلا مەسىلە ھەل قىلالمايدۇ. بايا دېگەنگە ئوخشاش، بىر شودىنىڭ مەسىلىسىنى ھەل قىلالمايدۇ. ئەگەر بىز ئۇ قۇرئانى كەرىمدىكى ئۇ پىرىنسىپلارنىڭ ئۆزىنى ھازىرقى زاماندىكى تۇرۇۋاتقان ماكانىمىز، تۇرۇۋاتقان جەمئىيىتىمىزدىكى مەسىلىنى شۇ ئۆزى نېمىگە، قۇرئانى كەرىمدىكى شۇ پىرىنسىپقا سېلىپ تۇرۇپ ھەل قىلغان ۋاقتىمىزچۇ دېگەن ۋاقتىدا، ئۇ ۋاقىتتا ئۇ مەسىلىنى توغرا ھەل قىلالايمىز. ئۇ ۋاقىتتا ئۇ قۇرئانى كەرىمدىن قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا ناھايىتى توغرا پايدىلىنالايمىز. يەنە بىزدە نۇرغۇنلىغان ئىشلار بار، مىسال، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز زامانىسىدا مۇسۇلمانلار بىلەن مۇشۇنداق ئۆزى ياخشى ئۆتكەن ۋە ئەتراپىدىكى قەبىلىلەردىنمۇ نۇرغۇنلىغان ئۆزى قەبىلىلەر بىلەن ئىتتىپاق كېلىشىمى تۈزۈش ئارقىلىق، ئۇلاردىنمۇ نۇرغۇنلىغان سىياسەتنى توغرا ئوينىغانلىقى ئۈچۈن پايدىلىنالىغان مىسالدا. ھازىرچۇ دېگەن ۋاقىتتا قۇرئاننىڭ ئۆزىنى شۇ سىياسەت ساھەسىدىمۇ نۇرغۇنلىغان ئۆزى خاتا مۇنداق ئۆز چۈشەنچە بولغانلىقى ئۈچۈن پەقەت ئۆز قەۋم قېرىنداشلىرىمىز ياكى دىنغا ئىشىنىدىغان ئىنسانلاردىن پايدىلىنىش لازىم، ياكى شۇلار بىلەن ئىشبىرلىك قىلىش لازىم دېگەندەك مۇنداق خاتا بىر قوللىنىش بولغانلىقى ئۈچۈن بىزنىڭكى قۇرئانى كەرىمنىڭكى شۇ سىياسەت ساھەسىدىكى پىرىنسىپلىرىدىن ئۆزى توغرا، ئۈنۈملۈك ئۆزى پايدىلىنالماي كېلىۋېتىشنىكى سەۋەبى بۇ. ئەگەر ئاشۇنىڭ ئۆزىنى بىز قانداق قىلغان ۋاقتىدا توغرا پايدىلىنىمىز دېگەن ۋاقتىدا، ئۇنىڭكى دىنى ھېچقانداق بىزگە ئالاقىسى يوق، ئېتىقادى ھېچقانداق بىزگە ئالاقىسى يوق. ئۇنىڭكى ئۆزى ئىنسانلىقىدىن، يەنى قانداق پايدىلىنىمىز دېگەن نۇقتىغا قۇرئانى كەرىم كۆرسەتكەن بويىچە بىز ئەمەل قىلغان ۋاقتىدىچۇ دېگەندە، ئۇيغۇرلار ئۇ ۋاقىتتا ئۇ قۇرئانى كەرىمدىن ناھايىتى ئۈنۈملۈك، مەسىلەن، پايدىلىنالايدۇ. ئاللا رازى بولسۇن. ئەمدى شۇ قۇرئاننىڭكى، ئەمدى تىلى ئەرەبچە، ئەمما ئۇنىڭ ئىچىدىكى ئۇچۇر، ئۇنىڭ ئىچىدىكى پىرىنسىپلار بىزگە مۇناسىۋەتلىك قىسمى شۇ، ئەمدى دېدۇك. ئەمما ھازىر بىزدە ھېلىقى قۇرئاننى شۇ ۋاقىتتىكى ئەرەبلەرنى نىجاتقا ئېرىشتۈرگەن نەرسە شۇ قۇرئان. پەيغەمبەرنىڭكى نېمىلىرى دەپ ھەدىسلەرگە ئەگىشىۋېلىشقا بۇياقتا تۇرسۇن. ئاشۇ قۇرئاننى يادلىۋېلىش، ئاشۇنى كىيىۋېلىشتە ئەمدىچۇ، چۈشەنمىسىمۇچۇ. مۇشۇ ئەڭ چوڭ ئىبادەت قاتارىغا ئۆتەپ قالغانلىقىدا ئەمدىچۇ. ھازىر سىلەر دەۋاتقاندەك، ئەسلى ئۇنىڭ ئىچىدىكى مەزمۇن، ئۇنىڭ ئىچىدىكى پىرىنسىپلاردىن بىز ئۈنۈملۈك پايدىلىنىشنى بىلىشىمىز كېرەكلىكىنى دېدىلەر، ئاللا رازى بولسۇن. ئەمدى قانداق قىلغاندا، مەسىلەن، قۇرئاننىڭ تەرجىمە ۋە تەپسىرلىرىگە قانداق مۇئامىلە قىلىنىش لازىم؟ ھازىر ئەمدى كاللىمىزدا، مەسىلەن، مۇھەممەد سالىھ داموللامدىن بۇرۇنمۇ ئەمدى ئۇيغۇرلار ئاشۇ 9-، 10-ئەسىردە قۇرئاننى تەرجىمە قىلىپ چىقىپتىكەن. بۈگۈن بەزى ماتېرىياللارنى ئىزدەپ تاپتىم. ھەتتا ئاشۇ ۋاقىتتىكى ساتىر ئارىسى قۇرئان. تۇنجى تۈركچە، يەنى ئۇيغۇر تۈركچىسىدە، قاراخانلار تۈركچىسىدە تەرجىمە قىلىنىپتىكەن قۇرئان. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھەممىمىز بىلىمىز ئەمدى، مۇھەممەد سالىھ داموللام تەرجىمە قىلدى. ئاشۇ چاغلاردا ئەمدى قۇرئان تەرجىمە قىلىنسا بولمايدۇ دەپ، قۇرئانغا قارشى بىر نەرسە شەكىللىنىپ قاپتىكەن جەمئىيەت ئۈچۈن. شۇنىڭ تەرجىمىسىنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈنمۇ نۇرغۇنلىغان موللاملارنىڭ نېمىلىرىنى ئېلىپ، ئىمزالىرىنى شۇ. ئۇلار، ۋاي، مۇشۇ تەرجىمە قىلسا بولىدۇ دېگەندىن كېيىن، خەلققە قوبۇل قىلدۇرۇلۇپتىكەن-دە. شۇنداق بولغان تەقدىردىمۇ يەنە خەلقنىڭ ئارىسىدا مۇنۇ قۇرئاننىڭ مۇشۇ تەرجىمە قىلىنسا بولمايتتى، بۇ بەك ئۇلۇغ كىتابتى دەيدىغان، ئۇنىڭ تەرجىمىسى ئارقىلىق قۇرئاننى چۈشىنىشكە تىرىشىشنىڭ ئۆزىنى قۇرئاننىڭ، ئاللانىڭ دېمەكچى بولغان، يەتكۈزگەن نېمىسىنىڭ قېيىپ كېتىشكە ئاپىرىدۇ دەپ مۇنداق خاتا چۈشەنچىلەر بار. بۇنىڭغا قانداق قارايمىز؟ ئۇنىڭ، ئۇ ئاشۇ ئادەمنىڭ نەزىرىدە توغرا ئەمدى. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ئۇلارنىڭكى تۇتۇۋاتقان دىنى ئايرىم بىر دىن. قۇرئاننى، ئۇ قۇرئاننىڭ ئۆزىگە قايتقان ۋاقتىدا ئۇ دىندىن قېيىپ كېتىدىغانلىقى ئېنىق ئەمدى. شەخسەن مەن قېيىپ كەتتىم، مىسال. ئاشۇ ئەنئەنىۋى دىندىن قېيىپ كەتتىم، مىسالدا. قۇرئاننىڭ ئۆزىنى ئاشۇ ياخشى تەرجىمە قىلىشنى بىلگەن ئادەم ئۇ ئەنئەنىۋى دىندىن قېيىپ كېتىدۇ ئەمدى. ئۇلار ئاشۇ ئەنئەنىۋى دىندىن قېيىپ كەتمەسلىكى ئۈچۈن كۆرسىتىۋاتقان بىر تىرىشچانلىق، مۇنداق ئېيتقان ۋاقتىدا. مېنىڭ پەرىزىمدە. بولمىسا بۇ قۇرئاننى بىر ئەرەبچە كىتاب بولسۇن، بىر ئۆزى دەيدۇ، بىزغۇ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇنداق ھاقارەتلەرنى قىلمىدۇق، ئۇلار ئۇ قەدەر ھاقارەت قىلىدۇكى، خەت يېزىشنى بىلمەيدىغان، ئاشۇنداق بىر ئۆزى ساۋاتسىز، قارا قورساق بىر ئادەم دەپ ھېسابلايدۇ ئەمدى. ئەمما شۇ ھېچنېمە بىلمەيدىغان، ھەتتا خەت يېزىشنى بىلمەيدىغان بىر ئادەمنىڭ ئۆزى چۈشەنگەن بىر قۇرئاننىڭ ئۆزىنى باشقا ئىنسانلار چۈشىنەلمەمدۇ، مىسال؟ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى پەقەتلا ھەممە يەردە ئالىي مەكتەپ پۈتتۈرۈپ كەلگەن زىيالىيلارغا ئوقۇپ بەرگەن ئەمەس ئۇنى. مالچىلارغا، ئاشۇ يەردە تىجارەتچىلەرگە ئوقۇپ بەرگەن كىتاب ئۇ. شۇ مالچىلار ھەممىسى شۇنىڭ ئۆزىنى، دېھقانلار ھەممىسى چۈشەنگەن شۇ ۋاقتىدا. دېمەككى، نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئاننىڭ ئۆزىنى ئىنسانلار چۈشەنگىلى بولىدىغان بىر كىتاب ئىكەنلىكىنى ئاشۇ يەردە كۆرۈۋالغىلى بولىدۇ دېگەن گەپ. يەنە ئۇنىڭ ئۈستىگە قۇرئاندا ھېلىقى، مەن ئۇنى ئوقۇغانلىقى ئۈچۈن نېمە قىلىۋاتىمەن، ئاشۇ ھېلىقى ئەشرى مۇئەللىقە دەيمىز، سەبئى مۇئەللىقە دەيمىز. ئاشۇ نېمىلدە، ئاشۇ كىتابلىدىكى لۇغەتلىدە ئاجايىپ ھەم ئېغىر لۇغەتلەر بار-دە، ئاشۇ كىتابلىدا. لېكىن بۇ قۇرئاندىچۇ دېگەن ۋاقىتتا، قۇرئاندا ئاشۇ ھەممە ئادەم بىلالايدىغان ھالەتتە بىر بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ نېمە بار دېسە، خەلق تىلى دەمدۇقمۇ؟ خەلق تىلىغا ئوخشاش، مىسال. كوچىدا ھەممە ئادەم ئاشۇ چۈشىنەلەيدىغان، ئاشۇنداق ھالەتتىكى، مۇشۇنداق ھېلىقى مەشھۇر ئاشۇنداق تىللار بىلەن قۇراشتۇرۇلغان بىر كىتاب، مىسالدا. زاغرا تىل يەنى. ھە، زاغرا تىل، مانداق ئېيتقان ۋاقتىدا. مەسىلەن، مانا زىيالىيلارنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان ئۆزى مۇشۇ سۆزلىگەن ۋاقتىدا، مەنمۇ چۈشەنمەيمەن. بەزەن نۇرغۇن گەپلەرنى قىلىدۇ، ئاشۇ ھېلىقى، ئۇ نېمىنى بىلدۈرىدۇ، ئاشۇ نەرسىنى مەنمۇ بىلمەي قالىمەن-دە. ئەمما قۇرئاندا ئۇنداق نەرسە يوق. قۇرئاندا ئاشۇ دېيىلگەن نەرسە زاتەن ئەينەنلا ئەرەبچىنى بىلگەن ئادەم، ياخشى بىر گرامماتىكا نەرسە كېرەكنى بىلگەن ئادەم بولسا، ئۇ قۇرئاننىڭ ئۆزىنى چۈشىنىپ كېتەلەيدۇ. يەنە بىرسىگە، ھېلىقى بەزى نەرسىلەرنى مەن شۇنداق ئويلاپ قالدىم، مېنىڭ كاللامغا كەلگەن خىيال شۇ-دە ھازىرچۇ، مانا نەچچە كۈندىن يېقىن. ھە. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننى يەتكۈزدى، تامام. ھە. يەتكۈزگەن تەقدىردىمۇ، ئاشۇ قۇرئاندىكى بارلىق ئايەتلەرنى 100% ئۇنىڭ چۈشىنىشىمۇچۇ، چوقۇم ئاللا مۇنداق دەۋاتىدۇ دەپچۇ، ئانداق قىلىشىمۇ ھاجەتسىز دەپ ئاينا ئويلاپ ئەلۋەتتە، ئەلۋەتتە. مىسال، قۇرئاندا بارغۇ بىر قىسىم ئايەتلەرچۇ، يەسئەلۇنەكە ئەنىل ئەھىللە دەيدۇ-دە. ئاي توغرۇلۇق، يەنى يېڭى چىققان ئاي توغرۇلۇق سېنىڭدىن سورايدۇ. شۇ ۋاقىتتا، قۇل ھىيە مەۋاقىتۇ لىنناسى ۋەل ھەج دەيدۇ. ئۇلارغا سەن ئۇ ئاي بىلەن ئىنسانلار ھەجنىڭ ۋاقتىنى بېكىتىدۇ ۋە ئۆزىگە باشقا بىر ۋاقىتلارنى، 5-ئاينىڭ 10-كۈنى پالان يەرگە بارىمەن، ياكى بولمايدۇ 6-ئاينىڭ پالانىسى پۇستان يەرگە بارىمەن دەپ، مانا ئۆزىگە ۋاقىت بەلگىلەيدىغان مۇنداق بىر نەرسە دەپ جاۋاب بەر دەيدۇ. ئەم بۇ تولۇق زات قىيامەت قايىم بولغۇچىلىك شۇنداق مۇكەممەل بىر جاۋابمۇ دېگەن ۋاقىتتا ئۇنداق ئەمەس بۇ. سەۋەبى نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ ۋاقىتتا ئىنسانلار ئايدىن ئاشۇنچىلىك پايدىلىنالايتتى. بىرىنچى ئاي كىردى، ئىككىنچى ئاي كىردى، بىرىنچى ئايغا 10 بولدى، ئىككىنچى ئايغا 15 بولدى دېگەندەك ئاشۇنىڭدىن بىرىنچى ئاينىڭ 10-ىدا پالان يەرگە بارىمىز، پۇستان يەرگە، مەسىلەن، 11-ئايدىن باشلاپ 1-ئايغىچە ئارىلىقتا 2 ئاي، مىسال، ھەج ۋاقتىدا بېكىتىۋالغان شۇ سودا تىجارەت قىلىش ئۈچۈن. ئاشۇ ۋاقىتتا، مەسىلەن، ئاشۇ نېمىگە بېرىپ، مەككىگە بېرىپ بىز تىجارەت قىلىمىز دېگەن ئاشۇنداق ۋاقىتنى بەلگىلەشتىن باشقا ھېچقانداق ئاي شارىغا چىقىپ، ئۇ يەردە ئالتۇن بارمۇ، كۈمۈش بارمۇ، ئۇنىڭدىن پايدىلىنالىغۇدەك بىر نېمىسى يوق ئىدى ئۇ ۋاقتىدا. يوق بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا شۇ ۋاقىتتىكى ئىنسانلار پايدىلىنالىغۇدەك، يەنى شۇ ۋاقىتتىكى ئىنسانلار قوبۇل قىلالىغۇدەك بىر سەۋىيەدىكى نەرسە بىلەن جاۋاب بېرىشلىك قۇرئان. توغرا. ئەگەر ئۇنىڭغا ئەمدى ھازىرقى ۋاقىتقا ئايدا ئانداق نەرسە بار، مانداق نەرسە بار، مانداق بايلىق بار، ئۇنىڭغا ئۆزى مۇشۇنداق بىر نەرسە ياسىساق، ئاشۇ يەرگە چىقساق، ئاشۇ ئالتۇننى كولاپ تۇتساق، ئانداق بېيىپ كېتىمىز دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشۇ قۇرئاننىڭ ئۆزىنى ئوقۇپ بېرىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزى ساراڭ دەۋاتقان ئادەملەر ئۇ گەپنى قىلسا نېمە دەيدۇ ئەمدى شۇ ۋاقىتتا؟ توغرا. تېخىمۇ بەك كېتىپلا قېپتۇ بۇ دېمەمدۇ؟ شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نۇرغۇنلىغان قۇرئانى كەرىمدىكى ئايەتلەرگە بولغان چۈشەنچىسىنىڭ ئۆزى، چۈشەندۈرۈشى ئىنسانلارغا، شۇ زاماندىكى ئىنسانلاردىكى ئەمەل ئەھۋالغا قارىتا، شۇ شارائىتنىكى، شۇ ئىنسانلار كۆتۈرەلەيدىغان نەرسە، كۆتۈرەلەيدىغان نېمە، سەۋىيە بىلەن چۈشەندۈرگەن مىسال. مەسىلەن، ھايۋانلار توغرۇلۇق بىر ئايەت بار-دە. شۇ ئايەتنىڭ ئىچىدە، ۋەل خەيلە ۋەل بىغالە ۋەل ھەمىرە لىتەركەبۇھا ۋە زىنە دەيدۇ. ئاشۇ ھايۋانلارنى بىر تەرەپتىن زىھرە قىلىپ كېلىپ، قوي نەسلىنىڭ ئۆزىنى زىھرە قىلىپ كېلىپ، ئۇنى ھېلىقى تېرىسىدىن پايدىلىنىسىلەر، ژۇڭىدىن پايدىلىنىسىلەر، ئانداق مانداق دەپ ئۇنىڭ پايدىسىنى سۆزلەپ كېلىپ، ئات، ئېشەك، قەچەك كەلگەن چاغدا ئۇنى مىنىپ پايدىلىنىسىلەر دەيدۇ. مىسالدا. ئەمدى ئەگەر ھازىرقى شارائىتتا بولسىچۇ دېسە، ھازىرقى ما ياۋروپانىڭ شارائىتىدا ئەمدى مىنىدىغانغا قارىتا ئات ئېشەكنى ھېچكىم زىھرە قىلمايدۇ ھازىرقى ۋاقىتتا. ماشىنا بار ھازىرقى ۋاقىتتا. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقتىدا، سىز ئۇ ئات ئېشەكنى قويۇڭلار، ئۇ نەرسىگە ئاستا بىر ماڭىدىغان نەرسىلەر ئۇ. مۇشۇنداق ماشىنا، ئاشۇ تۆت چاق بار، مۇنداق ماڭىدىغان نەرسىلەر بار، ئاق كۆك دېگەن بولسا، خەق نېمە دەيتتى ۋاقتىدا؟ دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ ھېلىقى نېمە، ھېلىقى پىرىنسىپ ئۆزگەرمەيدۇ. پىرىنسىپ نېمە دېگەن ۋاقىتتا پايدىلىنىش. شۇ يەردە پايدىلىنىشنىڭ ئۆزىنى بەلگىلىگەن. پىرىنسىپ ئۆزگەرمىگەن. ھېچقانداق بىر ۋاقىتتا ماشىنا ئالساقمۇ، ماشىنىدىن مەقسەت نېمە دېسە، پايدىلىنىش. ئېشەكنى، قېچىرنى، ئاتنى بېقىشىمىز سەۋەبمۇ ئۇنىڭدىن پايدىلىنىش بولىدىغان گەپ. قوي بېقىشىمىز، كالا بېقىشىمىز، ھەممە نەرسە پايدىلىنىش ئۈچۈن قىلىدىغان گەپ. بۇ يەردە ھەممە نەرسىگە نېمە دېسە، بىر تال ئۆزى نەرسىنى ئوتتۇرىغا قويۇقلۇق، پايدىلىنىش دېگەن نەرسىنىڭ ئۆزىنى. پىرىنسىپ بۇ. ھەتتا قۇرئاننىڭ ئۆزىمۇ شۇ پايدىلىنىش ئۈچۈن. ھە. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ھېلىقى ئۇ زاماندا بىر نەرسە زىكىر قىلىنغان بولسا، ئۇنىڭ ئۆزىنى قىيامەت قايىم بولغۇچە كۈچكە ئىگە قىلىمەن دەپ، ئۇنىڭغا باشقا بىر مەنا بېرىشكە ھېچقانداق ھاجەت يوق. مىسال، مەن بىر قىسىم تەرجىمىلىدە، بىر قىسىم ئالاقىدارلىرىمىزنىڭ تەرجىمە قىلغان ياكى بىر قىسىم ئەرەبلەرنىڭ قىلغان تەرجىمىسىدىمۇ كۆرگەن يەرلىرىم بولغان. بەك زامانىۋى تەرجىمە قىلغان كىشى بولۇپ، ۋەلئادىياتى زەبھەن، پەلمۇرىياتى قەدھەن دېگەن ئايەتنىڭ ئۆزىنى ھازىرقى زاماندىكى تانكا، زەمبىرەك، مىسال، راكېتا، ئايروپىلانغا ئوخشاش نەرسە بىلەن قەسەم دەپ مۇنداق تەرجىمە قىلىش كېرەك دېگەن توغرۇلۇقچۇ. ئۇ ھېچبىر ھاجىتى يوق نەرسىلەر. مەسىلەن، شۇ ۋاقىتتا ئات، ئانىڭ ئۆزى دۈشمەننىڭكى ئىچىگە چېپىپ كىرىۋاتقان شۇ ۋاقىتتىكى چەۋەندازلار قىلىچنى كۆتۈرۈپ، شۇ دۈشمەنگە قارىتا ئېتىلىپ كىرىپ كېتىۋاتقان بىر جەرياننى تەسۋىرلىگەن بىر ئايەت مىسالدا. ھەم ئۇنىڭ ئۆزىنى شۇ زامانغا خاس بىر ۋەقەلىكنى نېمە قىلىدۇ؟ دۈشمەنگە قانداق تاقابىل تۇرۇش بىر پىرىنسىپىنى ئوتتۇرىغا قويىدۇ. ھەم ھازىرقى ۋاقىتچۇ دېگەن ۋاقىتتا، ھازىرمۇ سەن ئۆزى ئات مىنىپ، ئاشۇ قىلىچنى كۆتۈرۈپ يۈرەپ يۈر دېگەن گەپ ئەمەس. شۇ زاماندا شۇنداق قىلىش كېرەك ئىدى. ھەم ھازىرقى زامانچۇ، ھازىرقى زاماندا ئۇ ئات ئېشەكنىڭ ئۆزىنى قويۇپ قويۇپ، دۈشمەنگە تاقابىل تۇرۇش دېگەن پىرىنسىپ ئۆزگەرمىگەندىكىن، قانداق نەرسە بىلەن تاقابىل تۇرىمىز ئۇ ۋاقىتتا؟ ھازىرقى زاماندا دۈشمەنگە قايسى نەرسە بىلەن تاقابىل تۇرساق ئۈنۈملۈك بولىدۇ؟ بۇنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويىدىغان گەپ، مىسال. ئۇ ۋاقىتتا ئايەتنىڭكى پىرىنسىپى ھېچبىر زامان ئارقىدا قالمايدۇ. تامام. رەھمەت. پىرىنسىپى ھېچبىر زامان ئارقىدا قالمايدۇ. ئۇ قىلىنغان ئىشلار شۇ زاماندا قېلىپ قېلىۋېرىدۇ. مەسىلەن، بۇنىڭدىن 50 يىل، 70 يىل بۇرۇنقى ئىشلارنى مىسالغا ئالساق، مىسال، بىزنىڭكى شەرقىي تۈركىستان ئىنقىلابى غۇلجىدا بولغان، 3 يىل، نېمە، شۇ نېمىنىڭكى، ماۋۇ 33-يىلدىكى ئىنقىلابلار ھەممىسىدە ھېلىقى تۇمشۇقىدىن ئوقنى قاچىلايدىغان مىلتىقنىمۇ ئىشلەتكەنغۇ شۇ ۋاقتىدا. ھەممىسى ئاپتومات، بەشئاتارنى ئىشلەتكەن يېرى يوق. ھەم شۇ زامان، مەسىلەن، ئوقيا ئاتقاندىن ئاۋۇ مىڭ ھازا ياخشى. ئەمدى ھازىرقى ۋاقىتتا ئاشۇ بەشئاتار ياكى شۇ زاماندىكى تەخسىلىك پىلىموتلا دەيمىز، كىنودا كۆرەتتۇق مىسالدا. ئاشۇ نەرسىنى ئوتتۇرىغا نېمە قىلىپ، ئاشۇنىڭ بىلەن ئۇرۇش قىلغىلى بولامدۇ؟ بولمايدۇ. ھازىرقى زامان باشقا. بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، دۈشمەنگە تاقابىل تۇرۇش دېگەن پىرىنسىپ ھېچبىر زامان ئۆزگەرمەيدۇ. مەيلى ئادەم تاش دەۋرى بولسۇن، مەيلى ئۆزى كېيىنكى ئوتتۇرا زامان بولسۇن، ھازىرقى ما تەرەققىي قىلغان زامان بولسۇن ۋە بۇنىڭدىن كېيىنكى قانچىلىك تەرەققىي قىلغان زامان بولۇشىدىن قەتئىينەزەر، پىرىنسىپ ئەسلا ئۆزگەرمەيدۇ. ئەمما ئۇ يەردىكى ئىشلىتىلىدىغان نەرسە، قىلىنىدىغان ئىش، ئۇ داۋاملىق شۇ زامان ۋە شۇ ماكانغا خاس بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، پەيغەمبەردىن ئۆگىنىدىغان نەرسە پىرىنسىپقا ئەمەل قىلىش. بۇنى نېمە قىلىش لازىم؟ پەيغەمبەر شۇ پىرىنسىپ بويىچە ئىش قىلىشتا ناھايىتى چىڭ تۇرغان ئادەم. مانا شۇ بويىچە قۇرئانى كەرىمدىكى شۇ پىرىنسىپقا ئەمەل قىلىش، شۇ پىرىنسىپ بويىچە ئىش قىلىشنى ئۆزىمىزگە نىزام قىلساق، بۇ ناھايىتى توغرا بولىدۇ. ئەمما پەيغەمبەر شۇ ئىشنى قىلغانكەن دەپ، شۇ ئىشنى مۇشۇنداق قىلغانكەن، مەسىلەن، تۆگىگە مىنىپ بېرىپ قىلغانكەن، ئاتقا، ئېشەككە مىنىپ بېرىپ قىلغانكەن دەپ، بىز ئات مىنىۋالساق، ئېشەك مىنىۋالساق، ھازىرقى ۋاقىتتا ھېچقانداق ئىشنى قىلالمايمىز دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئاندىن ئۈنۈملۈك پايدىلىنىشنىڭكى يولى، قۇرئاننىڭكى پىرىنسىپىنى ياخشى بىلىش كېرەك. سىياسەتتە، مىسال، نۇرغۇنلىغان ئاشۇ بىز پىرىنسىپ توغرىلىقمۇ توختىلىمىز، مەخسۇس پىرىنسىپ توغرىلىق توختىلىمىز دېگەن بىر گەپنى قىلغانتۇق، ئۇ توغرىلىق توختالمىدۇق. ئەمما سىياسەت توغرىلىقمۇ، مىسالدا، ئىچكى تاشقى سىياسەت توغرىلىق نۇرغۇنلىغان، نۇرغۇن قېتىم دېدۇق. ئىچكى سىياسەتتە ئادالەت، تاشقى سىياسەتتە مەنپەئەت. قۇرئان كەرىم بۇنى ئوتتۇرىغا قويدى، مىسال. ئۇ پەيغەمبەرنىڭ زامانىسىدىمۇ شۇنداقتى. مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالام زامانى بولسۇن، ئىبراھىم ئەلەيھىسسالام زامانىسى بولسۇن، قانداق بىر زامان بولسا بولسۇن، شۇ زاماندىمۇ شۇنداق بولغان. ھازىرقى پۈتۈن دۆلەتلەرنىڭكى سىياسىتى ھەم شۇ. تاشقى سىياسەتتە مەنپەئەت، ئىچكى سىياسەت ئادالەت. ئادالەت بولمىغان دۆلەتنىڭ ھەممىسىدە زۇلۇم. ئۇ مىللەت ئۇنىڭدىن قاقشايدىغان گەپ. مىسال. تەلەپ قىلىنىدىغان نەرسە بۇ. يەنى تاشقى سىياسەتتە مەنپەئەت تەلەپ قىلىنىدۇ، ئىچكى سىياسەت ئادالەت تەلەپ قىلىنىدۇ. بۇ ھېچبىر زامان ئۆزگەرمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرغان دۆلىتىمۇ مۇشۇ پىرىنسىپ ئۈستىگە قۇرۇلغان دۆلەت. ۋە ئۇنىڭدىن كېيىنمۇ ھەر قانداق بىر تىنچلىق ئۈستىگە قۇرۇلغان دۆلەت بولسا، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇلغان. مەسىلەن، ياۋروپادىكى دۆلەتنىڭ ھەممىسى ئاساسەن ئۆزى ئۇنىڭكى بىر قىسىم قانۇنلىرىنى ھېسابقا ئالمىغان ۋاقىتتا ئادالەت ئۈستىگە قۇرۇلغان دۆلەتلەر. مىسالدا، ئىنسانلىق ئۈستىگە قۇرۇلغان. يەنى ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئىسلامغا زىت كەلمەيدۇ دېگەن گەپ. يەنى دېمەكچى بولغان نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، مەسىلىنىڭ ئۆزىگە كەلگەن ۋاقتىدا، بىز داۋاملىق قۇرئانى كەرىمنىڭ پىرىنسىپىدا چىڭ تۇرۇشىمىز لازىم. ئۇ قىلغان ئادەملەرنىڭ ئىشىغا ئېسىلىۋالماسلىقىمىز لازىم. ئۇ ئۆلدى، ئۇ لېپىڭلا ئۇ ۋاقىتتا ئۆلۈپ كەتتى. ئۇنىڭغا ئېسىلىۋېلىشقا ھېچقانداق ھاجەت يوق. شۇ، يا مۇشۇ توغرۇلۇق ئەمدى ھېلىقى بىز قانداق قىلغان، قايسى ئۇسۇلدا قىلغان، قانداق قىلغان دەپ، ئاشۇ نېمىسىگە ئېسىلىۋالىدىكەنمىز، ئەمما نېمە ئۈچۈن قىلغان دېگەن سوئالنىڭ جاۋابىنى تاپالىساق، ئۇنىڭدىن كېيىن بىز ئۇنى، شۇ ئاشۇ قىلغان ئىشنى ھازىرقى نېمىمىزگە ئەكېلىپ، ئۇنى ئاندىن كېيىن ھازىرغا تەتبىقلاپ قوللىنالايدىكەنمىزدە. توغرا. بولمىسا، ھېچقانداق بىلەن قېلىپ قېلىپ، نېمە ئۈچۈن دېگەن بۇ مۇددىئا، بۇ ھېكمەت، بۇ پىرىنسىپ، بۇ پارغا ئايلىنىپ كېتىدىكەندە. توغرا. ئەمدى مۇشۇ دۇنيادىكى دۆلەتلەرنى مۇنداق بىر نېمە قىلساقمۇ، بىر بايقىساق مۇشۇلارنى قىلغان ئىشلىرىدىن، مىسال، ياۋروپانىڭ ئىچىدە 20دىن ئارتۇق دۆلەتلەر ھەممىسى، مۇشۇ ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىچىدە نۇرغۇن ئاشۇنداق نېمە، دېموكراتىك دۆلەت دەپ قارايمىز. ئاشۇنىڭكى ھەممىسىگە، مىسال، بىزنىڭكى ئادەمنىڭكى نۇرغۇنلىرى ھەممىسى ئوخشاش بىر تۈزۈمنىڭ ئىچىدىكى دۆلەتلەر دېگەندەك مۇنداق قارايدۇ. لېكىن ئۇنى تېگى تەكتىنى بىز سۈرۈشتە قىلىپ كەلگەن ۋاقتىدا، ئاشۇنىڭ ئىچىدە يەنە ئوخشىمايدىغان مۇنداق ھالەتلەر بار. بەزەنلىرى، مەسىلەن، ما خەقنىڭ ئۆزى لىبېرال دېموكراتىك تۈزۈمدىكى دۆلەتكە ماۋۇ ئەنگلىيە. بەزەنلىرى سوتسىيال دېموكراتىك دۆلەت، مەسىلەن، كاناداغا ئوخشاش، نېمە، نورۋېگىيەگە ئوخشاش دۆلەتلەر سوتسىيال دېموكراتىك دۆلەتلەر ھېسابلىنىدۇ، مەسىلەن. خۇددى شۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغان ھېلىقى ئىچىدىكى ھېلىقى قۇراشتۇرۇلغان نەرسە ئوخشىمايدۇ. ئەمما ھېلىقى تۈزۈملەر، نۇرغۇنلىغان تۈزۈملەر يېزىلغان، تارىختا يېزىلغاندىكىن، ما ئەقىللىق ئىنسانلار بولغاچقا، بۇ خەقنىڭ ئۆزى ئاشۇ تۈزۈملىرىدىن ئۆزىگە پايدىلىق بولغان تەرەپلىرىنىڭ ھەممىسىنى ئۈزۈپ ئېلىپ، ئۇ يەردە پۈتۈن بىر تۈزۈمنىڭ ھەممىسىنى بىر دۆلەتكە تۈزۈم قىلىۋالماستىن، ئاشۇ ئانىڭ يېرىمىنى، مانىڭ يېرىمىنى ياكى ئانىڭكى بىر، ئانىڭدىن بىر سەترى، مانىڭدىن بىر سەترى دەيلى، ئاشۇنداق قىلىپ يۈرۈپ، مۇكەممەل بىر تۈزۈم ھالىتىگە ئەكەلگەندە، شۇنىڭ بىلەن ئۆزى بۇ دۆلەتنىڭ ئۆزى ئۇنداق تەرەققىي قىلىش باسقۇچىغا كىرگەن. خۇددى شۇنىڭغا ئوخشاش بىزمۇچۇ دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمنىڭكى بۇ پىرىنسىپلىرى ناھايىتى مۇكەممەل، بەك ئىلغار پىرىنسىپلار مانا ئېيتقان ۋاقتىدا. ئاشۇ پىرىنسىپنى بىز قوبۇل قىلالىغان ۋاقتىدا، بىلالىغان ۋاقتىدا، بىرىنچى قوبۇل قىلىش ئايرى قېلىپ قالسۇن، بىرىنچى بىلەيلى شۇنىڭ ئۆزىنى. ھازىر دىنىي ئالىملارنى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئوغرىلىق قويغان پىرىنسىپ نېمە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىلا بىر ئېغىز گەپ دەپ بېرەلمەيدۇ. تاجاۋۇزچىغا، باسقۇنچىغا قويغان قۇرئاندىكى پىرىنسىپ نېمە دېسە، دەپ بېرەلمەيدۇ. مىسال، سىياسەتكە، ئىچكى سىياسەتكە قويغان پىرىنسىپ نېمە، قۇرئاننىڭ پىرىنسىپى نېمە دېسە، دەپ بېرەلمەيدۇ. ئىقتىساد قويغان پىرىنسىپ نېمە دېسە، دەپ بېرەلمەيدۇ. چۈنكى شۇ پىرىنسىپنى بىلمىگەندىن كېيىن، ئۇ پىرىنسىپقا ئاساسلىنىپ تۇرۇپ، مەسىلە ھەل قىلىشنى ئەسلا بىلەلمەيدۇ دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ مەسىلىنى ھەل قىلىشنىڭكى بىرىنچى بېشى نەدە دېگەن ۋاقىتتا، بېشى پىرىنسىپنى بىلىش لازىم. قۇرئان كەرىمنىڭ ئىچىدىكى ھەر نەرسە قويۇلغان پىرىنسىپنى بىلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن مەسىلىنى پىرىنسىپقا تەتبىقلاش ئۇسۇلىنى بىلىش لازىم. شۇ ۋاقىتتا ئۇ ئىككى نەرسىنى بىلگەندىن كېيىن، مىسالدا، ئۇ نەتىجە ئۆزىلا چىقىدۇ. ئاشۇ يەردە. پىرىنسىپقا شۇنداقلا ئۆزى، نېمىنىڭ ئۆزىنى، بولۇۋاتقان مەسىلىنى شۇنداق سالغاندىن كېيىن، ئۇ مەسىلىگە بېرىلىدىغان جاۋاب مانا مەن دەپلا چىقىدۇ، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئوقۇپ قويۇش ئەمەس، ئەرەبچە بىلىپ قويۇش ئەمەس، بۇ يەردىكى ئەڭ مۇھىم نەرسىلەر پىرىنسىپنى، قۇرئانى كەرىمدىكى پەيغەمبەر بىلگەن پىرىنسىپنى بىزنىڭ بىلىشىمىز لازىم ۋە جەمئىيەتتىكى ھەر قانداق مەسىلىنى، ئۆزىمىزدىكى مەسىلىدىن تارتىپ جەمئىيىتىمىزدىكى مەسىلىلەرنىڭ ھەممىسىنى پىرىنسىپقا سالالايدىغان ۋە ئۇنى توغرا بىر ھۆكۈم بىلەن تەمىنلىيەلەيدىغان مۇنداق بىر ھالەت ئالىملاردا شەكىللىنىشى لازىم. شۇ ۋاقىتتا بىز قۇرئانى كەرىمدىن قانداق قىلىمىز دېگەن ۋاقىتتا ناھايىتى ياخشى پايدىلىنالايمىز. ئالىملارنىڭكى تەكرار دەيدىغىنىمىز شۇ. قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئىمان، ئېتىقادتىن تارتىپ، ئىبادەتتىن تارتىپ، تاكى ئىجتىمائىي مەسىلىلەردىن تارتىپ ھەممىسى قويغان پىرىنسىپنى ئۆگىنىش لازىم. ئۆگەنگەن ۋاقتىدا ئۇنى بىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پىرىنسىپلارغا مەسىلە تەتبىقلاشنى ئۆگىنىش لازىم. زاتەن ئۇ ئوچۇق تۇرىدۇ قۇرئاندا. قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى پەيغەمبەرلەرنىڭ ۋەقەلىكى ۋە پەيغەمبەرلەرگە قارشى تۇرغان دۈشمەنلەرنىڭكى ۋەقەلىكىنىڭ ھەممىسى شۇ پىرىنسىپلارغا سېلىنغان ۋەقەلىك ھېسابلىنىدۇ. شۇ پىرىنسىپقا سېلىنغانلىقى ئۈچۈن ئۇنى قىلغان ئىشى يا توغرا يا خاتا، ئۇ جەھەننەمگە بارىدۇ يا جەننەتكە بارىدۇ دەپ ھۆكۈم چىقىرىلدى ئاخىرسىدا. بولمىسا ئۇ يەردە ئۇ باشقا بىر نەرسە يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، بىز بىرىنچى نۇقتا نېمە دېگەن ۋاقىتتا قۇرئاننىڭكى پىرىنسىپىنى، يەنى نۇرغۇن ئادەملەر بار، ئېتىقاد ساھەسىدە بىر قىسىم پىرىنسىپلارنى چۈشىنىكلىك، ئەمما ئۇ ئەھكام ساھەسىدە ھېچقانداق پىرىنسىپنى بىلمەيدۇ، مىسالدا. ئاللانىڭ بار بىرلىكى دەيمىز، ۋە ھاكازا ھېلىقى ئانى قىلسا مۇشرىك بولۇپ كېتىدۇ، مانى قىلسا مۇئمىن بولۇپ كېتىدۇ دېگەندەك، ئانى قىلسا مۇسۇلمان بولىدۇ دېگەندەك، بۇنداق نەرسىلەرنىڭ ئۆزىنى بىلىدىغان جىق ئادەملەر بار. ئەمما جەمئىيەتتىكى، ھېلىقى ئىجتىمائىي جەمئىيەت بولۇۋاتقان ئىشلار توغرۇلۇق بولغان پىرىنسىپلارنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويالماسلىق. نۇرغۇن ئادەمنى قويالماسلىق، نۇرغۇن ئالىملار. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۆزىنى بىلىش ناھايىتى مۇھىم. پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ تۇتقان يولى ئاشۇ. پىرىنسىپنى بىلىكلىك، پىرىنسىپقا مەسىلە، ئۆزىنىڭ ئالدىدا بولۇۋاتقان مەسىلىنى شۇنىڭ پىرىنسىپقا سېلىش ئارقىلىق، بۇ مانچىلىك توغرا، مانچىلىك خاتا دەپ، پىرىنسىپ دېگەن بىر جىڭ، بىر تارازا مىسالدا. شۇ يەردىلا ئۆزى مانچە گرام كەلدى دەپلا كېيىن ئۇنى ھېساباتنى بېرىدىغان گەپ. بۇنداق ئۆزى مۇھىم نەرسە. شۇڭا ئۇ قۇرئاننى ئوقۇپ قويۇش، قۇرئاننى تەرجىمە قىلىپ قويۇش، ئۇمۇ مۇھىم. ئەمما ئۇنىڭ ئىچىدىكى مېغىزنى بىلەلمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭدىن ھېلىقى، ھازىر نېمە دەيدۇ دېسە، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىنى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى ئەمەس ئۇ. 250 يىل كېيىن يېزىلغان نەرسە قانداق پەيغەمبەرنىڭ ھەدىسى بولىدۇ؟ شۇ ھەدىس بولمىسا، ئۇ ھۆكۈم چىقارغىلى بولمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بىلمەيدۇ. پىرىنسىپنى بىلمەيدۇ، پىرىنسىپقا مەسىلىنى تەتبىقلاشنى بىلمەيدۇ، تەتبىقلاش ئارقىلىق ھۆكۈم چىقىرىشنى بىلمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇ يەردە مەسىلە ھەل بولمايدۇ دېگەن گەپ. مەسىلىنى ھەل قىلالمىغاندىن كېيىن، ھەل قىلىش يولىنى بىلمىگەندىن كېيىن، ھەل قىلىپ قويغان نەق ئۆزى نانغا يۈگۈرەيدۇ. چايناپ قويغان نانغا يۈگۈرەيدۇ، ئاشۇ يەرگە بېرىپ شۇ ناننى ئاغزىغا سېلىپ، ئاشۇنداق يۈرگەن گەپ. پالانى ئالىم ئانداق دەپتۇ، پۇستانى ئالىم مانداق دەپتۇ. ئۆزى ھېچقانداق قورساقتا ھېچقانداق نەرسە يوق. شۇنىڭ ئۈچۈن ئالىملارنىڭكى بەك دىققەت قىلىدىغان نەرسىسى، بىر نەرسىنى ئوقۇش مۇھىم. ئوقۇغاندىن كېيىن ئۇنىڭكى مەركىزىي ئىدىيىسى دەيدىغان بىر نەرسە بولىدۇ، ئۇنىڭكى مەقسىتى دېگەن نەرسە بولىدۇ. مىسالدا، مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنى ياخشى چۈشىنىش، بۇ ناھايىتى مۇھىم. مەسىلەن، بىز ئەدەبىيات ئوقۇغان ۋاقتىدىمۇ دەۋر ئالدى كۆرۈنۈشى، دەۋر ئارقا كۆرۈنۈشى، يازغۇچىنىڭ مەقسىتى، ئاشۇ ماۋزۇنىڭكى نېمىسى، مەزمۇنى دېگەندەك مۇشۇنداق تۆت خىل نەرسىلەر ئۈستىدە، مەسىلەن، بىر ماۋزۇنىڭ ئۆزىنى نېمە قىلسا، مۇشۇ تۆت خىل ئۇسۇلدا ئۇنىڭغا بىر نېمە يازاتتۇق، مىسال. بۇنىڭكى مەقسىتى ئانداق، بۇنىڭكى مانا نېمىسى مانداق دەپ بىر نەرسە يازاتتۇق. خۇددى شۇنىڭغا ئوخشاش بۇ قۇرئانى كەرىمدىمۇ، مىسال، دالالىتۇن نەس، ئىقتىزائۇن نەس، مىسالدا، ئىبارىتۇن نەس، ئىشارىتۇن نەس دېگەن نەرسىلەر بولىدۇ. شۇنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمنى ئوقۇيمىز، ئۇ قۇرئانى كەرىم، مەسىلەن، ئىبارىتۇن نەس بولغان بولسا، ئۇ ۋاقىتتا ئىبارىتۇن نەستىن، ئىبارەتتىن بىز نېمىنى شۇ يەردە پايدىلىنالايمىز؟ مىسالدا، ئىقتىزائۇن نەس دېگەن ۋاقىتتا، ئىقتىزائۇن نەستىن، ئىبارەتنىڭ ئۆزىدىن بۇنىڭدىن كېيىن نېمىنى تەقەززا قىلماقچى ئۇ؟ بۇنىڭ ئۆزىنى چۈشىنىش لازىم ئۇ يەردە. مىسال، دەۋر ئالدى كۆرۈنۈش، دەۋر ئارقا كۆرۈنۈش دېگەندىن كېيىن، دەۋر ئالدى كۆرۈنۈشتە ئۇ ئايەتنىكى ئالدىدىكى نەرسىلەردىن نېمىلەرنى بىزگە سۆزلەپ بېرىۋاتىدۇ؟ ئۇ يەردىكى نەق مەيداندا نېمىنى ئىپادىلىمەكچى؟ ئىبارىتۇن نەس، ئىقتىزائۇن نەس، بۇنىڭ كېيىنكى دەۋر ئارقا كۆرۈنۈش دېگەن، بۇنىڭدىن كېيىنكى دەۋرلەرگە نېمىنى ئىشارەت بېرىۋاتىدۇ؟ بۇ نەرسىلەر ناھايىتى مۇھىم نەرسىلەر بۇ. ئەدەبىيات ئوقۇغان ئادەم بۇنداق نەرسىلەرگە دىققەت قىلىدۇ، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ ساھەدە قۇرئانى كەرىم ناھايىتى ھېلىقى مۇكەممەل بىر كىتاب. بىزمۇ ئۇنى تېخى قانچىلىك چۈشەندۇق بىلمەيمىز، ھەم ناھايىتى ئاز قىسمىنى چۈشەنگەن بولۇشىمىز مۇمكىن. ئەمما چۈشىنىشكە ئىزدىنىش لازىم. شۇ ۋاقىتتا بۇ قۇرئاننىڭ ئىچىدىكى بۇ مەزمۇنلارنىڭ ئۆزىنى ھەل قىلالايدۇ يەنە. بۇ مەزمۇننى ھەل قىلغاندىن كېيىن جەمئىيەتتىكى مەسىلىنى ھەل قىلالايدۇ. ئۇ ۋاقىتتا ئۆزىنىڭ ئالىملىقىنى نېمە قىلالايدۇ دېگەن گەپ، ئالىملىق ۋەزىپىسىنىڭ ئۆزىنى ئادا قىلالايدۇ يەنى. سىناۋنى مۇشۇنداق يەكۈنگە كېلەلىشلىرىگە، ئەمدىچۇ، مەن ھازىر خىيالىمغا كەلدى-دە، بۇرۇنمۇ ئويلايتتىم. سىلىنىڭكى مۇشۇ ھۆكۈمەتنىڭ مەكتىپىدە ئوقۇپ سالغانلىقلىرىنىڭ پايدىسى تەگدىمىكىن دەپ ئويلىدىم شۇ. چۈنكى سىز مەكتەپ، بۇنى دېسەم باشقىچە ئويلىمىسۇن. چۈنكى بىزنىڭ ئۇ چاغدىكى ئوقۇتقۇچىلىرىمىز بىزگە بىر نەرسە ئۆگەتكەن بولسا، ھېچ بولمىسا ئەدەبىيات دەرسلىكى ئارقىلىق بىز ئەدەبىيات تارىخى ئارقىلىق ئۆزىمىزنىڭ مىللىتىنى، مىللىي غۇرۇرىنى، شۇنداقمۇ يا؟ نۇرغۇن نەرسىنى ئۆگەندۇق. ئۇندىن كېيىن بىر ھېكايە ياكى بىر شېئىر ياكى بىر داستان ئوقۇلغان بولسا، مۇشۇ باياتى دېگەندەك، بۇنىڭكى دەۋر ئارقا كۆرۈنۈشى، ئالدى كۆرۈنۈشى، مەقسەت نېمە؟ شۇنداقمۇ؟ يازغۇچىنىڭ مەقسىتى نېمە؟ بۇ يەردىن بىز ئالىدىغان دەرس نېمە؟ نېمە دېمەكچى كەلگۈسىدىكىلەرگە؟ توغرا. شۇنداقمۇ يا؟ مەركىزىي ئىدىيە نېمە زادى بۇنىڭدا؟ دېگەن مۇشۇ نەرسىلەرنى تىتىپ، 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 ئاشۇنداق قىلىۋېتىمىز-دە، ئەمدىچۇ بىر نېمە. ھەر بىرسىچۇ، مىسالدا، ئۇنىڭكى ئۇ دەۋر ئالدى كۆرۈنۈشى، دەۋر ئارقا كۆرۈنۈشى، يازغۇچىنىڭكى ھېسسىياتى، ئاۋۇ مەۋزۇنىڭكى مەقسىتى دېگەن نەرسىلەرنى ھەممىسىنى ئايرىم-ئايرىم، پارچە-پارچە قىلىپ چۈشەنمىگەن ۋاقتىدا، ئۇ ئوقۇغۇچىمۇ بىر نەرسە چۈشەنمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى، ما قۇرئاننىڭ ئۆزىدە بىز ھېلىقى ئۆتكەندىكى دەرسلىرىمىزدە، مىسال، ئىمان، ئىسلام، شەرىئەت دېگەن نەرسىنى ئايرىم-ئايرىم بىر مەۋزۇ قىلدۇققۇ. بىز تارىختىن بۇيان ئۆگىنىپ كەلگەن نەرسىنى، ئىمان، ئېتىقاد، شەرىئەت دېگەن ھەممىسى بىر تال نەرسە قاتارىدا ئۆگىنىپ كەلدۇق. ئىمان نېمە دېسىمۇ، زادى بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا دېسە بولىدۇ دەيدۇ. ئىسلام دېگەن نېمە دېسىمۇ، يەنە شۇنى دەيدۇ. مىسال، بىر ئادەم مۇسۇلمان بولماقچى بولسا، قانداق قىلغاندا مۇسۇلمان بولىدۇ دېسە، ئۇ ئادەم شاھادەت كەلتۈرۈش كېرەك دەيدۇ. ئەمما قۇرئاندىكىسى قانداق ئۇ؟ سەن ئۇنى دەۋاتسا، قۇرئان ئۇنىڭغا نېمە دەيدۇ دېسە، ئۇنىڭ جاۋاب بېرەلمەيدۇ ئادەتتە. شۇنىڭ ئۈچۈن ئۆزى قۇرئاندا مۇئمىن دەيمىز، كاپىر دەيمىز، مۇناپىق دەيمىز. مىسالدا، مۇئمىن دەيمىز، مۇسۇلمان دەيمىز، شەرىئەت دەيمىز. مىسال، بۇنىڭ ھەممىسى ئايرىم-ئايرىم بىر مەسىلە. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر نۇقتىنىڭ ئۆزىنى، قۇرئاندىكى ھەر بىر كەلىمىنى، شۇ كەلىمىگە مۇناسىۋەتلىك ئايەتلەرنى ھەممىسى توپلاش ئارقىلىق چۈشەنگەن ۋاقتىدا ئۇ ناھايىتى ياخشى چۈشەنگىلى بولىدۇ. مىسال، تەببەت سۈرىسى قۇرئانى كەرىمدە. ئەبۇ لەھەبنى پىپەن قىلىدىغان بىر سۈرە. مىسالدا، ئەبۇ لەھەب دېگەن ئانداقچى، مانداقچى جەھەننەمگە كىرىدۇ دەپ دەيدىغان بىر سۈرىدە. ئۇ سۈرىنىڭكى ئۆزى، مىسالدا، ئەبۇ لەھەبكە قارىتىلغان. ھەم ئۇنىڭكى دەۋر ئارقا كۆرۈنۈشىنى بىز مىسالغا ئالغان ۋاقىتتا، ئۇنى چۈشەنگەن ۋاقىت قانداق چۈشىنىمىز دېگەن ۋاقىتتا، كىمكى ئەبۇ لەھەبنىڭ ئاشۇ ئىشىنى قىلسا، شۇ ئەبۇ لەھەب بارىدىغان جەھەننەمگە، ئادرېسقا بارىدۇ دەپ چۈشىنىدىغان گەپ ئۇ يەردە. قىسقا قىلىپ ئۆزى چۈشەندۈرگەن ۋاقتىدا. بىزگە خۇدا ئۇ يەردە قۇرئاندا پىرئۆننىكى، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، يەنە بىر ئادەمنىڭكى ھېكايىسىنى نېمىشقا سۆزلەپ بېرىدۇ؟ پەقەت ئۇ يەردە ئۇ ۋەقەلىكنى بىز بىلىپ قويۇش ئەمەس، ئۇ ۋەقەلىكنى، شۇ ئادەمنى قىلغان ئىشنى قىلغان ئادەم، يەنى شۇ ئادەمنى نېمىگە ئاساسلىنىپ تۇرۇپ شۇنداق بىر ئىشنى قىلدى، بىز شۇ ئاساسقا، شۇ پەيغەمبەرلەر ئاساسلانغان نەرسىگە ئاساسلىنىپ تۇرۇپ، مۇشۇ جەمئىيىتىمىزدە شۇنداق بىر ئىشنى قىلغان ۋاقتىدا قانداق نەتىجىگە ئېرىشىدىكەنمىز؟ دەۋر ئارقا كۆرۈنۈشىنى مانداق چۈشىنىدىغان نەرسە ئۇنىڭكى. كەچتە مۇسا ئەلەيھىسسالام ئايىگە بېرىپ، تۇر تېغىغا چىقىپتىكەن، ئايىگە بېرىپ پىرئۆننى ھالاك قىپتىكەن. ئۇ نەچچە مىڭ يىل بۇرۇن ئۆتكەن نەرسىلەر، بىزگە ھېچقانداق پايدىسى يوق ئۇنىڭكى. قۇرۇق ھېكايىدىن باشقا ھېچقانداق نەرسىسى يوق. ئەمما بىزنىڭكى ھازىر ئالىدىغان پايدا نېمە ئۇ يەردە؟ دېگەن ۋاقتىدا، ئۇنىڭدىن بىز ئۆزىمىزگە دەرس چىقىرالايدىغان بولۇشىمىز لازىم. شۇڭا بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ھېلىقى، بۇ ئەدەبىيات ئوقۇغان، بىزنىڭكى نۇرغۇن ئادەملەر مۇشۇ دىندا ئوقۇغان ئادەمنىڭ ئىچىدىمۇ خېلى ئالىي مەكتەپ پۈتتۈرگەن ياكى ھېچ بولمىسا 10. سىنىپ پۈتتۈرگەن ئادەملەر خېلى بار. ھېلىقى جىقلىرى ئوقۇمايدىكەن، بېرىپ مەكتەپ، دىنىي مەكتەپتە ئوقۇغان بىلەن بىر قىسىم ئاشۇ خېلى 10. سىنىپنى، ھەتتاكى مۇشۇ نېمىنىڭ ئۆزىدە ھېلىقى، نېمە دەيدۇ، ئالىي مەكتەپتىن بىر دەرىجە تۆۋەن تۇرىدىغان، ئوتتۇرا تېخنىكوم. ھە، تېخنىكوملارنى پۈتتۈرگەن ئادەملەردىنمۇ ئوقۇغانلىرى بار، مىسال. ئاشۇ ئادەملىمۇ ئۇ قۇرئاننى ئاشۇ ھېكايە قاتارىدا، ئانداق ئۆزى مۇسا ئەلەيھىسسالام ئانى قىلدى، ئىسا ئەلەيھىسسالام ئانى قىلدى، ئۇ پىرئۆن ئانى قىلدى، نېمە، پالانى ئەبۇ لەھەب مانى قىلدى دەپ ئاشۇ ھېكايىسىنى ئېيتىپ ئۆتۈپ كېتىدىغان گەپتە. ئۇ ھېكايە ئېيتىش دېگەن ئايرىم بىر مەسىلە. ھېكايىنىڭ شۇ زاماندا قارىتىلغان تەرىپى بار. ئۇنىڭدىن كېيىنكى زامانغا قارىتىلغان تەرىپى بار ئۇنىڭكى. ئۇ قاراتمىلىق تەرەپلىرىنىڭ ئۆزىنى ئىنسانلار ئۇنى چۈشىنىشى كېرەك، ئۇنىڭدىن پايدىلىنالايدىغان گەپ. بولمىسا ئۇلارنى قىلغان ئىشىنى سۆزلەش ئارقىلىق بىزگە نېمە پايدا كەلدى، مىسال؟ پايدا كەلدىمۇ؟ مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلىرىنىڭكى شۇ ھېكايىلىرىنى ئوقۇش ئارقىلىق بىز قايسى پايدىنى ئالدۇق ھازىرقى ۋاقىتتا؟ ھېچقانداق پايدا ئالالمىدۇق. ئەگەر بىز شۇنىڭكى دەۋر ئالدى كۆرۈنۈش، دەۋر ئارقا كۆرۈنۈش، ئۇنىڭدىن ئالىدىغان مېغىزلىرىنى جايىدا ئېلىپ، ئۆزىمىزگە ئىشلىتەلىگەن بولساق، ئۇ ۋاقىتتا بىز پايدا ئالالىغان بولاتتۇق. پايدا ئەمەس، زىيان ئالدۇق. زىيان ئېلىپ ھەتتا ئەلۋەتتە. دىندىن ناھايىتى ئېغىر زىيان ئالدۇق. خەق ھەتتا بۇ دىننى ياشىغىلى بولمايدىكەن، بۇ 1400 يىل بۇرۇن دەپلا بىز چۈشۈرگىنىمىز بىلەن، ئاشۇ نەقانچە سۈيىنى ئىچىپ ئۆزىمىزچۇ، ئاينداق قىلىۋەتسەكمۇ، يەنە بەرىبىر چىلىشىپ كەتسەكمۇ، يەنە بىز بۇ دىننى ياشىيالمايدىكەنمىز. ئەلۋەتتە، ئەلۋەتتە. چىقىدىغان بولارلىق. ھە. ئەلۋەتتە ياشىيالمايدۇ. چۈنكى بىز، سىز بىلەن بىز ياشىيالايمىزمۇ؟ ئاشۇ 1400 يىل بۇرۇنقىغا نىسبەت بېرىلگەن ئاشۇ ھېكايىنىڭ ئۆزىنى مۇشتاق ياشا دېسە، سىلى بېرىپ ياشىيالامدۇ شۇ دىندا؟ مىسال. ئەسلا ياشىغىلى بولمايدۇ. ياشىغىلى بولمايدىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى مۇشۇنىڭدا ياشايمىز دەپ زورلاقلىق، شۇ ئادەمنىڭ ئۆزى شۇنى ياشايمىز دەپ تەبلىغ قىلىۋاتقان ئىنسانلارمۇچۇ؟ شۇ دېيىلىۋاتقان بويىچە ياشىماقلىق، ئۆزىمۇ ياشىيالماقلىق ئادەتتە. پەيغەمبەر ئەلەيھىسسالام شاپىلاقتەك ئايفوننى تۇتۇپ يۈرگەنمۇ، كومپيۇتېرنى تۇتۇپ يۈرگەنمۇ، ماشىنىغا مىنگەنمۇ دېسەڭ، شۇ يەردە ئىشى سۇغا چىلىشىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ياشىغان زاماننى ھېچبىرىسىنى ياشىماقلىق. ياشىيالمايدىغان بىر نەرسىنى ئىنسانلارغا ياشايسەن دەپ تەبلىغ قىلىشنىڭ ئۆزى، بۇ قانداق بىر مەنتىق مىسال؟ بۇ ئەقىل دېگەندىن ئەسەر يوق ئىنساندا دېگەن گەپ بۇ. ئاللا رازى بولسۇن. ھازىر ئەمدى تامام قۇرئاننىڭ تەرجىمە تەپسىرلىرىگە قانداق مۇئامىلە قىلىش لازىم دېگەننى ئاساسەن ئۇنى دەپ بولدىلا. ياق، ئاشۇنىڭغا بىر نېمە قىلايلى. بىر كەم قالغان يەر بولسا. قۇرئاننىڭكى تەرجىمىسى توغرۇلۇق مەن ئاشۇ سىلى بىلەن ھېلىقى پىترەت تىۋىدا نېمە قىلغان ۋاقتىم بىراز توختالغان. قۇرئاننىڭ تەرجىمىسىنى ئەمدى بىزنىڭكى ئالىملىرىمىز تەرجىمە قىلىۋاتىدۇ. تەرجىمە بىر بەش-ئالتىسى تەرجىمە قىلىنغان بولدى دەيلى. ئەمدى بۇ يەردە تەرجىمە قىلغان ۋاقتىدا ھېلىقى ئۇنىڭكى مەزمۇنىغا سادىق بولغان ھالەتتە تەرجىمە قىلىش ئاز ساننى ئىگىلەيدۇ بۇ تەرجىمىلەرنىڭ ئىچىدە. مەيلى مەمەت سالىھ داموللامنىڭ بولسۇن، مەيلى مەمەت يۈسۈپنىڭ بولسۇن، مەيلى ئەنەس ھاجىمنىڭ بولسۇن، ئۇ ھېلىقى مەقسەتكە ئۇيغۇن ھالەتتە تەرجىمە قىلىنغىنى ناھايىتى ئاز ساننى ئىگىلەيدۇ. سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، ھەممىسى بىر مەزھەپنى ئاساس قىلغان، مەزھەپتىكى ئىنسانلار، ئۇنىڭ ئۈستىگە ھېلىقى ئېتىقاد قىلغان بىر ئىنسانلار، يەنى دىنغا ئېتىقاد قىلغان بىر ئىنسانلار بولغانلىقى ئۈچۈن، بىر كىتابقا ئېتىقاد قىلىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئۆزىنى تەرجىمە قىلغان ۋاقتىدا، ئۇ ئادەم ئۇنى خاتا تەرجىمە قىلىدۇ. چۈنكى ئۇنىڭ ئىچىدىكى نەرسىنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنى كاللىسىدىن ئۆتسۇن ئۆتمىسۇن، مۇشۇ بويىچە چۈشىنىمەن دەپلىكى ئۇنى ھەممىسىنى ئاشتاق چۈشىنىۋالغاندىن كېيىن، بىر مەزھەپكە سېلىپ تۇرۇپ چۈشىنىۋالغاندىن كېيىن، ئۇ قۇرئاننىڭ ئىچىدىكى نەرسىنى ئۇنداق ھېلىقى ئىنسانلار پايدىلىنالىغۇدەك ياكى بولمايدۇ، بىر ھالەتتە تەرجىمە قىلالمايدۇ. مەن ھەممىسىنىڭكىنى ئاساسەن نۇقتىلىق نۇقتىلىق يەرلىرىنى بىرەر قۇر ئوقۇپ چىقتىم. مۇشۇ نېمىنىڭكى، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ۋەقەلىكىدىمۇ، مېنىڭكى رەببىم ھەممىنى بىلىدۇ، ئانداق مانداق، رەببىم ماڭا ئانداق، مېنى ناھايىتى ياخشى يەرگە ئورۇنلاشتۇردى دەپ ئاشۇنداق تەرجىمە قىلىقلىق. تەرجىمىنىڭ ھەممىسى ئاساسەن ئاشۇ بىر خىل شەكىلدە تەرجىمە قىپتۇ ئاشۇنىڭ ئۆزىنى. رەببىم دېگەننىڭ ئۆزى نېمە دېگەن ۋاقتىدا، ئاللانى دېمەكچى ئەمدى. ئاللا تائالا مېنى ناھايىتى ياخشى يەرگە ئورۇنلاشتۇردى. ئاللا تائالا مېنى ئانى قىلدى. ئاللا تائالا مېنىڭ ھەممە قىلغان ئىشىمنى بىلەتتى. تامام. ئاللا تائالا ھەممىنى بىلىدىغانلىقىنى ھەممە ئادەم بىلىدۇ. ئاللا تائالا بىر ئادەمنى ئورۇنلاشتۇرماقچى بولسا، شۇنداق ياخشى يەرگە ئورۇنلاشتۇرالايدىغانلىقىنى ھەممە ئادەم بىلىدۇ. ئۇ يەردىكى رەببىنى نېمە دېگەن ۋاقتىدا، مېنىڭ ما خوجايىنىم دېگەن گەپ. مېنى سېتىۋالغان ئادەم مېنى ناھايىتى ياخشى يەرگە ئورۇنلاشتۇردى. مېنى، ھېلىقى مېنى قىلغان ئىشىمنى ھەممىسىنى ئاشۇ ئادەم ياخشى بىلەتتى دېگەن نەرسىنىڭ ئۆزىنىمۇ ئايەتتە پۈتۈنلەي ئاشۇنداق ھېلىقى نېمىنىڭ ئۆزىنى ئۆزگەرتىۋەتكەن. بېشىدىن باشلاپ بۇنىڭ ئۆزىنى بىرەر تال مىسال دەيمىز بۇنىڭ ئۆزىنى. مىسالدا، قۇرئاننى ئەگەر بىۋاسىتە تەرجىمە قىلىپ كۆرىدىغان بولساق، نۇرغۇنلىغان ئاشۇنداق ئەخلەت تەرجىمىلەر بار. تامام، بۇلارنىڭكى قىلغان تەرجىمىسىدىن ئاللا رازى بولسۇن دەيلى. ئەمما بۇنىڭ ئۆزىنى تەرجىمە قىلغان ۋاقتىدا ئۇ ھېلىقى ئۆزىنىڭ شەخسىي كۆز قاراش، نەرسە كېرەكلىرىنى پۈتۈنلەي قايرىپ ئېۋېتىپ بۇ يەرگە. بۇ بىر ئەرەبچە بىر كىتاب. بۇ ئەرەبچە بىر كىتاب، بۇنىڭ مەزمۇنى زادى نېمە دېمەكچى بۇ كىتابنىڭ ئۆزى؟ بۇ ئايەتلەر نېمىنى مەقسەت قىلماقچى دېگەن شەكىلدە تەرجىمە قىلغان ۋاقتىدا قۇرئاندىكى ئايەتلەرنىڭكى مەقسەتلىرىنى ئۇ يەردە تونۇشتۇرغىلى بولىدۇ. ئەگەر ئۇنى بۇ ئايەت مانداق دەپتۇ، بۇنىڭ ئۆزى ما مەزھەپتە مانداق دەيتتى دەپ ئولتۇرۇپ، بۇ ئايەتنىڭ بېشىنى ئېگىپ ئۇ مەزھەپكە، مىسالدا، ئۇنداق قىلغان ۋاقىتتا نېمە بولدى دېگەن ۋاقىتتا، ئۇ مەزھەپنىڭ كىتابى بولىدۇ. قۇرئاندا زاتەن، بولۇپمۇ مەمەت سالىھ داموللامنىڭكى جىق بۇ نەرسە، تەرجىمە قىلىپ، ئاخىرسىدا ئۆزى ھەر بىر ئايەتكە بىر تالدىن ئۆزى تىرناق ئېچىپ، ئاي تىرناققا ئۆزى بىر نەرسىنى قىستۇرۇپ قويىدۇ. قىستۇرۇپ قويغان نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئاساسەن شۇ مەزھەپكە تەۋە نەرسىنى قىستۇرۇپ قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئۇستازلارنى ئۆزى، ئۇستازلارنى نېمە قىلغانلىق ئەمەس، ھېلىقى ئەيىبلىغانلىق ئەمەس. ئەمما بىز ئىنسانلارغا بىر نەرسىنى توغرا چۈشەندۈرىمىز، توغرا چۈشەنگۈدەك بىر نەرسە ھالىتىگە ئەكېلىمىز دېسەك، ئۇنى ئاشۇ ھېلىقى ئەرەبچە لۇغەتنى ياخشى بىلگەن ۋە ئەرەب گرامماتىكىسى ياخشى، ئۆزى سادىق بولغان شەكىلدە بىر ئەرەبچە كىتابنى، ئىلاھىي بىر كىتاب ئەمەس، ئەرەبچە بىر كىتابنى ياكى بىر روماننى تەرجىمە قىلغان شەكىلدە تەرجىمە قىلغان ۋاقتىدا ئۇنىڭكى ئەينەن ئاشۇ ھېلىقى شۇ كىتابنىڭكى ئىچىدىكى مەقسەتنى ئەينەن يورۇتقىلى بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان ۋاقتىدا ئۇ بىر مەزھەپنىڭ ئىچىگە كىرىۋېلىپ تۇرۇپ ھېچقاچان ئۇنى ئەينەن يورۇتقىلى بولمايدۇ. ئاللا رازى بولسۇن. ئۇنىڭدىن كېيىن نېمە دېمەكچى بولغان چاغدا مۇئامىلە قىلىشنى، قانداق مۇئامىلە قىلىش توغرا، مۇشۇ ئېتىقادىي مەزھەپلەرگە مەلۇم بىر كۆر قىزىق كۆز قاراشلارغا ئاساسەن ئەمەس، ئاشۇ قۇرئاننىڭ ئۆزىنىڭ ئەسلى ئايەتتە نېمە دېمەكچى بولغان بولسا، شۇنىڭغا سادىق قېلىش كېرەك دېدىلە، ئاللا رازى بولسۇن. قانداق قىلغاندا ئاللا تەرىپىدىن نازىل قىلىنغان ۋەھىينىڭ ئەسلى مەقسەت مۇددىئالىرىنى توغرا چۈشەنگىلى بولىدۇ؟ ھە. شۇ باي دېگەنگە ئوخشاش، بۇنىڭ ئۆزىنى، مەسىلەن، قۇرئاندا بارغۇ بۇ ساھەدە. ئۇلار ئۆزى كىتابلىرىنى پارامپارچە قىلىپ، دىنىنى پارامپارچە قىلىپ، ھەر خىل مەزھەپكە ئايرىلىۋالغان. سەن ئۇنداق، ئۇلارنىڭ مەزھىپىنىڭ ھېچقايسىسى ئەمەس دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بىر ئايەت بارغۇ. لەستە مىنھۇم دېگەن ئايەت، نېمە بار، كەلىمە بار شۇ يەردە. بۇ نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئاننى چۈشىنىش ئۈچۈن ھېچبىر مەزھەپكە تەۋە بولماسلىق كېرەك دېگەن گەپ بولدى ئۇ يەردە. قۇرئاننىڭ ئۆزىمۇ دەيدۇ ئاشۇنىڭ ئۆزىنىچۇ. ھە، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ قۇرئاننى ناھايىتى توغرا چۈشەنگىلى بولىدۇ. ئەگەر ئاشۇنداق چۈشەندۈرسەك ئىنسانلارغىمۇ ناھايىتى توغرا چۈشەندۈرگىلى بولىدۇ. ئۇ ۋاقىتتا ئىنسانلارنىڭ كاللىسىدىن ئۆتىدىغان بىر نەرسە بولىدۇ. ئەگەر بىز ئۇنى بىر زامانغا، يەنى بۇنىڭدىن 1400 يىل بۇرۇنقى بىر زامانغا، بىر پەيغەمبەرنىڭ قىلغان ئىش، سۆز ھەرىكەتلىرىگە، ياكى بىر مەزھەپكە خاس قىلىپ تۇرۇپ چۈشەنگەن ۋاقتىدا، باي سىز دېگەنگە ئوخشاش، ئۇ بىر فانتازىيەگە ئايلىنىدۇ. ئاندىن كېيىن ئۇنىڭغا ئۆزىمۇ ئەمەل قىلالمايدۇ، ئىنسانلارمۇ ئەمەل قىلالمايدۇ. ئەمەل قىلالمىغاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇنى؟ مەن پالان دىنغا ئېتىقاد قىلىۋاتىمەن دېگەندىن باشقا ھېچنېمە يوق. شۇنىڭدا ئىنسانلار ئۇنىڭدىن چىقىپ كېتىدىغان گەپ. ھازىر مىسال، دىندىن زېرىكىپ خەق چىقىپ كېتىۋاتىدۇ. چىقىپ كېتىشنىڭ سەۋەبى نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ دىن ئۇنىڭغا ھېچقانداق مەنپەئەت ئەكېلەلمەقلىق، ھېچقانداق مەسىلىسىنى ھەل قىلالماقلىق. موللىنىڭ قېشىغا بارسا، نەدە ھېلىقى ھەل بولمايدىغان بىر نەرسىنى دەپ، ئىنسانلارنى زېرىكتۈرۈشلۈك، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىنسانلار چىقىپ كېتىشكە مەجبۇر قالىدىغان گەپ. مەسىلىنى قۇرئان ئارقىلىق توغرا ھەل قىلالىغان ۋاقىتتا، ھە، توختاپ تۇرە، بۇ قۇرئان توغرا ھەل قىلىدىغان كىتاب جۇمۇ بۇ، دەپ ئىنسانلار ئۇنىڭدىن چىقىپ كەتمەيدۇ. توغرا. ئۇ ئىنسانلارنىڭكى قۇرئاندىن، يەنى ئىسلام دىنىدىن چىقىپ كېتىشتىكى پۈتۈن سەۋەبلىرى، پۈتۈن ئاشۇنىڭ سەۋەب بولۇۋاتقان نەرسە قۇرئان ئەمەس، موللىلار. موللىلار بۇ قۇرئان، نېمە، دىندىن چىقىپ كېتىشنىكى بىرىنچى، نېمە، دىندىن چىقىپ كېتىشكە سەۋەب بولغان بىرىنچى ئاساس موللىلاردا. ئۇ موللىلارمۇ، سىلى دېگەندەك، شۇ ھېلىقى ئاللانىڭكى بۇ چۈشۈرگەن قۇرئانى كەرىمدىن توغرا مەقسەت مۇددىئانى تېپىش ئۇسۇلىنى ھەل قىلالمىغاچقا، ئۇنىڭدىن كېيىن قۇرئان بىزگە يەتمەيتتى. ھەدىس بولمىسا بولمايتتى، بۇخارىي بولمىسا ئىسلام چۆكۈپ كېتىدۇ، ئۇ، بۇ دېگەندەك شۇ، مۇشۇ گەپلەرنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھەم ئۆزىنى ئالدايدىغان گەپ، ھەم خەلقنى ئالدايدىغان گەپ. ئۆزىنىڭ ئالدانغانلىقىنى، ھېچقانداق بىر نەرسىنى ھەل قىلالمايدىغانلىقىنى، ئاللانىڭ كىتابىغا ئىشەنچىسىنىڭ يوقلۇقىنى دېيەلمەي بولۇشى بىۋاسىتىچۇ. چۈنكى چۈشەنمىگەندىن كېيىن، ئۇنىڭ ئۆزىگىمۇ پايدا قىلمىغاندىن كېيىن، خەلققىمۇ پايدا قىلمايدىغانلىقىغا ئەلۋەتتە ئىشىنىدۇ بولۇشى. توغرا. شۇ دېگەندەك، ئۇ ئاشۇ موللاملار بۇنىڭغا سەۋەب بولۇرلۇق، موللامنىڭ ئاشۇنداق سەۋەب بولۇشىغىمۇ مېنىڭچە، شۇ قۇرئاننى چۈشىنىش ئۇسۇلى، قۇرئاننى چۈشەنگىلى بولمايدۇ دېگەن مۇشۇ بىر توساق. توغرا. توساق بولالىدۇ. توغرا. كاللامغا ناھايىتى بىر نېمە، بىر گەپ كەلگەنتى، ئۇنتۇپ كەتتىم. قۇرئان سىرتىدا ۋەھىي بارمۇ؟ قۇرئان سىرتىدا ۋەھىي يوق. ئەمدى قۇرئاننىڭكى ئاساسەن چۈشكەن ۋەھىينىڭكى ھەممىسى ئاشۇ قۇرئاننىڭ ئىچىدە بار. قۇرئاننىڭ سىرتىدا قېلىپ قالغان بىرەر ۋەھىي يوق. قۇرئاننىڭ ئۆزىدىمۇ زاتەن بىز شۇ ۋەھىي توغرۇلۇق سۆزلىگەن ۋاقىتتىمۇ تەكىتلىدۇق ئاشۇنىڭ ئۆزىنى. قۇرئاندا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇنى يېزىپ رەتلەش ھوقۇقىنى ياكى ۋەزىپىسىنى بەرگەنلىكى ھەققىدە توختالغانتۇق. ئۇنى يېزىش، رەتلەش ھەممىسى شۇ پەيغەمبەرنىڭكى ۋەزىپىسى بولۇپ ئۆتكەن ۋە تارىخىي كىتابلىرىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشىنىڭ ئالدىدا ئۆزىنىڭ ئايالى ھەپسىگە شۇ قۇرئاننىڭ ئۆزىنى ئامانەت قويغانلىقى ۋە كېيىنكى ئۆزى خەلىپىلەرنىڭ ئۆزىمۇ ئەبۇ بەكرى، ئۆمەردىن تارتىپ ھەممىسى شۇ ھەپسىدىن شۇ قۇرئاننىڭ ئۆزىنى ئېلىپ ئىشلەتكەنلىكى ۋە دۇنيانىڭكى ھەرقايسى تەرەپلىرىگە تارقاتقانلىقى توغرۇلۇق مەلۇماتلار زاتەن تارىختا ئېنىق تۇرىدۇ. ئۇنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر ئىنكار قىلىشقا ھاجەت يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئاننىڭ سىرتىدا ھېچقانداق ۋەھىي يوق قېلىپ قالغان. قۇرئاننىڭ سىرتىدىكى نەرسىلەرنى ۋەھىي دېيىشنىڭ ئۆزى، ئۇ ئۆزى قۇرئانى، يەنى ئىسلام دىنىغا قىلىنغان ناھايىتى چوڭ بىر زىيانكەشلىك، جىنايەت، مۇنداق ئېيتقان ۋاقتىدا. ئۇنى ۋەھىي دەۋېلىشنىڭ سەۋەبىمۇ نېمە دېگەن ۋاقىتتا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قىيامەت قايىم بولغۇچە پەيغەمبەر قىلىۋېلىش. ھەممە ئادەمگە ھازىرغىچە تەبلىغ قىلىۋاتقان بىر ئادەم قاتارىدا كۆرسىتىش ئۈچۈن قىلىۋاتقان بىر تىرىشچانلىق. ئۇنىڭكى ئۆلۈپ كەتكەن بىر ئادەم ئىكەنلىكىگە ئىشەنمىگەندەك بىر نەرسىدە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ 1400 يىل بۇرۇنلا ئىشىنى تۈگىتىپ بولغان ئادەم. ئۇنىڭدىن كېيىنكى ئىشلار ھەممىسى قۇرئان قېلىپ قالغانلىق. قۇرئان يەتكەن يەرنىڭ ھەممىسىگە رىسالەت يەتكەن بولدى. بىزگىمۇ شۇ رىسالەت يەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە تەبلىغ قىلغان يېرى يوق. قۇرئان كەلدى، ئەرەبچە ئوقۇدۇق، مىسال. شۇنى چۈشەندۇق. بۇ قەدەر يەنى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن دۇنياغا، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن تارتىپ قىيامەت قايىم بولغۇچە پەيغەمبەرلىك قىلغان ئادەم قاتارىدا كۆرۈش، بۇ خاتا بىر چۈشەنچە. خۇددى بۇرۇنقى پەيغەمبەرلەرگە ئوخشاش شۇ زامانىسىدا پەيغەمبەر بولغان، كىتاب چۈشكەن بولسا، ئۇ شۇ كىتاب چۈشكەن نەبىي بىر پەيغەمبەر دەپ ئۇنى ئېتىراپ قىلىش ۋە ئۇنىڭغا ئىشىنىش بىزنىڭ ۋەزىپىمىز. قۇرئاندىمۇ زاتەن ئىشىنىش توغرۇلۇق نېمە بار، ئىماننىڭ شەرتلىرىدە پەيغەمبەرلەرگە ئىشىنىش ھەققىدە ئايەت بار. ئەمما ئۇنىڭ ئۆزىنى قىيامەت قايىم بولغۇچىلىك، ئۇنى پەيغەمبىرىمىز بىزگە ئاشۇ قۇرئاننى ئاشۇ ئادەم يەتكۈزىدۇ دېيىش ئارقىلىق، دېيىش توغرۇلۇق ھېچقانداق بىر مەلۇمات يوق. ئۇ، چۈنكى نېمىشقا دېگەن ۋاقىتتا، ئۇ رېئاللىققا توغرا كەلمەيدۇ ئۇ نەرسە. ئەگەر ئاشۇنداق ئايەت بولسىمۇ، ئاشۇ پەيغەمبەر قىيامەت قايىم بولغۇچىلىك قۇرئاننى يەتكۈزىدۇ دېگەن بولۇپ قالغان بولسىمۇ قۇرئاندا، ئۇ ۋاقىتتا ئۇ ئايەت ياكى ئۇ قۇرئاننىڭكى ئۇ نېمە پەرمانلىرى ئەسلا ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمىغان بىر نەرسە بولۇپ چىققان بولاتتى. ئۇ ۋاقىت تېخىمۇ بەك قۇرئاننىڭ ئۆزى ئاللانىڭ سۆزى ئىكەنلىكىگە ئىشەنگىلى بولمايدىغان بىر نەرسە بولۇپ قالاتتى. شۇنىڭ ئۈچۈن قۇرئان ئۇنداق نەرسىدىن خالىي بولغانلىقى ئۈچۈن ئەسلا ئۇنداق بىر نەرسە قىستۇرۇپ قويۇقلۇق ئەمەس. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆلۈپ كەتكەنلىكى توغرۇلۇقمۇ قۇرئانى كەرىمدە ھەم ئايەت بار. أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم فمن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىمۇ، ئۇ ئادەم ئۆلۈپ كەتسە، ئۆلتۈرۈلسە ياكى ئۆلۈپ كەتسە، سىلەر ئىمانىڭلارنى يېنىۋالامسىلەر؟ كىمكى يېنىۋالسا، ئۇ نېمە، ئاللاغا ھېچ نەرسىنى زىيان يەتكۈزەلمەيدۇ، ھېچقانداق زىيان يەتكۈزەلمەيدۇ دېگەن توغرۇلۇق ئايەتلەر بار. دېمەككى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆلۈپ كەتكەنلىكى زاتەن تارىختا ھەممىسى يېزىقلىق بار. ئۇ بىزگە ھېچ نەرسىنى تەبلىغ قىلغان يېرى يوق. ئۇ پەيغەمبەرگە چۈشكەن قۇرئانى كەرىم بىزگە يەتكەن. شۇنىڭ ئارقىلىق بىز ئىسلامنىڭ ئۆزىنى قوبۇل قىلىپ، ھازىرقى ۋاقىتتا ئىسلام توغرۇلۇق سۆزلەۋاتىمىز مانا. باشقا ھېچقانداق نەرسە، باشقا ئۇ قۇرئاننىڭ سىرتىدىكى ھېچقانداق نەرسە ۋەھىي ئەمەس. ئۇ سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، ئەبۇ داۋۇد، نەسەئىي، ئىبن ماجە دېگەن ھەممىسى ئۇ 200، 300، 400 يىل كېيىن يېزىلغان بىر نەرسىلەر، ئۇنىڭكى ئۆزى توغرا يەرلىرى بولسا، بۇرۇن بىز مۇشۇ ھەدىس توغرىلىق توختالغان ۋاقىتتىمۇ ئۆتتۇق، ئاشۇ توغرىلىق بىر قۇر نېمە قىلىپ. قۇرئانى كەرىمگە توغرا كېلىدىغان يېرى بولسا، توغرا دەيمىز، خالاس. بۇ قەدەر يەنى. ئەسلا ئۇ نەرسىنىڭ ئۆزىنى بۇ دىن دېيەلمەيمىز. نېمە ئۈچۈن؟ پەيغەمبەرنىڭ قىلغان ئىشى دىن دېگەن توغرىلىق قۇرئاندا ھېچقانداق يەردە ئايەت يوق. ئۇنى پەيغەمبەرنىڭ قىلغان ئىشى نېمە دېسە، قۇرئانى كەرىمدىكى ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلغانلىقتىن ئىبارەت. باشقا ھېچقانداق نەرسە ئەمەس. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرنىڭ قىلغان ئىشىنى سىلى قىلىڭ دېگەن توغرىلىق ئايەت يوق قۇرئاندا. سىز رەببانىي، يەنى تەڭرىچى بولۇڭلار، يەنى ئۆگەنگەن، قۇرئانى كەرىمدە ئۆگەنگەن نەرسىلەرگە ئاساسەن ئاللاغا ئىتائەت قىلىدىغان ئىنسانلار بولۇڭلار سىلەر دېيىلىك. قۇرئاننىڭ ئۆزىدىمۇ «ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇل» دېگەن ئايەت بار، مىسال. ئاللاغا ئىتائەت قىلىڭلار. ئۇ يەردىكى ۋاۋنىڭ ئۆزى ۋە رەسۇلغىمۇ ئىتائەت قىلىڭلار دېگەن نەرسە يوق ئۇ يەردە. يەنى رىسالەتكە ئىتائەت قىلىڭ دېگەن گەپ. ئۇ نېمە دېگەن بولدى دېسە، ئاللاغا ئىتائەت قىلىشىمىز نېمە بىلەن بولىدۇ ۋاقتىدا؟ قۇرئان. رىسالەت بىلەن، شۇنداقمۇ ياكى؟ ھە، رىسالەت قۇرئان. يەنى مانا ۋاقتىدا. شۇڭا ئۇ يەردە «ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇل» دېسە، ئاللاغا ئىتائەت قىلىڭلار، ھازىر رەسۇل، قايسى رەسۇلغا ئىتائەت قىلىمىز ئۇ ۋاقىتتا؟ دېمەك، ئۇ رەسۇل ئۇ ۋاقىتتا ئۆلۈپ كەتتى. ھەم بىزنىڭ ھازىر ئىتائەت قىلىدىغىنىمىز نېمە دېسە، ئاللاغا ئىتائەت قىلىڭلار، يەنى رىسالەتكە ئىتائەت قىلىڭلار. بىز رىسالەتكە ئىتائەت قىلساق، ھازىرقى ۋاقىتتا، يەنى قۇرئانى كەرىمگە ئىتائەت قىلساق، كىمگە ئىتائەت قىلغان بولىمىز؟ ئاللاغا. ئاللاغا. ھە. دېمەك، بۇ يەردە ئاللاغا ئىتائەت قىلىش ئۈچۈن ئاللا چۈشۈرگەن نىزامغا ئىتائەت قىلىشىمىز كېرەك. شۇ ۋاقىتتا بىز ئاللاغا ئىتائەت قىلغان بولىمىز دېگەن گەپ بولدى بۇ. ئۇ يەردە بىز رەسۇلغا ئىتائەت قىلىڭ دېسە، رەسۇلدا ھازىر بىز ئۇسقىنى قالمىغان بىر ئادەمگە قانداق ئىتائەت قىلىمىز؟ ئويلاپ باقمامدۇ بۇ ئىنسانلار؟ توغرا. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېلىقى قۇرئاننىڭ سىرتىدا ۋەھىي بار دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ تامامەنلا ئۆزى بىر بۆھتان چاپلىغانلىق، يالغانچىلىق قىلغانلىق، كاززاپلىق. يەنى بىزنىڭ مىللىتىمىز شۇنداق بولۇپ كېتىپتىكى، بىر تەرەپتىن ئېيتقان ۋاقىتتا، يالغانچىغا، كاززاپقا، ئالدامچىغا ئىشىنىدىكى، ئۇ توغرا گەپكە ئىشەنمەيدۇ. مىسالدا. بۇ ھازىر ئاشۇ رىۋايەتنى سۆزلەۋاتقان مەمەت ئەلى دېگەن بىر رىۋايەتچى باركەن، كۈندە سۆزلەيدىغان بىر رىۋايەتچى. ئاشۇنىڭكى ئىشىنىدىغان شۇنداق ئادەملەر بار مىسالدا. ئە، سەن بۇ يالغان گەپكە نېمە دەپ ئىشىنىسەن؟ ئۇنىڭ نۇرغۇن يەرلىرىنىڭ ئۆزى قۇرئان چۈشمەيدۇ. ئۇ ما ھېلىقى كۆز تېگىش توغرۇلۇق، تىل تېگىش توغرۇلۇق سۆزلەۋاتىدۇ. ئاشۇنىڭ ئۆزىنى راست دەپ ئىشىنىدۇ مىسالدا. قۇرئانى كەرىمدە ئۇنداق نەرسە يوق. ئەگەر شۇنداق بولغان بولسا، ئۇلار شۇنداق قىلغان بولاتتى دېگەن ئايەت بارغۇ. لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ دېگەن ئايەت بار مىسالدا. ئەگەر شۇنداق قىلالىغان بولسا، كۆز تەگكۈزۈپ ئۇلار سېنى يىقىتىۋەتكەن بولاتتى دەيدۇ قۇرئاندا. وَإِنْ يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ دېگەن ئايەتنىڭ ئۆزى. يەنى ئۇنداق ئىش يوق. بىر ئادەم ئۆزى كۆزى بىلەن بىر ئادەم كۆز تەگكۈزۈپ، ئۇنىڭ ئۆزىنى يىقىتىپ تاشلايدىغان، تىل تەگكۈزۈپ يىقىتىپ تاشلايدىغان مۇنداق ئۆزى نەرسە ئەسلا مەۋجۇت ئەمەس. ئۇ يالغان نەرسە دېگەن گەپ، قۇرئان ئۇنى ئۇنداق دەۋاتىدۇ. دېسە، ئۇ ئادەمچۇ دېسە، رىۋايەتكە ئىشىنىپ تۇرۇپ، رىۋايەتنى ئەكېلىپ، ئايەتتە خەقنى ئالداۋاتىدۇ-دە. مىللەتچۇ دېسە، ئاشۇنداق ئالدامچىغا ئىشىنىدۇ. ئەگەر ئاشۇنداق بولغان بولسا، ئەلۋەتتە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىلا پەيغەمبەرنى يوقىتىپلا بولمامدۇ خەقچۇ؟ ئەلۋەتتە، ئۇ بىزگىمۇ كېرەكتى. ئەسلى شۇنداق بولغان بولسا، بىزگىمۇ ياخشى بولاتتى. نېمىشقا دېسە، ئۆيدە ئولتۇرۇپ، ئۇقۇپلا شى جىنپىڭنى ئۆلتۈرۈۋاتمامتۇق شۇ ۋاقتىدا. مىسال، خىتاينىڭ ئەسكەرلىرىنى ئۆيدە ئولتۇرۇپ، ئۇقۇپلا ئۆلتۈرۈۋاتمامدۇق. ئۇ نەرسە مەۋجۇت ئەمەس، مۇمكىن ئەمەس نەرسە ئۇ. وَإِنْ يَكَادُ الَّذِينَ دېگەننىڭ ئۆزىمۇ مۇمكىن بولسا، مۇشۇنداق قىلاتتى ئۇ كاپىرلار دەيدۇ. ئۇ مۇمكىن بولسا ئاشۇنداق قىلاتتى، ئەلۋەتتە شۇنداق قىلاتتى دېگەننىڭ ئۆزى نېمىنى بىلدۈرىدۇ؟ تەتۈر تاناسۇپ بويىچە ئۇ مۇمكىن ئەمەس دېگەن گەپ ئۇ. ئىشەنمەڭلار ئۇنىڭغا دېگەن گەپ. تامام. ئۇنى ئاۋۇ سۈرە بەقەرىنىڭكى بىر نېمىسىدىمۇ دەيدىغۇ؟ وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ دېگەن ئايەتتىمۇ بارغۇ شۇ. سۇلايمان پەيغەمبەر ئانداق قىپتىكى، مانداق قىپتىكى، يالغان گەپنى توقۇپ، سۇلايمان ئەلەيھىسسالامغا قارىتا، خەققە ھېلىقى ئەر-خوتۇننىڭ ئارىسىنى ئاجراشتۇرىدىغان، ئاشۇنداق بىر ھېلىقى ھىيلە-مىكىر ئىشنى قىلىپ، مۇشۇنى ئاجراشتۇرۇڭ دەپ. ئەمما ئۇ نەرسە ھېچقانداق، قۇرئاننىڭ ئۆزىدە ئاشۇ يەردە بار. لا يضرهم ولا ينفع دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدە ھېچقانداق پايدا زىيان يەتكۈزەلمەيدۇ ئۇ نەرسە بىلەن دەپ ئايەت قۇرئاندا ئوچۇق تۇرىدۇ، مىسال. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ئاشۇ ئايەت چىققاندىن كېيىن، ھە، مۇشۇنداق بوپتىكەن ئەمەس، ئايەتنىڭ مەزمۇنىنى توغرا تەرجىمە قىلمىغاندىكىن، شۇنىڭ بىلەن، ھە، ئاشۇنى ئوقۇسا زادى ئاشۇنداق كۆز تېگىدىغان، تىل تېگىدىغان ئىشلار بولغانكەن-دە ئەسلىدە، دەيدۇ. ما ھېلىقى قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، نېمە، قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس نېمە قىلغان ۋاقتىدىمۇ، ھەزرىتى ئەلىگە شۇنداق، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق ئوقۇۋاتقانمىش. ھەزرىتى ئەلىنىڭ ئۆزى شۇ قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس بىلەن قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەقنى ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۈپلىگەندىن كېيىن، ئۇ ئاندىن كېيىن ئۆزى ئوڭشالغانمىش. يەنى بىر قۇدۇققا يىپنى ئۆزى يەتتە يەرنى چىگىپ تاشلاۋاتقانمىش، شۇنىڭ ئۆزى تېپىپ چىقىپ، شۇ ھەر بىر ئايەتنى ئوقۇغان ۋاقتىدا بىر تال چىگىكنى يەشكەندىن كېيىن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقايغان دېگەن ئاشۇنداق يالغان گەپنى توقۇيدۇ مەسىلەن ئۇ ئىنسانلار. ئۇ ھەزرىتى ئەلى ئوقۇمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق بىلەن ناسنى ئۇنتۇپ قاپتىكەن. مۇنداق ئىنسانلار بولدى. بەك قىزىقتى ئەمدى بۇ. ئىنسانلارنى 1000 يىلدىن بىرسى ئاشۇنداق يالغان گەپ بىلەن، يالغانچىلار، كاززاپلار، ئالدامچىلار ئاشۇنداق ئۆزى ئالداپ كەلگەنلىكى ئۈچۈن، ئۇ ئالدامچىلارغا ئىشىنىپ كەلگەندە مىللەت. ھازىر ئالدىماي توغرا گەپنى قىلسا، ئەمەلىيەتكە ئۇيغۇن كېلىدىغان بىر گەپنى قىلسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىنى دۈشمەن تۇتىدىغان، مېنى ئالدىمىدى دەپ تۇرۇپ دۈشمەن تۇتىدۇ بۇ ئىنسانلار. مۇنداق قاراش ئىنسانلار. ئۇنىڭ ئۈستىگە ئەڭ قىزىقى، قۇرئاننىڭ ئۆزىدە قۇرئاندىن باشقا ۋەھىي يوق دېيىلگەن تۇرسا، مۇشۇ بىر كىتاب سىزگە يەتمەمدۇ دېگەن ئاينا ئايەتلەر باشتىن ئاياغ زادى شۇ. بۇنىڭغا باشقا بىر نەرسە قاتمايسىلەر، ئۆزۈڭنىڭ ھاۋاسىدىن قونۇشمايسىلەر دېگەندىمۇ ئايەتلەردىمۇ تولغاپ ئەكېلىپ، قۇرئاننىڭ سىرتىدا ۋەھىي بار دەپ چۈشەندۈردى. بۇ قەدەر ئەخمەق ئەمدىچۇ. ئەلۋەتتە. ھەم ئۆزىمۇ شۇنى ھەل قىلالماغلىق، مەن ئاددىيسى ئۇلاردەك ئوقۇمىغان ئەمدىچۇ. نەبى بىلەن رەسۇل دېگەننى ئىزدىنىپ يۈرۈپ، ئۇنىڭ پەرقىگە بېرىلدىم. مەن شۇنداق راھەتتە ھازىرچۇ. ئەلۋەتتە. بۇلارنىڭ كىشەنلىرىدىن ھەممە نەرسىدىن قۇتقۇزۇلدۇم. قۇتۇلدۇم-دە ھازىرچۇ. پارامپارچە ئەمدىچۇ، تاشلاغلىق. بۇ ئەخمەقلار ھازىر كەمگىچە شۇنى نېمە قىلالماي، يەنە قايسى كۈنى دەرس سۆزلەپتۇ، 153مىكىن؟ ئاشۇنىڭدىمۇ بىزگە قارشى 20 ئايەت ئەكەپتۇ. 20 ئايەتنى 10 مىنۇتتىمۇ، 15 مىنۇتتا سۆزلەپ بولدى. ئاشۇ ئايەتنىڭ ھەممىسىنى رەسۇل، رەسۇل دەپ باردى. ئاشۇنىڭ ھەممىسىنى پەيغەمبەر دەپ بۇرمىلاپلا تەرجىمە قىلدى. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ دېمەكچى بولغان گېپىنى، مانا پەيغەمبەرگىمۇ ۋەھىي كېلىدۇ. پەيغەمبەر ئۆزىنىڭ ھەۋىسى بىلەن گەپ قىلمايدۇ. ئۇنىڭ گەپ قىلغىنىنىڭ ھەممىسى ۋەھىي دەپ ئەكەلدى-دە. بۇ قەدەر ئەخمەق. توغرا. ھەم ئۆزىنى ئەخمەق قىلىدۇ، ھەم ئۆزىنىڭ دۆتلۈكىنىمۇ بىر نېمە قىلمايدۇ. ئۇندىن كېيىن ئۇنىڭغا ئەگىشىدىغان نۇرغۇن ئىنسانلارنى كېرەكتىن چىقىرىدۇ. قۇرئاندا مىسال، ھېلىقى، كىم نېمىگە، رەسۇلغا ئىتائەت قىلسا، ئاللاغا ئىتائەت قىلغان بولىدۇ دېگەن ئايەت بارغۇ قۇرئاندا. ھە، ھە. ئاشۇنىڭ ئۆزىدىمۇ، ئاشۇ رەسۇلنىڭ ئۆزىنى ئاشۇ يەردە، مىسال، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇ نەرسە، ئۇ رەسۇللۇق نېمىسىدىن چىقىپ، ئۇ، ھېلىقى بىز ئاشۇ رەسۇل دېگەننى سۆزلىگەن ۋاقتىدا دېدۇققۇ، ئۇنىڭ ئىككى خىل مەنىسى بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىپادىلەيدىغان تەرىپى بار. يەنە بىرسى دېسە، رىسالەتنى ئىپادىلەيدىغان تەرىپى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، قايسى تەرىپى قېلىپ قالدى ئەمدى ئۇنىڭكى؟ رىسالەت تەرىپى قېلىپ قالدى، شۇنداقمۇ ياكى؟ توغرا. ھە. ئەمما رىسالەت تەرىپى قېلىپ قالغاندىن كېيىن، كىمكى رىسالەتكە ئىتائەت قىلسا، يەنى قۇرئانغا ئىتائەت قىلسا، نېمىگە ئىتائەت قىلغان بولىدۇ دېسە، ئاللاغا ئىتائەت قىلغان بولىدۇ. خۇددى مەسىلەن، ئەنگلىيەنىڭكى ئاساسىي قانۇنىغا كىم ئىتائەت قىلسا، ئەنگلىيە ھۆكۈمىتىگە ئىتائەت قىلغان بولىدۇ. توغرىمۇ ياكى؟ شۇنداق. خۇددى شۇنىڭغا ئوخشاش، كىمكى ئاللا چۈشۈرگەن بۇ كىتابقا ئىتائەت قىلسا، ئاللاغا ئىتائەت قىلغان بولدى دېگەن بولدى. ئۇ شۇ قەدەر ئەمدى ھېلىقى ئاددىي بىر نەرسە ئەمدى. ئۇنى مۇرەككەپلەشتۈرۈپ، ئۇ ھېلىقى رىۋايەتنى ئەكېلىپ، ئۇ يەردە بىر تۆپىسىنى بوياشقا ھېچقانداق ھاجەت يوق. تامام. ئۇنىڭدىن باشقا، تامام، بۇلار ئۆزلىرى ئويدۇرۇپ چىقىرىپ، ئۇنىڭدىن باشقا ۋەھىي بارمۇ دېدى دەيلىچۇ. ئاشۇ مۇشۇلارنىڭ ۋەھىي دېگەن ئاشۇ رىۋايەتلىرىنى، ھەدىسلىرىنى توپلاپ يازغان ئاشۇ ئادەملىرىمۇ، ئاشۇ مەزھەپ ئالىملىرىمۇ، مەسىلەنچۇ، ھېچقايسى بۇنىڭغا ئىمان ئېيتىڭلار دېمەيلىكچۇ. ئەلۋەتتە، بىرسى چىقىپ، مېنى ما ئاللانىڭ كىتابى بىلەن ئوخشاش دېگەن يېرىمۇ يوق بۇلارنىڭچۇ. ئەلۋەتتە. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا چوقۇم ئىمان ئېيتمىساڭ بولمايدۇ، ئىماندىن چىقىپ كېتىسەن دېگەن بىر يەرمۇ يوق ئەمدىچۇ. ئەمما بۇلار قانداق قىلدى دېسە، ھەممىسىنى ئەكېلىپلا، ھېلىقى تولا ئېسىمگە كېلىدىغان بىر ئايەت بار. مەن فەككىنى ھەتتا تەھتى يەھتىمۇل بەينەمە. ھە. ئاشۇ بەك تولا ئېسىمگە كېلىدۇ. كىتاب كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇلارنى يەنە ئېزىپ كېتىۋېتىدۇ. ئوچۇق كىتاب كېلىدۇ. ئۆزىنىڭ قاياشىدىكى نەرسىنى ئىپادىلىيەلمىگەندىكىن، ئۇ تەرەپكە ماڭالمىغاندىكىن، خەقنىڭ ئۆزىنى ئالدىيالمىغاندىكىن، بۇ قۇرئانغا قارىسا. يەنى قۇرئان قارىپ قويۇپ، ئالدايدىغان يالغان گەپنى تېپىپ، شۇنىڭ ئۆزىنى دىن قىلىدىغان گەپ. ئاينا گەپكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاللا رازى بولسۇن. شۇ ئاخىرسى بىر تال سوئال قېلىپ قالدىغۇ دەيمەن. بىز ئىبادەتلىرىمىز ۋە ئېتىقادىمىزدىكى قايسى نۇقتىلارنى چىڭ تۇتۇشىمىز ئەمەل قىلىپ كېلىنىۋاتقان ئىبادەت ۋە دىن چۈشەنچىلىرىمىزدىكى ئارتۇق نەرسىلەر نېمە؟ دېگەن بىر سوئال. ئارتۇق نەرسە نېمە؟ ئارتۇق نەرسە قۇرئاننىڭ سىرتىدىكى نەرسىلەر ھەممىسى ئارتۇق. قۇرئاننىڭ سىرتىدىكى مەيلى پىقھى بولسۇن، مەيلى ئېتىقاد ساھەسىگە يېزىلغان كىتابلار بولسۇن، ئاشۇ قۇرئانغا توغرا كەلمەيدىغان نەرسىنىڭ ھەممىسى ئۇ ئارتۇق نەرسىلەر، مىسال. بىزمۇ يېزىۋاتىمىز كىتابنى، ئەمما ئۇ كىتابنىكى يازغان ۋاقتىدا ئۇنىڭكى مەنبەسى، يەنى ھەر بىر يېزىلغان نەرسىنىكى ئاساسى قۇرئانى كەرىمدىكى بىر ئايەتقا نېمە قىلىشى كېرەك، ئاساسلىنىشى كېرەك. ئەگەر ئۇنداق بولمىسا، ئۇ ھېچقانداق نەرسىگە يارىمايدۇ. مىسال، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئان دېگەن، مان دېگەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر بىر نەرسىنى دېگەنلىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنلىكى ئېنىق بىر رىۋايەت بولغان بولسا، ئۇ رىۋايەتنىڭكى تېگى مۇتلەق ھالەتتە بىر ئايەتكە تۇتىشىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايەتنى ئىنسانلارغا بۇ مانداق دېگەن گەپ دەپ چۈشەندۈرگەنلىك بولىدۇ. مىسالدا، ئۇ ئەسلا ھېلىقى قۇرئانى كەرىمدە ھېچقانداق بىر ئۇنىڭ ئايەت يوق. ئەمما ئۇ ھېلىقى يا قۇرئانى كەرىمدە زىت كېلىدىغان يەرلىرى بار، ئۇ رىۋايەتنىڭكى. ئۇنداق بولغان ۋاقىتتا ئەسلا ئۇ قۇرئانى كەرىمگە توغرا كەلمەيدىغان بىر نەرسە بولىدۇ. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نەرسە بولۇپ ھېسابلانمايدۇ ئۇ نەرسە. بىرىنچى مەسىلە. ئىككىنچىسى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام باي دېگەنگە ئوخشاش، ھەر بىر ئالىم ئۇ پىرىنسىپنى شۇ زاماندىكى ئەھۋالغا قارىتا ئىنسانلارغا چۈشەندۈرىدىغان گەپ. زامان ئۆزگەرگەن ۋاقتىدا شۇ زاماندىكى ئۆزگەرگەن ئەھۋال، شۇ يەردىكى ئىلىمغا ئاساسەن چۈشەندۈرىدىغان گەپ. ئۇنىڭ ئۆزىنى چۈشەندۈرسە تېخىمۇ بەك ئۇ مۇكەممەل بىر چۈشەنچە ھاسىل بولىدۇ. پەقەت ئۇ يەردە باي دېگەنگە ئوخشاش، ئۇ پىرىنسىپ ئۆزگەرمەيدۇ. مىسال، ھازىر ئاسمان جىسىملىرى توغرىلىق قۇرئاندا نۇرغۇنلىغان ئايەتلەر بار. شۇ ئاسمان جىسىملىرىنىمۇ ئۇ ۋاقتىدا، مىسال، ئاسمان يېرىلغان ۋاقىتتا دېگەن ئايەتلەر بار. ئاسمان يېرىلىپ، بۇ ۋاقىتتىكى چۈشەنچە قانداق دېسە، مىسىرنىڭكى تارىخىنى ئوقۇسا كۆرىدۇ. مىسىرنىڭكىدە شۇ، مەسىلەن، ئاشۇ مىلادىيدىن بۇرۇنلا مۇشۇ ئاسترونوم ئىلمى ئەۋج ئالغانكى خېلى. ئاشۇ ۋاقىتتا قانداق قارايدۇ دېسە، ئاسماندا مۇشۇنداق گۇمباز شەكىللىك ھالەتتە. بىزنىڭكى مۇشۇ نېمىلەر، مەسچىتنىڭكى گۇمبازلىرى دەيمىز، بۇرۇنقى كىگىز ئۆيلىرى دەيمىز، مىللەتلەرنىڭكى، نۇرغۇن مىللەتلەر ئاشۇنداق گۇمباز چىقىرىدۇ. ئاشۇنىڭ ھەممىسى نېمە دېسە، ئاساسەن ئاشۇنداق ئاسماندىكى نېمىسىنى شۇ تەسۋىرلەپ چىقارغان بىر نەرسىلەر، مىسال. ئۇ يېرىلىپ بىزنىڭ بېشىمىزغا چۈشىدىغان گەپتە. ئەمما شۇ يېرىلدى دېگەن ئايەتلەر بار-دە قۇرئاندا. ئۇ نېمە دېگەن ۋاقىتتا، ئۇ يەر قىيامەت قايىم بولغان چاغدا زادى پۈتۈن كائىنات ھەممىسى ۋەيران بولىدىغانلىقتىن ئىبارەت بۇ پىرىنسىپ ئۆزگەرمەيدۇ. ئەمما ئۇنى شۇ زاماندىكى ئىلىمغا ئاساسەن ئىنسانلارغا چۈشەندۈرگەن بىر نەرسە، مىسال. يەنى بەرىبىر قىيامەت قايىم بولغان چاغدا مۇشۇنداق كائىناتلار ۋەيران بولىدۇ دېگەننى ئىپادىلەش ئۈچۈن چۈشەندۈرگەن بىر ئايەتلەر. ئۇنىڭغا ئوخشاش ئايەتلەر قۇرئانى كەرىمدە جىق. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى بىز ئىلىم ساھەسىدە توختالغان ۋاقتىدا نېمە دېدۇق دېگەن ۋاقتىدا، ھەر بىر ئىلىم شۇ زامانغا، شۇ ماكانغا مەنسۇپ نەرسە. بۇنىڭدىن 100 يىل بۇرۇنقى ئىلىمنىڭ ئۆزىنى ھازىرقى زاماندا ئەڭ ئىلغار ئىلىمتى ماۋۇ دېيىشنىڭ ئۆزى خاتا نەرسە ئۇ. خاتا بولدى. مىسال، ھازىرقى زاماندىكى نەرسىلەرنى ئىپادىلەپ بېرەلمەيدۇ ئۇ 100 يىل بۇرۇنقى ئىلىم بىلەن. شۇنىڭ ئۈچۈن ئۇ 100 يىل بۇرۇنقى شۇ ئىلغار ئىلىمنىڭ ئۆزى شۇ زاماندىكى ئىلغار، شۇ ماكاندا ئىلغار بولغان نەرسىلەر. ئەمما ھازىرقى زاماندىمۇ ئۇ ئىلغارتى دېيىش ئۇ توغرا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، پىرىنسىپ، ئىلىمنى توغرا ئىشلىتىشتىن ئىبارەت. ھەر قانداق ئىلىم بولسا ئوقۇسا بولىدۇ، ئەمما ئىلىمنى پەقەت توغرا ئىشلىتىشتىن ئىبارەت بۇ پىرىنسىپ ئۆزگەرمەيدۇ. ئەمما ئۇ يەردە بىز ھېلىقى ئۇنىڭكى چۈشەندۈرۈش جەريانلىرىنىڭ ئۆزىنى ئۇنى ئاساس قىلىۋالماسلىق لازىم. ئۇ ۋاقىتتىكى ئىلىملارنى ئاساس قىلىۋالماسلىق لازىم، مىسالدا. چۈنكى ئۇ زاماندىكى ئىلىمنى ئاساس قىلغاندىكىنلا ھازىرقى زاماندا ھېچقانداق نەرسىگە ئىلگىرىلەش مۇمكىن بولمايدۇ. ھازىر مەسىلەن، بىزنىڭكى مۇشۇ مىللىتىمىز ياكى مۇشۇ ئىسلام ئۈممىتى دەيلى، مۇشۇلار مۇشۇ ئىلىمدە ئارقىدا قېلىپ قېلىشنىڭ پۈتۈن سەۋەبلىرى نەدە دېگەن ۋاقىتتا، داۋاملىق 1400 يىل بۇرۇنقى پەيغەمبەرنىڭ ئىش ئىزلىرىنى ئۆگىنىش. بۇ، يەنى ئاساسىي قىسمى مۇشۇنىڭدىن نېمە قىلىدۇ. ئۇ 1400 يىل بۇرۇنقى ئىشنىڭ ئۆزى شۇ زامانغا خاس ئىش. ھەم بىز ئۇ پەيغەمبەر شۇ زاماندا ئەڭ ئىلغار ئىشنى قىپتىكەن. ھازىرقى زاماندىمۇ شۇ ئىش ئەڭ ئىلغار ئىش دەۋالماستىن، ھازىر بىز شۇ پەيغەمبەرگە ئوخشاش ئىلغار ئىشنى قىلىشىمىز كېرەك دېگەن بولسا ئىدى، ئۇ ۋاقىتتا مۇسۇلمانلار باشقىچە بولاتتى. ئۇنى قىلماستىن ئۇ يەردە داۋاملىق ئاشۇ بۇرۇنقى كىيگەن ئەسكى چاپاننىڭ ئۆزىنى ھازىرمۇ مۇشۇ ئەڭ مودېرن چاپان دەپلا ئاشۇنى كىيىۋەرگەندىكىن قانداق ئۇ نېمە، جاھاننىڭ ئارقىسىدا قالماي قانداق قىلدى مىسال؟ بايا دېگەنگە ئوخشاش، ئۇ زاماندىكى ئەندىزە بىلەن ھازىرقى زاماندىكى ئەندىزە ئوخشىمايدۇ. ئۇ زاماندىكى چاپاننىڭ ئەندىزىسىنى شۇ زامانغا لايىق، شۇ زاماندىكى نېمىگە قارىتا چىقارغان نەرسە. ئەمما ھازىر ئۇنى ئەكىپ لېكىن مۇشۇنىڭغا قارىتا كېسىپ، مەن ئۇنى كاستيۇم بۇرۇلكا قىلىمەن دېسە، قانداق كاستيۇم بۇرۇلكا تىككىلى بولىدۇ ئۇنىڭ بىلەن؟ دېمەككى، ئۇنى ھېلىقى ھەممە نەرسىنى زامان ماكانىغا قارىتا چۈشىنىش ناھايىتى مۇھىم نەرسە. ئاللا رازى بولسۇن. ئۇندىن كېيىن بىز ئىبادەتلىرىمىز ۋە ئېتىقادىمىزدىكى قايسى نۇقتىلارنى چىڭ تۇتۇشىمىز لازىم؟ دېگەن سوئالكەن. ئاخىرقى سوئال. ھەم بۇ ئىبادەتلىرىمىز، ئېتىقادلىرىمىزدىكى نۇقتا ئاساسەن بىر تاللا نۇقتا بارچۇ. بىر تال نۇقتا نېمە دېگەن ۋاقىتتا، بىر ئاللاغىلا ئېتىقاد قىلىش ۋە ئىبادەت قىلىش، ئۇنىڭغا شېرىك كەلتۈرمەسلىك. مۇشۇ نۇقتا بار. ھەممە نەرسە مۇشۇنىڭغا باغلىنىدۇ. ئىبادەت قىلغان چاغدىمۇ زادى قۇرئاندا ئاشۇ نۇرغۇنلىغان دىننىڭ مەنسۇپلىرىنىڭ ئۆزى زىكىر قىلىنىدۇ. ئاشۇ زىكىر قىلىنغان ۋاقتىدا ئىبادەتتە شېرىك، ئېتىقادتىكى شېرىكلەرنىڭ ئۆزىنى بايان قىلىدۇ. ئاشۇنىڭ خاتا تەرىپىنى، ئاشۇنىڭ قىلغانلىقى، مۇشۇ شېرىك قىلىنغان شېرىكنىڭ ئۆزى خاتا بىر نەرسە ئىكەنلىكى بايان قىلىنىدۇ. شۇڭا بۇ يەردىكى نۇقتا نېمە دېگەن ۋاقتىدا، بىز ئىبادەت قىلغان ۋاقتىدا بۇ ئىبادىتىمىزدە شېرىك بارمۇ يوقمۇ؟ ھە. بىر نەرسىگە شېرىك كەلتۈرگەن قاتاردا بۇنداق بىر ئىبادىتىمىزدە ئۇنداق بىر نەرسە بولۇۋاتامدۇ؟ ئېتىقادىمىزچۇ دېگەن ۋاقىتتا ئېتىقادىمىز شېرىك بولۇۋاتامدۇ؟ مىسال، نېمە، شاپائەت توغرۇلۇق دەيمىز، ئانداق ھېلىقى نۇرغۇنلىغان نېمىلەر ئۆتتىغۇ. شۇنىڭ ئۆزىمۇ نېمە دېسە، شاپائەت شېرىك قاتارىدا بولغانلىقى ئۈچۈن ئۇ شاپائەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىم قوبۇل قىلمايدۇ ئۇنىڭ ئۆزىنى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە، ئېتىقاد نېمە، ئاللاغا ئىشەنگەن ۋاقتىدا پەقەت بىر ئاللا ئىكەنلىكىگە ئىشىنىش، ئۇ ھېلىقى بىردىن ئېشىپ كەتكەن بىر نەرسە، يەنى بىر نەرسىنى ئوتتۇرىغا، ئۆزىمىز بىلەن ئاللانىڭ ئوتتۇرىسىغا ۋاسىتە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىلا ئۇ ئارىلىقتا ئۆزى شېرىك پەيدا بولىدىغانلىقىنى، مەسىلەن، پالاننىڭ ۋاسىتىسى بىلەن بىزنىڭ دۇئايىمىزنى قوبۇل قىلغىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋاسىتىسى بىلەن ياكى شېھىتلەرنىڭكى، پالان، پىلان دەپ نۇرغۇنلىغان ئۆزى ھېكايىلەرنى ئېيتىدىغۇ، تۈركنىڭ جامىسىغا كىرسەك. ئاشۇنىڭغا ئوخشاش دۇئالارنى قىلىش بۇ پۈتۈنلەي ئىبادەتلىرىمىزدە شېرىك پەيدا قىلغانلىق بولۇپ ھېسابلىنىدۇ. بۇنداق ئىبادەتلەر ئەسلا ئىبادەت ھېسابلانمايدۇ. ئاللاغا قىلىنغان ئىبادەت ھېسابلانمايدۇ. ئىبادەت بولىدۇ. ئۇ شېرىك ئىبادەت بولىدۇ. ئۇ ئاللا قوبۇل قىلىدىغان ئىبادەت ھېسابلانمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىبادەتلىرىمىزدە ۋە ئېتىقادلىرىمىزدا مۇشۇ شېرىككە ناھايىتى دىققەت قىلىشىمىز لازىم. شېرىك قىلماسلىق بىزنىڭكى ئەڭ چىڭ تۇتىدىغان نۇقتىمىز بولۇشى لازىم. ئاللا رازى بولسۇن. ئەمدى سوئاللار بىر قاتار تۈگىدى. ئەخمەتجان ئەپەندىم، باشقا سوئال بارمۇ سىز ئويلىغان، كاللىڭىزغا كەلگەن؟ ئەخمەتجان. ئۇخلاپ قالدى. ياق، ياق، ياق. دەرسنى باشتىن ئاخىرى ئاڭلىدۇق ھەممەيلەن. ئاللا رازى بولسۇن. گەرچە ئىلگىرىكى سانلاردا بۇ بۈگۈنكى تېمىلارنىڭ كۆپىنچىسى ھېلىقى شەرھلىنىپ بولغان، ئىزاھلىنىپ بولغان-دە، چۈشەندۈرۈلۈپ بولغان. لېكىن ئىنسانلارنىڭ چۈشىنىشى ھېلىقى كاللىسىغا بىر قالپاقنى كىيىۋېلىپ، ياكى بىر تۈڭلۈكتىن بېشىنى چىقىرىپلا، ياكى شۇ تۈڭلۈكتىن بېشىنى تىقىپ، ئۆينىڭ ئىچىدە ئاشۇ يەردىنلا قاراپ تۇرۇۋالغاندەك، ئۆزى ئېتىقاد قىلىپ كەلگەن، كۆنگەن، ئادەتلەنگەن دىنى بىلەن قۇرئانغا نەزەر سالىدىغان گەپ، كېمىنى تاپالمىغاندىكىن ھەدىستىن ياماق سالىدىغان گەپ. شۇنىڭ بىلەن يېتىشتۈرەلمەيدىكەن-دە بۇنى. ئەمدى بىزگىمۇ ئاسان توختىمىدى بۇ ئەنئەنىۋى كلاسسىك دىننىڭ سىرتمىقىدىن قۇتۇلمىقىمىزچۇ. ئەمدى ئاشۇ دوستلارمۇ ئەگەر ئىزدىنىشى سەمىمىي بولسا، مۇستەقىل ئىرادىسى بولسا، تەپەككۇرى بولسا، ئەلۋەتتە، ھامان بىر كۈنى ھەقىقەتكە كېلىدۇ. ئەگەر سەمىمىي بولسا، راستچىل بولغان بولسا. شۇنىڭغىچە بىراز قاقشىتىدىغانلىقى تارىختا ئىسپاتلىنىپتىكەن. ئۇنىڭغا سەۋر قىلىمىز، ئىنشائاللا. بۈگۈن ئەمدى بولۇپمۇ مۇشۇ قۇرئان كەرىمنىڭكى ئۇيغۇرلار بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭكى جىق تەرەپلىرى يورۇتۇلدى. مەن يىللار ئىلگىرى بىر دوستلار بىلەن ئېلىپ بارغان مۇنازىرىمىزدە ئاشۇنداق بىر نەرسىنى دەپ دېگەن ئىدىم-دە، ئۇنتۇمايمەن يەنى. چۈنكى كۆپىنچە نەرسىلەر چۈشەنچە ئەگەر غەرەزسىز، چىن قەلبتىن كەلگەن بولسا، ئۇ قەلب، ھېلىقى مۆمىننىڭ قەلبى، مىسالەن، بىر چىراغ قويۇلغان تاكچىغا ئوخشايدۇ دەپ ئايەتتە كېلىدىكەن. تەپەككۇر قىلغان ۋاقتىمىزدا، ھەقىقەتنىڭ مەنبەسى بىر بولغانلىقى ئۈچۈن، ئەقىل ئەگەر غەرەزلەنمىگەن بىر ئەقىل بولغان بولسا، چوقۇم ھەقىقەت ئۇچۇقۇشىدىكەن-دە. ئىلگىرى مۇشۇ دىننى قارا ئاشلىققا ئوخشىتىپ، ھەر مىللەت ئۆزىنىڭ تامىقىنى ئېتىپ يەيدۇ. مۇشۇنىڭ مىسالى دەپ چۈشەندۈرگەن بىر تالاش-تارتىشىمىز بولغانچۇ. يەنى بۇ ئۇنىڭ جەريانى ئۇزۇن. ئۇزۇن بىر جەرياندىن كېيىن مەن تەپەككۇر قىلىش ئارقىلىق شۇ چاغدا ئاشۇنداق بىر دەپ دېگەن يادىمدا بار. ئەگەر مۇشۇ تور نېمىنى كۆرۈۋاتقان دوستلار بولسا، چوقۇم ھامان بىر كۈنى شاھىتلىق بولىدۇ، شاھىت بولىدۇ. يىللار ئىلگىرى مۇشۇنداق دېيىشكەن ئىدۇق دەيدىغانغا. يەنى ئاشۇ مىللەتلەر ئۆزىگە ماس كېلىدىغان شەكىلدىكى ئۇسلۇبنى ئىجاد قىلىپ چىقىدۇ ئۆز كۆڭلى، ئۆزىگە ئۆزىدە. مىسالەن، كىيىمدىكى پىرىنسىپنى دېدۇق. كىيىمدىكى پىرىنسىپنى چۈشەنگەندىن كېيىن، ئۆزى شۇ پىرىنسىپقا ئۇيغۇن شەكىلدە ئۇيغۇر مىللىي كىيىم-كېچىكىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىدىغان گەپكەن. توغرا. يېمەك-ئىچمەكتىكى ھالال-ھارام پىرىنسىپلىرى، باشقا پىرىنسىپلارنى چۈشەنگەندىن كېيىن، ئۆزىمىزنىڭ لەغمەن، پولۇ، مانتا سالسىلىرى بىلەن چىقىدىغان گەپكەن-دە. توغرا. لېكىن بۇنىڭ بىلەن ئۇ ئەرەبنىڭ چەلپىكىنى ئەتمىگەندىن كېيىن، بۇ ھەدىستىن، سۈننەتتىن چىقىپ كەتكەنلىك بولمايدىكەنمىز. توغرا. ئەمما ھالال، ھالالمۇ، ھالال، ھالال يېدىڭمۇ لوقماڭنى؟ ھە. مۇشۇ يەردىن بىر ئاسان بىر ھېلىقى ئىنسانغا بىر نېمە بار-دە، ھېلىقى بىر دەرس بار. ئەمدى كۆپىنچە دوستلارنىڭكى ئەنە شۇ ئايەتتە چۈشىنىشتە بۇرۇنقى كاللىسىغا سىڭىپ كەتكەن خاتا چۈشەنچىلەر غالىب كېلىۋالىدىكەن-دە، يا بۇ قەدەر ئىنسانلار چۈشەنمەي، ساڭا كەلگەندە سەن بىلىپسەن، سەن قانچىلىك دەپ. بۇنى بىز ھېلىقى كۆرسىتىۋەتكەن، بارماق بىلەن كۆرسىتىلگەن نىشان توغرىسىدىكى ھېكمەتكە يىغقان بولدۇق. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ باشتىن-ئاخىر دېيىلىۋاتقان، ھەدىس دېيىلىۋاتقان نەرسىلەرنىڭ ھەممىسىدە شۇ قۇرئاننىڭ ئىجرائاتى بولۇپ چىققانلىقىنى دېدۇق. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دورايمەن دېسەك، شۇ قۇرئاننى ئىجرا قىلىشىمىز كېرەك-دە. توغرا. ئەسلى مەنبەگە قايتىشىمىز كېرەك. نۇرغۇن بۇ مەسىلىلەرنىڭ ھەممىسى دېيىلىپ بولدى. ئەمەلىيەتتە كېرىم ئۇستاز مۇشۇ ئۇيغۇر نېمىسىدىكى ئۆلىمالار ئىچىدە، مىسالى، مۇشۇ قۇرئان مەنبەلىك دىن چۈشەنچىسى بويىچە باشقا تۈرك ئۇستازلاردىنمۇ ئېشىپ كەتكەن پىكىرلىرى بولدىچۇ. يەنى ئۇلار ھەقىقەتتە تېخى ھېلىقى بەلكىم بىر ئەتە-ئۆگۈن دېيىشى مۇمكىن. مىسالەن، قۇل چۈشەنچىسىنى شۇندا دەسلەپتە ھېلىقى سۆھبەتلىشىمىزدە ماڭىمۇ ئەجەبلەنگەن، مەنمۇ ئەجەبلەنگەنتىم. قۇل دەپ چۈشىنەتتۇق-تە، ئابدۇللا، مىسالەن، ئاللانىڭ قۇلى، ئاللاغا قۇلچىلىق قىلىش قاتارلىق مەزمۇنلارنى چۈشىنەتتۇق. ئەمما ئۇستاز دېدىكى، قۇل بىلەن قۇلدارنىڭ ئارىسىدا ئازراق باغلانتى بار، يەنى ئوخشاشلىق بار. يەنى ئىنسانلىق جەھەتتىن ئىككىلىسى ئوخشاش. بىرى يەنە بىرسىنى پۇلغا سېتىۋالدى، ئاناندىن كېيىن ئۇ ئۇنىڭكى قۇلدارى بولدى، ماۋۇ قۇلى بولدى. ئەمما ئاللانى ھېچكىمنى، ھېچقانداق بىر بەندىنى سېتىۋالغان يېرى يوق. ۋە ھەتتا قۇل بولۇش ئۈچۈن ئاللا بىلەن ئازراق خۇددى ئىنسان بىلەن ئىنسان ئوخشايدىغان شەكىلدىكى بىر يېرى بولۇش كېرەك-دە. ئۇنداق بىر نېمىمىز يوق، بىزنىڭ ئۇنداق شانسىمىز، يەنى ئۇنداق بىر قۇۋۋىتىمىز يوق. ھەم ئاللانىڭ قۇلغا ئېھتىياجى يوق. ھەم قۇل بولۇش، ئاللانىڭ قۇلى بولۇش سۈپىتى بىزدە يوقكەن-دە. بىز مەخلۇق ئىكەنمىز زاتەن. بۇنىڭغا ئوخشاش چۈشەنچىلەردە، گەرچە بەزەن تۈرك ئۆلىمالىرىنىڭكى سۆزلىرى بىلەن ئۇستازنىڭ سۆزلىرىنى كىرىشتۈرۈپ ئەكېلىپ، دوستلار قارشى رەددىيە شەكلىدە سۇنغان بولۇپتۇ. مەن مانا شۇ كېرىم ئۇستازلار ئۇچراشقانلىقىمدىن كېيىن باشقا تۈرك ئۆلىمالارنىڭ سۆزلىرىنى پەقەت ياندىن ئاڭلىدىم. يەنى ئارىلاپ دۆنەر يېدۇق، چەلپەك يەپ قويدۇق، دۈرۈم يېدۇق، ئەمما ئاساسلىق يېگەن نەرسىمىز پولا، يەنىلا ئۆزىمىزنىڭ ئۇيغۇرچە تامىقى بولدى. شۇنىڭ مىسالى، بىز ئۆزىمىزنىڭ تىلىدا سۆزلىگەن، ئۆزىمىزنىڭ پىكرى بىلەن ئويلايدىغان، قۇرئاننى بىزنىڭ ئۇيغۇرنىڭ كۆزى بىلەن كۆرۈۋاتقان بىر كۆزنىڭ كۆزىتىشىدىن، چۈشەندۈرۈشىدىن ئاڭلاپ كەلدۇق. مەن بۇنىڭدىن نەپ ئالدىم، يەنى. شۇڭا دوستلارنىڭ مۇشۇ مەسىلىدىمۇ بىراز سەگەك بولۇشىنى تەۋسىيە قىلغۇم كەلدى. ئاللا رازى بولسۇن. ھەر تېمىدا، ھەر دەرستە دەۋر بۆلگۈچ پىكىرلەر بار. ئەسلى چۈشەنگەن قەۋم ئۈچۈن، چۈشەنگەن ئەقىل ئىگىلىرى ئۈچۈن. ئەمما ئۇ يەنىلا قاتتىق تاشقا ئوخشايدۇ. ئۇنى شۇ ئوزۇقىنى تېپىپ يەلەيدىغان، ئۇنىڭدىن قۇۋۋەت ئالالايدىغان بىر مەيدىسى لازىم-دە ئىنسانغا. شۇڭا قورقۇۋاتقان بولۇشى مۇمكىن ئىنسانلىرىمىز. ئەمما ھامان بىر كۈنى ھەقىقەت غالىب كېلىدۇ ئىنشائاللا. مېنىڭ باشقا سوئالىم يوق، چۈنكى سوئاللىغۇدەك بىر مەزمۇن قالمىدى. بەزەن مەزمۇندا بىراز ھېلىقى نېمە بولدى، مەسىلەن، ھېلىقى ھازىر قاچۇردۇم، پەردىن. بۇرۇن دەپ بولغان، يەنە دەۋاتىمىز. يېزىپ قويىمەن دەپ تۇرغانتىم، ئاڭغىچە كەينى-كەينىدىن ھېلىقى مەزمۇن جىق بولۇپ كېتىپ، قاچۇردۇم ئاشۇ يەردە. دېمەكچى بولغىنىم، ھېلىقى خاتا ئۇقۇم بېرىپ قالىدىغان مەزمۇنلارمۇ بىراز چىقىپ قالغاندەك تۇيۇلىدۇ، لېكىن ئومۇمىي كۆزدىن قارىغان ۋاقتىمىزدا نېمە مۇددىئا بىلەن دېيىلىۋاتقانلىقىنى، ئەقىلگە ئىشارەت، نادانغا جۇۋالدۇرۇش شەكلىدە چۈشىنەلەيدىغان ئىنسانلار، ئەلۋەتتە، ئاشۇ كۆرسەتكەننى ئەمەس، كۆرسىتىلگەننى كۆرەلەيدىغان، ئۇستاز چۈشەندۈرۈۋاتقاننى ئەمەس، چۈشەندۈرۈلۈۋاتقاننى كۆرىدىغان، تەپەككۇر قىلىدىغان بىر ئەقىل چۈشەنچىسى بار ئىنسانلار بولسا، ئەلۋەتتە، بەزى ئىملا خاتالىقلاردىن ئۆتۈپ كېتىپ، ئەسلى مەزمۇننى ئوقۇيالىغان كىتاب ئوقۇيدىغانغا ئوخشاش، ئوقۇرمەنلەرگە ئوخشاش مەزمۇنلاردىنمۇ ياخشى پايدىلىنالايدۇ، ئىنشائاللا. مېنىڭ سۆزۈم تۈگىدى. ئىككىلىرىڭلارغا قالدىڭلار. رەھمەت. ھېلىقى، التكرار أحسن ولو كان 180 دەيدىغان بىر گەپ بار. بەزىدە 1080 دەپ قويىمەن. بەزى گەپلەر قايتىلانغاندەك بىلىنىپ قالىدۇ. مەسىلەن، قۇرئان كەرىمدىمۇ يۈسۈپ سۈرىسى، نۇرغۇن سۈرىلەر نەچچە قېتىم دېيىلىدۇ، لېكىن ئۇ يەردىكى مەقسەت باشقا بىر نەرسىچۇ. شۇڭا بەزى گەپلەر قايتىلانغان تەقدىردىمۇ، لېكىن يەنە باشقىچىراق نۇقتىئى نەزەردە تۇرۇپ چۈشەنسەك، باشقىچە پايدا ئالىمىز ئەمدى. ئاللا رازى بولسۇن، ئۇستاز. بىز ناھايىتى كۆپ پايدا ئالدۇق زاتەن. پايدىنىڭ چوڭىنى بىز ئۆزىمىز ئېلىۋاتىمىز. يا، سىلى ئەمەس. مەن بىر قېتىم ئەنەس ھاجىمغا بىر دېگەنتىم. ئەنەس ھاجىمنىڭمۇ ئېسىدە باردۇ. قۇرئان ھەر ئوقۇغان ۋاقتىمدا بىر قانچە نەرسىنى نېمە قىلىمەن. قۇرئانغا قاراپ مەن ئۆزۈمنىڭ ئېتىقادىدىكى ئاشۇ خاتالىقنىڭ ئۆزىنى تۈزىتىمەنچۇ. ئاشۇ يەردە مەن ما قىلىۋاتقان ئىشىم، ما ساھەدىكى كۆز قارىشىم خاتاكەندە دەپ قىلىمەنچۇ. ئۆتكەندىمۇ دېدۇق ئاشۇنىڭ ئۆزىنى. قېرىنداشلىرىمىز ئوقۇغان ۋاقتىدا ئۆزىنىڭ ئېتىقادىغا توغرا كەلگەن ۋاقتىدا ما توغرا دەپ قوبۇل قىلماستىن ئۇنى، توغرا، ئۇ ئېتىقادىغا توغرا كەلسۇن، كەلمىسۇن، توغرىنىڭ ئۆزىنى قوبۇل قىلىش لازىم زاتەن. ئۆزىنىڭ كونا ئېتىقادىدا خاتالىقى بار بەلكىم، ئۇ خاتا ئېتىقادقا توغرا كەلمىگەن يەرنىڭ ئۆزىنى بۇ خاتا دېمەستىن، ئۇنىڭكى توغرا خاتالىقىنى كىچىككىنە ئۆزى تەھلىل قىلىش لازىم، تەپەككۇر قىلىش لازىم. ئۇنىڭدىكى ئۇ توغرا بولغان تەقدىردە، ئۆزىدىكى خاتالىقنى تاشلاپ، توغرىسىنى قوبۇل قىلىش لازىم. شۇ ۋاقىتتا ئۆزىنى ئۆزگەرتەلەيدۇ ئىنسان. بولمىسا ئۇ، بىز 1000 قېتىم دېسەكمۇ، مىسالدا، ئۇ ئادەم قوبۇل قىلمىسا، ئۇنىڭ ھېچقانداق ئەھمىيىتى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلارنىڭكى، بەلكىم بىزنىڭكى بىلمىگەن، بىلالمىغان ياكى دېيەلمىگەن نۇرغۇن يەرلىرىمىز بولۇشى مۇمكىن. ئۇلارنى بىلسە، ئوتتۇرىغا قويۇپ، تېخىمۇ بەك بىزنىڭكىمۇ شۇ بىلىمدىن بىر نەسىۋىنى بەرسە، تېخى ياخشى بولۇپ كېتىدۇ. خۇدايىم بۇيرۇسا. يەنە بىرسىگە، مۇشۇ گەپلىرىنى قىستۇرۇپ قويسام، بىز قۇرئاننى، بىز مەلۇم بىر ئايەتنى ئىزدىگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، قانداق ۋاقىتتا ئىزدەيمىز دېسە، كاللىمىزدا بىر نەرسىنى تۇرغۇزىمىزدە، مۇشۇنىڭغا ئالاقىدار ئايەت بارمىدى دەپ، مەقسەتلىك ھالدا ئىزدىگەندىن كېيىن، ئاشۇنىڭغا ئالاقىدار نەرسىنى كۆرىمىزدە. ھەم شۇ ئۆزىمىزنىڭ مەقسىتىگە توغرىلاپ تۇرۇپ چۈشىنىدىكەنمىز ئۇنىچۇ. ئانداق قىلماي، يەنە بىرسىگە ھېچقانداق مەقسەت، ھېچقانداق مۇددىئا يوق ھالەتتە قۇرئاننى ئېچىپ، ئاشۇ ئايەتنى ئوقۇسا يەنىچۇ، بۇ يەردە باشقا مۇشۇ ئايەت يەنە، ئاشۇ ئوقۇغان ۋاقىتتا مۇشۇ ئايەتنىڭ مەقسىتى زادى نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ مەقسەتنى چۈشىنەلەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ مەقسەتنى چۈشەنگەندىن كېيىن، ھە، بۇ قۇرئان مانداق دەۋېتىپتۇ دەپ ئۆزىدە شۇنىڭ توغرا كېلىدىغىنى بولسا، توغرا كەلدى. توغرا كەلمەيدىغان بولسا، توختاپتۇ، قۇرئان مانداق دەپتۇ-دە، مەن مانا خاتا بىر چۈشەنچىدە بوپتىكەنمەن، مۇشۇ سائەت مەن خاتا ئېتىقاد قىلىپ تۇرۇپتىكەنمەن دەپ، ئېتىقادىنى توغرىلىۋالىدۇ ئاينى. ئەمما ئۇ يەردە سىلى دېگەندەك، ھېلىقى ئوقۇيدۇ، ئوقۇيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ھېچقانداق ھېلىقى قوبۇل قىلىش تەرىپى يوق-دە، مىسالدا. بۇنداق بولسا ئۇنىڭ ھېچقانداق پايدىسى بولمايدۇ. توغرا. شۇنى ئوقۇش لازىم. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى بىر نەرسە ئوقۇغان ۋاقتىدىمۇ، سىلى دېگەندەك، كاللىسىدا مەخسۇس بىر قېلىپنى تۇرغۇزۇۋېلىپ، قۇرئاننى ئۇ قېلىپنىڭ ئىچىگە سولاش مەقسىتىدە ئوقۇماسلىق لازىم. قۇرئاننىڭ ئۆزىنىڭ بىر قېلىپى بار، بىز ئۆزىمىزنىڭ كاللىسىنى شۇ يەرگە، شۇ قۇرئاننىڭ ئىچىدىكى شۇنىڭغا ئۆزى ماسلاشتۇرۇش ئۈچۈن ئوقۇشىمىز لازىم. ۋە قۇرئاننى بىز كاللىمىزغا ماسلاشتۇرۇش ئەمەس، كاللىمىزنى قۇرئانغا ماسلاشتۇرۇش ئۈچۈن ئوقۇش لازىم. ھەتتا ھېلىقى باخەمەت ھاجىممۇ بەك ئوبدان تىڭشايدۇ ئەمدىچۇ. ئۇمۇ سۆزلەپ تۇرىدىغۇ، ئاللا رازى بولسۇن. ھېلىقى بىر ئايەتنى بىز بارلىق ئەلچىلەرنى ئۆزىنىڭ تىلىدا ئېۋەتتۇق دېگەن بىر ئايەت بارچۇ شۇ مەنادىكى. ھە. مەن بۇ يەردىكى تىلنى مەن ھېلىقى نېمىلەرنىڭ تىلى دەپ، ھېلىقى مىللەتنىڭ تىلى سۈپىتىدە ئايداق چۈشىنىپتىمەن. بۇنى خەمىت ھاجىم باشقىچە چۈشەندۈردىچۇ. مەسىلەن، ھېلىقى سەيپۇڭ ياغاچچى، ياغاچچىنىڭ ئۆزگىچە بىر تىلى بولىدىغۇ. ئاشۇ ياغاچچىنىڭ ئاشۇ تىلى بىلەن گەپ قىلساق، ئۇ تېخىمۇ ياخشى چۈشىنىدۇ ئەمدىچۇ. ئەلۋەتتە. ئاينى ئوخشاش، ھەر بىر كەسىپنىڭ ئۆزگىچىلىك بىر تىلى بار. بىز ئاشۇ ئادەمنىڭ تىلىدىن. مەسىلەن، ئۇيغۇرچە مېنىڭ تىلىمدىن ئەمەس، مەن چۈشىنىدىغان بىر تىل بار، يەنە بىر تىل بارچۇ. ئاشۇ يەرنى تېپىپ، ئاشۇنداق چۈشەندۈرگەن، ئاينداق ئەلچىلەر دەپ چۈشەندۈرگەندىن كېيىن بەك خوش بولۇپ كەتتىم ئەمدىچۇ. شۇ قۇرئاندىكى ھېلىقى مەۋئىزەتىل ھەسەنە دېگەن بىر ئايەت بارغۇ. بىل ھىكمەتى ۋەل مەۋئىزەتىل ھەسەنە دېگەن ئايەت بارغۇ. ھە. ئاشۇ ئايەت ئاشۇنى نېمە قىلىدۇ. ئۇ ھېلىقى بۇ مەقسەت نېمە دېگەن ۋاقتىدا، قاسساپنىڭ قېشىغا بارغان چاغدا قاسساپقا مۇۋاپىق گەپ قىلىدىغان، ناۋاينىڭ قېشىدا ناۋايغا مۇۋاپىق گەپ قىلىدىغان بولۇش لازىم. قاسساپنىڭ قېشىغا بېرىپ ناۋايغا دەيدىغان گەپنى قىلساق، ئۇ يەردە ئۇ قاملاشمايدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى ھەر ئادەمنىكى، ھېلىقى، مانا تۈركلەرنىڭ بىر گېپى بار، بۇنى نۇرغۇن قېتىم دېدۇق، ئېچىلمايدىغان قاپا يوق دەيدىغان بىر گېپى بارغۇ. بۇ ناھايىتى مۇھىم گەپ. ھەر قانداق بىر ئىنساننىكى ھېلىقى ھەقنى قوبۇل قىلمايدىغان تەرىپى يوق. ئەمما ھەقنى قوبۇل قىلدۇرۇش ئۈچۈن ئۇنىڭغا توغرا كېلىدىغان بىر يول بىلەن كېلىش لازىم. شۇڭا قۇرئاننىڭ ئۆزىدە مۇھىم بىر نۇقتا، مۇئەللىپ قۇلۇب دېگەن بىر نەرسىنى ئوتتۇرىغا قويىدۇ. مۇئەللىپ قۇلۇب دېگەن نېمە دېسە، ھەر قانداق بىر ۋاسىتىنى، جىنايەت شەكىللەندۈرمەيدىغان بولسا بولدى، ھەر قانداق بىر ۋاسىتىنى قوللىنىش ئارقىلىق ئۇ ئىنساننىڭ ئۆزىنى توغرىغا ئىندەككە كەلتۈرۈش، بۇ ناھايىتى ئۆزى ھېلىقى نېمە، ھېكمەت، يەنى ھېكمەتلىك ئىش قىلغان بولىدۇ ئادەم. ھېكمەت دېگەننىڭ ئۆزى ناھايىتى پەم-پاراسەت بىلەن، ئەقىل-پاراسەت بىلەن ئىش قىلغان بولىدۇ ئادەم. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ھېلىقى قۇرئاننى ئەرەب تىلىدا چۈشۈرگەن، ئۇ توغرا. لېكىن ئۇنى يەتكۈزۈشمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا، مىسال، قۇرئان ھېلىقى سەبئى مەسانى دەيدۇ، يەتتە نېمە دەپ. ئاشۇنىڭ ھەممىسى نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ ھەر بىر ئايەت يەتتە قېتىم تەكرارلانمايدۇ. بۇ ھېلىقى بىر مەنانى ئىپادىلەيدىچۇ بۇ يەردە. ھەر بىر ئادەمنىڭ قېشىغا بارغان چاغدا شۇ ئادەمنىڭ مۇنداق تۇغان-تۇرۇقىغا قاراپ، ئۇنىڭدىكى ئۇنىڭغا لايىق ھالەتتە چۈشەندۈرۈش، بۇ بىر ئۆزى ئۇسۇل. يەنى شۇنىڭغا ئەمەل قىلالىسا، ئۇ قۇرئاننى چۈشەنمەيدىغان ئادەم قالمايدۇ دېگەن گەپ. ئاللا رازى بولسۇن. رەھمەت ئۇستاز. بۈگۈنكى مەزمۇنلار ئاساسەن تۈگىدى، سوئاللارمۇچۇ. يەنە كېيىنكى مەزمۇنلاردا يەنە سىلىنى ئاۋارە قىلىمىز. بولدى. قەدىرلىك پىدائىيلار ئېكرانىنىڭ كۆرۈرمەنلىرى، قۇرئاندىن نەزەر پروگراممىسىنىڭكى ھەۋەسكارلىرى، قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى قۇرئاندىن نەزەر پروگراممىنىڭكى 94-قىسمى بولغان قۇرئان ۋە ئۇيغۇرلار دېگەن تېما سان مۇشۇ يەردە ئاياغلاشتى. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. رەھمەت. 95-ساندا كۆرۈشەيلى. ئامان بولۇڭلار.